دومی تقریر تو بیان سرگ آپ کنے چونه اشک تو ہر بیان وتی صاحب ترجمان مبو نا کہ ایک بیان کہتن تو وانے تی سوچ کے صلاحیت کو جامے تو نو آئیے زورے وہ ہما رنگا بیان کنے کہ یہ بیان نو یہ رنگا ہے منی حیلہ ایک تنظیمی اتہا زیشانی وڑی ہزاراں سنگت موجود ہیں آئی چیزا تو بے فکر بہو کہ ہاں تنظیم زاک مچی بیان دی گئے ہیں منی بیان کو جام رنگا ہیں بیان ترجمان مبو بیان سرپد نوے برجست تنظیم بغیر دی بیان شداتا پرچہ داتا اثر لازم جواب دیتی بند کے یہ بیان میں پرچہ داتا آن کے تہانا یک زیشان نیس زیشان ورے ہزاراں ورنہ بلکہ موجود ہیں سندھ سندھ سرزمین نے بباں یا ڈیرہ غازی خان نے بباں امانا طرح سے جو انتر سرپد باں خیر نو منشن بی این سے ہٹ کر تو کہ اقتصاد گپا کنے قاضی ریحانہ فلانیہ اشیاء یہ عرض گپ جاتا جاتا ہے کئی میں اس پہ کہا بی ایم سنگتن آپ کے ہوتی گپ جاتا آیا سے ہٹ کر نو منگوشن بیار جمال ناصرہ جواب دے کہ ہمیں اس پہ سنٹا بیاری سوشل میڈیا پلیٹ فارم میں موجود ہیں امید ہیں تو ریپیٹڈلی نو اس پہ جنے جمال ناصرہ کہہ جمال ناصر گشی کے کمانڈراں چار ورنہ بہا کوت چلیں چار ورنہ کے آہنی اگر تو برو مرچی آہنی آرٹیکل موجود ہیں دی بلوچستان پوسٹا آہنی تو آرٹیکل ہیں بوان کہ ہمیں بلوچستان جغرافیہ ہے تو گپا جنے کہ یا ایران تہا بار کنے گتا ہے ایران تہا ظلم گوگا نہیں یا کجا آہنی آرٹیکل ہیں بوان تو شرط سر پدبے کہ تئی وڑی وہ جمال ناصری وڑی عقل منداں چی گیشتر آہن تہا صلاحیت موجود ہیں وہ تو یک سو کا دانشوری کہے کہ چار ورنہ کمانڈرہ بہا کو تی ورنہ ہچو ہم بھی عقل نہ کے کمانڈری شاں بہا بکن تو بروان وہ تی مرگ دے فیصلہ ہے بکنا صحیح تہا انچو جو رہا تھا تو انچو اقتصاب کنو کیے من تی ہمراہاں کے تو بینما اقتصاب کنگ آئے بیار ایف بی ایم جمال ناصری ٹویٹر چران ایف بی ایم میں ویبینار پیجی چی تہا موجود ہیں ٹویٹر سوری فیس بک کا 2021 کے گئے منیلا آدھا حیدر کے بھی پروگرام ہوسٹ کرنے گئے اور خیر بیار آدھا جواب دی گئے اب ویبینار کمپلیٹلی گوش بدار بیار خیر بیار آدھا جواب دے کر تی تہا گنچو ضرورت ہاس من تو گوشی کہ ما کس مرا لاب دی گا نہیں یا کس کرا ما بلیک میل نہیں بلے ماں جاگی نہ جاگی چاکر جان مننے نہ مننے مجبور ہیں میں زبان اما جاگا کہ میں بندوقیں آدھا پچ نبی اگا ما گوشن کے کجام جاگا غلطی بھی ما گپ کنی بڑا غلطی بھو گایا ریپیٹڈلی بھو گایا ذکی روچہ ہنگام تہا زرک بلوچے آرٹیکل موجود ہیں نو زرک بلوچ کہیں من داگا نامہ ایکسپوز بکنا جوان نہیں بلے تی تہا گنچو ضرورت تھا بیار اقتصاب کا یہ وہ سرزمین نسرا اگا ٹھیک ہے نا بی ان مسرا ما ہمیں اس پہ سنتا نشتگی انگا تک من نشتگی بیار ایدا تو ڈاکٹر نسیم بیار ما ڈاکٹر نسیم جوست نکوت تی دیما ما ایدا قاضی ریحانہ ہم جوستا کنا ہرکس بھی ما یہ جوستا کنا کہ بی ان میں یہ سٹیٹمنٹ دی گئے غلط کنا گئے بلے تی تہا گن جو رہا بیار پھر بیارا بیار جمال ناصرہ بیار ایدگے بی ان میں چار پنچ سنگتاں کہ شپ روچ نشتگان زمین ان بلے ہما ورنہ کہ وہ راو گایا اسی سران قربان کنگ گایا اسی ناقابلیت تک اندگائی ایر بیار و بی ایف بی ایم مرچی ہما ورنہ جھل جن گایا ہما ورنہ علی خلافہ چار بچک داشتا فیک اکاؤنٹ بنائتا نشتگے شپروچ فیس بک کا ہما بیانیہ کہ ادا ساریا کہ فریق اللہ دختر بلستانی نام کے یا ادا نو جان اچک زئی ذکر ہو گئے کہ دشتی ٹویٹ سر سیکھتی ہمیں بیانیہ تی ایف بی ایم میں گا بیار اقتصاب کنے تی تہا گن جو تھا تو اسے غلط خلافہ من غلط بشم جان بس دی سلامت ٹھیک بادگان ہے ٹھیک ہے نا زبردست تو ابر کو تو ادا نندو گتگے
شورش Ahmedatka, Şoreş Hüseyin yavarkutga, man samjan yatka, ma mardara, ba kaida saval ami kuta. To amida ninduk buttiga na. Nu to bu şey ki Ndog Cemal, mustaga ma nu bu sangat idar na, nu abra kaum ushkun na. ditta. Nu abra ushkun Ma na. kaun Na ta na na, parvista to masla şey, BNM wale masla gapja jandishin. Bichar, masla jendeshe ke bichar, BNM wale to, gapja ja to, mana ye chon cover up kana FBM wale na gapja ja na ma ye na, chon cover to up abra kana ushkun na, to abra mani ushkun. har deshe ke ye chizan Nu se to dara abra karne ja ushkun na, to abra ushkun na, to abra ushkun. Baluchistan Post باقاعدہ آئیں جس سے سندھو دیش والے نے بیان دی مارتا تو کور اپ کتا صحیح ہے تو اس تھا Hindu نا desh جس سے wale ni مرد bayan aorta گوش دار uda نا uda uda ابرا sende اشکن تو balucho ابر ki کو press تو release ابر کو release منی bita ابرا اشکن بھائی مسئلہ چیئے نا ما برات صحیح ہے تو ابری کنے ما ابری کہیں تو بدا ابر کا مسئلہ چیئے نا صحیح ہے سندھو دیش والے ہیں کہ ابر کی کتا تو جو سے امی کے بلوچستان پوسٹ داتا تو کور اپ کتگا صحیح ہے حقیقت تے ابر یہ تو کہ منا کے گوش گائے sangat گوش di دار نا balustan post بیچار to بیچار ami bayan na بیچار ye sizada بیچار to cover بیچار up ابرا karne اشکن gappa kane ابرا to yak توشکن bayan no shik ma FBM sara gapto nu tra ye sizdi ko wasta nu tra di balustan اڑے post میں yad چیر deshe ندی ke گا bhai تو ابرا na اشکن نا gojdar ek تو minute go ابرا di اشکن balustan نا post se report ہاں maujood hai kya balustan jigrafia ya bayan karne gain theek hai چی na چی بلوچستان جغرافیہ کیا یہ ہما حدود ہستن دی بلوچستان پوسٹ کا رپورٹ سیر اندہ شایا کتا بلے کہ آو نا بلوچستان اشگائیں کہ سنسر ما نو امی آو نا اشگائیں کہ ما نو امی آگوشگائیں کہ بلوچستان بلوچستان جنگا ہے نا سنسر ہمیشہ بلوچستان سنسر چو باہر کنک بودتگا اب قاعدہ چی کنک گئیں بلے پر آتی بشم جا چمان دیوانا گزن بشم جا دی بشم بلوچستان جا پوسٹ کا شما یم مرچی منٹ ہما یم منٹ نا ایک منٹ تو ویل نا یم منٹ گوش نا دا دی بلوچستان پوسٹ کا شما سر ظاہرہ کو ہما آرگنائزیشن ہے کہ بندوق کنے مرچی ہما آرگنائزیشن مرچی تھی ڈیرہ غازی خان بھی یا کہ تھی سندھ بلوچ بھی وہاں ہاں اٹھتے ہوتی آرگنائزیشن تہا بندوق کو تگن ہوتی جوہدہ ہوار کو تگن ادا تو نو چیز دی کہ بل کوشش بھی کہ یہ تو پلانا بدا سی چی ابر وغیرہ کرنگا ہے نا تایی رد عمل چی نا تو چی اشگاہ یہ رد درمیان من بدا ہمیشہ بھئی سندہ تو چی اشگاہ مارچ نا تو امی اشگاہ مارچ کے حملے تو مارچ امی کے اشگاہ اگر شما کہ مارچ کے سرگا زیشان بودتا ابرا اشکن من نو طرح گفت بشا نا تو مسئلہ ہر شی بیان ترجمان تو مسئلہ مگو نا شی کیا مسئلہ شی یک تنظیمی کی یک بیانی مسئلہ تو شی جکائے بچار ترجمان جوڑ دے گا بچار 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 نا من ڈارے کی آبری کو تو جس نے جذباتی ہوتے نا صحیح دفاع الگ گتے نا ماں یہ ابرا کنگاؤں کے ایف پی میں تا غلطی ہوتا ماں یہ ابرے اعتراف کنگاؤں بل تو ہی کنگا نا ہے صحیح ہے تو ڈارے کت کے جس سے بلوچستان پوسٹ سے دفاع آیا نو دفعہ ہے نا ہمارو نو چی ہمیں گپ تو جا کنگا انگتا ہے کہ کی نا گپ تر پر دینا سامان ہے تو عارف کنگا ڈسٹرکٹ اڑے تو تر اشفاق سامان سے بشام تر دیکھے سامان ہے کنگتی نا ہفتے کا منتر گوش گئے آدھی بلستان بشام پوسٹ سے گوشدار بشام کنگتی گوشدار ہفتے برات کا آتر گوش گئے ترا ماں سامان آئی نا سمائی شاکر تر مسئلہ سامان چی آئی کہ نا ترا ماں ہمیں سانا واسطے سمائی نا اشگاؤں کہ تر سامان آئی نا شاکر نل تو مسئلہ چی گوشدار نا کہ نل منا تو گوشدار سمائی تو ترا ابر کو سمائی نا تو منی دومی غیرہ ارگل منا ابرا سمائی تیارہ ترا سمائی تو اکلے بھائی تر کلے سامان اڑے نہیں تر یہ سما نہیں یار نہ قربانا منتر گوش دار اشگاؤں نا نو یک گوشدار نا پروٹیسٹ ہوتا آئیے نیوز ہے دی بلستان پوسٹ بشام کا داتا گوشدار بشام گوش دار گوشدار نا تو گوش بشام دار گوشدار نہ گوشدار گیور ابرا نہیں نا گوش تو مدر گوشدار تو نا تو بکتا دفاع مکھن چھو نا تو دفاع مکھن نا من جا چیا یہ دفاعی غلطی مکنے کوتا چیزی کی غلط نہیں نا ایک چیزی نہ کی غلط نہیں غلطی کوتا نا تو شاکر چی اسے غلط نہیں غلطی تو تو بودتا تو چی کجا بودتا اسے آ غلط نہیں آ نواب شاہ یا بلوچستان باہر نکا نواب شاکر شاہ ہر تا بیان ہے پیدا تو گفتگی پرچہ مردے ترجمان ہے نہ نواب شاہ جس نے بلوچستان باہر نہیں تھی یہ آلہ اگر بلوچستان باہر مبوتے ہیں آدھے ورنہ ہے یا تنظیم ہوتے ورنہ کی اب کا گڑا آرگنائزیشن آئیے ہوار نہ پرچہ کتے اون نکھ نگائے نا پرچہ ہی ابرا ایک جنگائیں اسی کہ اون نہ سندھ میں کتگی پیدا ہونے کے کجا اون نہ باوجود کتگی تو ہر بیان اڑے اون ترجمہ تو نخوتا ہے نا پرچہ منتر ای وڑ گوشن نا تو اکلے بشم کھلے شاکر بشم گوشدار شاکر تو بشم اکلے گوشدار کھلے کے ادھر یکی بیان ادھر تو بشم کہ بھئی گوشدار نا بیان من آوشی یہ سندھ میں واقعہ پیدا ہونے کے باوجود اپنے مادر وطن کا درد اس نے محسوس کیا صحیح ہے شاکر ہر بیان ہے کہ ترجمان توے
تنظیم نہ داری من نیا ترجمان اما اوے نا اما اوے نا مردم ترجمه کنه یک گایا تنظیمی ما یک یبر کنه اسٹیٹمنٹ گایا دا چاکر ماں آروچی نیسٹکتاں قاضی ریان سرا تو برائیں گا پیجا ہاں قاضی ریانا تی سوالا میں سرا مکسپ یک سوالی جواب دا تو ڈائریکٹ ہمیں گا پاؤ کہ بھئی قاضی ریانا گشتہ کراچی ہما اور نکنے حالانکہ آوڑی گپی نجتی تو ٹھیک ہے تو تو یکی ٹھیک ہے تو آئے گپی گی جا تو تو گوش دار نا آئیے تو گپا گوش دار نا گپا دے نہ تو بے گوش دار ٹھیک ہے گوش بشام دار بشام تو تو ابرا یکی اشکن گپا کے سرپا بشام دے تو نہ بے ابرا اشکن بختور تو برو جوست کن بشام 2 منٹ ایشان ریکارڈ کرنا ریکارڈ کی راستہ ماں سنگت نہ زومبشا بندوقہ نہ بیے نہ نہ بندوقہ نہ ریکارڈ من کے زومبیشا حادثہ بندوق نیستا نئے تو یا بلے ماں ہما سبوت دیا پروگرام گو نا نہ تو ماں منا انو ادھر بچار نا نشتگاں ادھر ایک اسی گپ بچار نا دینا بچار نا بشام یاوری من کنگا ہوں یا چیزیں دیمات گا کیا مردہ یا برکو توشے نہ کتگے منگشی کتگے صحیح ہے بلے مانتر گوشگاں کہ نو بھئی نو آئیے ابرا نمکہ اشکن نا چلو بیا مانتر گوشا نا جمال ناصری کی توی تیرا تو بیے اڑے نما جمال اقتصاد کچھ ناصر کنے بل نا ویل نہ تو میل گمی لی کہاں سرا بل صحیح لی جمال سرا ناصر بل لی اوقات چی نا جمال ناصر تو بار بیے بار نما تو آر اوقات گئے چیز کے درمیانہ کپڑو صحیح ہے چیز کے بیے نما تو دوبرا یا کپڑو تو چاکر اسے اڑے ماں مانتر بشم گوشا گوش تو دار بیار خیر بیارا یار خیر بشم گوش دار نا بیاری ابرا انٹرویو موجود آنگو ہے مروے بشم آنگو ಸಂಗತ ಚಕ್ಕರ್ ಸಂಗತ بیار ತೊಬ್ರು تو ತಿಲೋ ಸಂಗತ آئیے ಯಕ್ಕ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಕನ یہ ಸಂಗತ مطلب ಶಾಮ ರಿಕ್ವೆಸ್ಟ್ بیار ಕನ یہ ಸಂಗತ بولا دا ರಿಕ್ವೆಸ್ಟ್ بیار یک ಮಿನಿಟ್ ಪರ್ವೇಸ್ ಮೈಕ ಬಸಂತ ಬಂದ್ ಕನ ಆಂಗೋ مکھن ہے ಮೈಕ ಬಂದ್ آدھا ಕ تو ಪರ್ವೇಸ್ ಜಾ واضح ಆಂಗೋ ಮೈಕ کرنا ಮರುವೆ ಬಂದ್ ಕ ಪ್ಲೀಸ್ ಮೈಕ ಬಂದ್ ಕ اڑے ಚಕ್ಕರ್ ಪರ್ವೇಸ್ تو جان بشم ಪ್ಲೀಸ್ ہما بشم وقت ابرا دیکھا اشکن کہ ہے یک تو جو سے تنظیمی سپت بے ٹارگٹ ہو گئیں ಚಾಕರ್ یک ಸೆಕೆಂಡ್ تنظیمی ಚಾಕರ್ تنظیم ಪ್ಲೀಸ್ یک ٹارگٹ ಸೆಕೆಂಡ್ ریکویسٹ بڑی نہیں تھی بشام جان پلیز یک یک کا گپ کریں تاکہ جالے منندوں کے مردوں بھی سرپت بگئے نا چشمہ بیتی پلیز اگر چاکر گپ تو بیش کنی پتہ جواب ہی دے اگر تو گپ چاکر جان تو بیش چاکر کرنے جواب ہی چاکر دے گوش پلیز نہ داری سنگت ಸಂಗತ ಚುಮಾ ಚಕ್ಕರ್ ಸಚ್ಕಿ ಬಿಲ್ ಲಾವ ಜಾತಿದ بشم ಕಕ್ಕ بیری ಸಂಗತ ಯಾಕೆ ابرا ಸೆಕೆಂಡ್ ಸಂಗತ ಪರೋಸ್ ಜಾನ್ ಚಕ್ ಮೈಕ ಬಂದ್ ಕ ಪ್ಲೀಸ್ نہ پرویز یم منٹی نا سنگتا یا الزام جا گوشی کہ تو جسن دروگ بندگائے قاضی دادریان ایوڑی ابر نہ خطا صحیح تو ہے یار یہ ہوگا نو اپنے تو میل گوش دار منتر نا گوشگاں بیار نہ بشم تو احتساب کرو یم منٹی کہ تو گو تو منتر گوشے گوشگاں کہ نہ جمال ناصرہ خطگی بیار کے ٹویٹر فیس بک کا یہ پوسٹ موجود ہیں ذکی روچا ہنگامہ یا کارٹیکلی شیئر کرنا گتا تو بیار احتساب تو کرنے کے لیے ابرا گپ ڈائیورٹ مکھن نا منتر ابرا گوشگاں ڈائیورٹ ڈائیورٹ نہیں ڈائیورٹ مکان کو تو کرنے ید گئے کور اپ جاگیا کرنے یا گئے ابری سنگت کنگا تو گوش دار گڑا نہ سنگت یہ رنگا گوش تو دارک نہیں تو نہ یہ نہ ای باری رنگ کے آ تو رنگ یہ نا نہ ٹاک ٹاک بشم ٹاک ابرا ٹاک اشکن نو بشم ایف بی ایم سی بشم جا ایتن گڑا تو کور اپ کرنے بشام یا ابری اشکن نا ماں تو خبر کیا اس تو کا یہ ابر سنگت کو تو منتر گوش گوشگاں دارنا ماں اتکا ماں مائی کا اتکا منتر گو کہ بھی تو شرع کارے کرنے گئے تو مردمہ احتساب کرنے گئے قومی بھائی تو تحریک گوش دارنا طرح حقیقت کا غلطی کرنے تو گئیں بلے یہ چیز منتر دفاع کے کو واضح کہ غلطی قاضی بیان کتا دادریان ایوڑی ابر نہ خطا منتر گو صحیح قاضی ہے ریحانہ اگر یوڑی گپ منتر نکتا گو بلے کہ جمال کتگی ناصرہ کتا نو منتر قاضی گوشان ریحانہ تو اسے یکا نہ خطگی قاضی نا تو ریحانہ کہ تو یکا دروگ قاضی بندگائے ریحانہ نو تو گوش یکا دار ادھا یہ گپ نجتا نو تو کہ گوش دار نا ادا نو چار تو گوش ورنہ دار کمانڈر با کتا یار بلے بشم جمال گوش دار نیسرہ خدا یہ گپ من کتا گوش دار ڈائیورٹ مکان صحیح چکر ہے اگر تو تو وسی قاضی گپا دادریان منگالی نہ ایوڑی ابر نہ لوٹے خطا گوڑا چکر تو تو ورنہ ابرا وسی اشکن گپا نا یار بشام یم منٹی تو ابرا اشکن بختاور جذبات مگو خیر چاکر جان مان چاکر جان چاکر جان توتی ابر حلاس کا رند مائک ماؤنتی ابرا اوپن کرنا لاسکی او پلیز بشار حلاس کرنا میں نے بگو بشامات ڈار کاج اس نے گارنٹیئر جوڑ گو نا قاضی دادریانی صحیح ہے نمک کے گو کہ آڈیو ابیار دی ما مرد گوشی بھئی مان جو سے زرمبش مردمی نو پلان نو ٹھیک ہے یکی وائشے اور دومی شیں کہ ایوڑین چیز دیما اتکگا بلوستان پوسٹا چے او ای باریا مائدہ اسپیسم جتا نتوشہ بھی غلط نہیں ماؤں دفاع نکنگو ایف بی میں نا توشہ بھئی ایر بی آر جاگی غلط کتا اگر غلط تھی کتا ما ایک دفاع نہ کئی من ضرورت ہم نہیں پبلک پلیٹ فارم ایر بی آر جسن جاگی غلطی کا من جسے آگی دفاع کہ ماں پارٹی امبرا ہوں پارٹی امبرائی بنیادی وجہ ہمیشہ کہ پارٹی جس سے ایران چیا ندا ایران زیر قبضہ بلوچستان جس نے پاکستان ندن تھے امی سنگت ایف بی میں سنگت بودتگا
امی اتکگا آئیں جستے اما سندھ بلوچانا اون کتا اما اودا بینے مدستگ آج اسے آئینی بیانت کا سندھیانی اکا صحیح ہے. چاکر جان تی گپ خلاص بھی نا خلاص کلاس نے جان ماچو درمیانہ چو اما سسپینشن بیوٹ کرنا یار تو بیل یار فواز یا اچھا منی بنیادی وجہ سے باقی فردما انسانا جاگیا جستے شورشی گوں غلطی بھی جاگیا منی گوں بھی جاگیا بشامی گوں بھی غلامی گوں بھی بلے اس کی مطلب یہ نہیں کہ ما وطی اما غلطی انسر بوشتان بشام جان تو جستے قاضی دادریا نہیں ہمیں ریکارڈنگ کدی آر گائے کہ ماں ای ثابت کرنے لوٹیں کہ واقعی جستے ای مردہ میں کراچی اور کتا پرچا تر یاد من تو اورا ایتن صحیح ہے امی ریکارڈنگ صحیح ہے امی ریکارڈنگ تو من سر رہا تھا گا امی ریکارڈنگ یا ٹویٹ شیئر کتا ٹویٹ نا امی اسپیس من لگ گیا گا ماں کے وہاں اسپیس ختم کیا امی ریکارڈنگ دی ماں کاری یہ اسپیس ختم ہوئے ساڑھ تر امی معلوم کا جس نے ریکارڈنگ ڈیلیٹ کو تو یہ ابرے گواہی دیے نہ دیے بشام منی اسپیس ہے ختم ہوگا ساڑھ تر یہ معلوم کا یہ ریکارڈنگ ڈیلیٹ کو چلو خیر ہے انٹرفیئر مکہ بشام پلیز سوری بشام نا چاکر انٹرفیئر مکہ بلی بشام ہوتی گپا خلاص کر بشام گپ پلیز سوری مائی کا بند کرنے گا چیک یہ دیگر گپ مدو اور گپ کرنے گا کسی سر کا سر پر نہ بیگ من سوارا دوستاں چ پیسر چنے جیڑا اسیں کیا سنگت انٹرفیئر ماکاں او گپا کلی بڑا مردوں گپ کٹکاں اگر نہ بڑا منیلا تانا یک مردمی وتی جندے اما میں بیانیہ ریکویسٹ کو نا تو دی گپا کا مائی ریکویسٹ کو انٹرفیئر نہ کرنا انشاءاللہ میں تو دی گپا خیر پلیز گپ شین کی گپ دا اسٹارٹ ہو کہ بھئی سنگت جوانے کارے کنگائیں ما سنگت امبرا ما امبرا بوتے سنگت گپے گوایا دوں بی این ایم اسٹیٹمنٹ اٹکے گا ما اسٹارٹ گئی سنگت سمینات جالا نستا ڈاکٹر نسیم اسٹیٹمنٹ اٹکے گا غلام اسپیسیا ما شوتیں بھئی بی این ایم چیئرمین ہے اسٹیٹمنٹ داتا غلطیں اسٹیٹمنٹ تھے معاشی خلافہ اسٹارٹ گئی ٹھیک ہے بھئی یک پارٹیے غلط کرنے گائیں ماں اوشت گائیں یک پارٹیے یک ادنائی معمولی غیر مرد نشتن میں گپ جو نا کہ بیکاریں کارکنے سمیناتی وڑینے کے گپ پہ جاں آ پارٹیے ترجمان جوڑ دی پارٹیے بیانیہ جوڑ دی بھلے یک پارٹیے زونیے آرگنائزر کے گپ پہ جاں آ پر دی یک پارٹیے ذمہ داری سینٹرل کمیٹی باس کی کے یا گپ پہ جاں آ پارٹیے بیانیہ نبی آ پر دی بھی یک پارٹیے پریزیڈنٹ کے گپ پہ جاں آ پارٹیے ترجمانی نبی یک پردی بھی غلطی بتا غلطی شوت بھلے یک پارٹیے کے گپ پہ جاں آ پارٹیے گوٹ گرگی مانگ گوشگایا سر اگاں تو احتساب کنے گوڑا ادا منتری دیما غلطی واضح بیان کتاں کہ ادا یک پارٹی پریزیڈنٹ بغیر تھا کہ ذمہ داریں درستیں باز آئیے ہوار فیس بک تہا ہم نشتگان 5-6 پیک اکاؤنٹ ہم بنائیں تا ہمگاہ میں پلیٹ فارم تہا آرٹیکل باقاعدہ تی شہیدان خلافہ شیئر کرنے گایا لکھ کے گایا او دا پرچہ تی زبان گم گئی بی این ایم غلطی کرنے گئے ماں اسٹارٹ گا بھائی بی این ایم جواب دیں یا کہ تو یہ گپا ببن کہ آپ پارٹی کی یا پارٹی پریزیڈنٹ اس چیزیں کرنے گئے ہیں آپ پارٹی نہیں آپ پارٹی جواب دے نہیں آپ پارٹی بلوچ نمائندگی کرنے گا نہیں آپ پارٹی علی اکبری بڑی دو فردی پارٹی ہے مردم اگنور کرتے بلے مختصر 2017 بغیر مرچی 2024 ہیں ٹھیک ہے یہ سالانی تہا ہر وقت چائنا ٹارگٹ بھی پاکستان ٹارگٹ بھی ای پارٹیاں تکلیف بھی ای پارٹی کے بئی سنگٹن خلاف اسٹیٹمنٹ جاری کر فیس بک کا بے پائدیں بد اخلاقی زبان کار مرض کرنا
یک ذمہ داری پارٹی مائی گاف نجات سر نہ یک مان طرف گوش چاکر بلی جو ختم کا نا چاکر بلی ختم کا نہ چاکر بلی ختم کا پتہ جواب دے مشکل نہیں اگر اچھے ہر اسپیس چیز تو جو جنے ہر چیز اگر تو سنگتا اچھے سنگتا اسپیس جنے سنگتا چوشنا چاکر مردما چاکر مردما تو اچھو دیری پیدا کرنے چاکر اچھے اسپیس جنے اچھو دیر لوگوں پرویز گا ایک منٹ سونے طریقہ کور تو کنے چاکر قسم پرویز تو سونی پرویز مرد نہیں ہے والله چاکر ایک منٹ چاکر من سوال ہے بشا میں گنو بلی موت سوال ہے نا بشا میں گنو صحیح پتو پر کمن کسانی سوال ہے اس بشا میں گما پرویز جان پلیز انٹرفیئر مکان دستا چس بکا آرامی سر گپ بے انسان مائنڈ
साइंटिफिक एक अमल है, ये अमर है, अमर है, यानी कि हकीकत है। ये साइंटिफिक मतलब कुछ ब्रो मालूमात विजिट था कि इंसानी दिमाग वत इंसान से रद्दा धोखा था वती दिमाग वत इंसान वती जिंदा से रद्दा चाकरे गुना में मामला है भले एदा कि चाकरे पुष्दरा कि मखलूक अस्ता मा एदा ये नामा वड़ा से चिके मनी करा मा अगर ठोस sama सबूत भी बया चिके मजान गया मजान आज जना मर्दवाना भले ठोस सबूत कमिन दस्ताबा मायने पदर कना जगह भले मा एक चीज़ गुशा फिल्टराइजेशन है ये स्टेज तो का एक तंजीम फिल्टर एदा बे गया अंचु के शुमा गोशदारे हूँ कि कैलेट्रल डैमेज यानी कि सिविलियन जंगे मैना से जद तहकाया हमें पेमा से बाजी अमा संगत के जवानी संगत बा अभी कैलेट्रल डैमेज से शिकार बा तो बहरहाल मावती से इस पे समय खातर जता कि संगति ख्यालों लेके ऐसे हिर बिकना जवानी वड़ा कैसे इनके एहतराम में गुना इज्जत गुना होती होती का पैर बिकना और अंचे अबरे निम्न मरुआ के तजाद जुड़ गई भले हो अंचे अमल के बे गया कि आ दारिक बिक कुत्ता बादे दारिक बीबी को अगर आ अमल आ गप अगर मां कन गया शुमे दुरुस्तनी जिम्मेदारी भी नहीं कि मनार बेदारता मना राहेर बिजनता इदा कसे अकल कुल ने और इदा एक चीज़े मा ये हम गुशा के इदा फरिश्ता ने तो बलूची मदद ते वास्ता दुनिया तक एक भी ताकते बलूची मदद तो वसने थे बलूचा वती ताकतवत बनेगी बलूचा वती मदद वत कनेगी तो बहुत ही गप्पा से एयरबैग ने जोने वड़ा और माँ से अगर मनी वती जंद रद्द वर्गे शुमारा हर एक कसियरा शुमा आजाद है वती गप्पे ताई स्पेस आजाद है बिल्कुल वती गप्पा एयरबैग था जी परवेज जान चाल ते टेटे बराबर थे गुलाम जाने संगत चाल में टेटे ना बराबर भले संगत कहाँ पता गप मप पेड़ पेट में बैठे करने गप ने छे टॉपिक चाहिए थे गुलाम जाने छे मौजूद सरा गप जाने सारे टॉपिक भी बा एक दूमी का ये चीज़ माँ बेकशे अच्छे मैं संगत हैं बराबर ये चीज़ों कशे बिल्ली मारा उशमले ये चीज़ों थी कशे दूमी बड़ा माँ ये चीज़ों पारिस बकने हो तो गुलाम जाने समझते ना है ना माँ एक परवेज एक नी मारा पारिस एक आ बिल्ले सर कना मारा है ना सबक भी एक नहीं मारा पारिस कन की जी हो माँ भले एक कप्पे के ना कि चार परवेज तो एक चीज़ कुछ कहते हैं मन कुछ कहता नाकू कुछ है बाजी का कुछ है कि इससे अमेरिका अफगानिस्तान अमेरिकी असला रशिया असला पता फलानी असला ये वही गप पर्चा पर्चा भी है ना पर्चा से जी अंदे अवाल सरे हर जनक बेगे पर्चा आ नेबिस्ट कारी बेगे फेसबुक तो देगे सोशल मीडिया ता हर जनक बेगे आ शहीदाना पर्चा ये कार बेगे पर्चा वती वती मा पेजे ता परोश वरना या देगे स्टेशन ये मा से सोशल मीडिया ता पकुल फसी का न्यूज़ है माँ गुलाम मत तकरार पे पूछो या कभी ये द्रो अच्छे चौकर वड़ी सूची मार दूं शान शारी मार दूं ये कोरोना कना हकीकतिंग अब भी मार दूं तेचकिंग अब जा अच्छे न चौकर वड़ी सूची मार दूं सरपद बे ये कोरा कना शारी मार दूं शांता बिल्कुल ही गलती है जिंदगी ना कना चौकरा हर रू ये आदत दंदा गुण हर रोज कई नहीं ब्रो मी शैतानी शुरू भी मार दूं दस्ता मनुष्य मान पे वो मन दस्ता गलती भी बल मन दस्ता गलती तो ने हर रो रिपीट कने कोई thousand गलती नक्ता गलती दुरुस्त अंदस्ता बित्ता मौशमा ये चीज़ हमारू है नहीं ये चीज़ रिपीटेड मकने मौशमा टॉपिक सरा गाब बिजने मौशमा ये चीज़ पारिज बकने
ماغ یہ وڑکن چوکن یہ وڑکن مان یہ وڑکن سبق میں یہ وڑ جوانی چیز نہیں ماغ دیری پیدا مکنے ماغ ایک دومی کا بھائی نزدیکی پیدا مکنے تے غلام جانے یہ وڑا پائدہ نہیں یہ وڑا مارا ہوتا رہا نقصان مشما ہوا برات ہیں سر پتہ بھی گنتے دیری روانا بلے نہ شام تو پرویز کا جان اسپیس میں چوکر ہیں ادا کے چوکر ہیں جاندگی اوکاس ادا اسپیس تو کا نہ پرویز سوچی جان اصلا واضح کس کے سے یک کس بھی دو کس بھی سہ کس بھی چار کس بھی دوازہ کس بھی گو آئی انفلوئنس تا ایک مردوں میں کہ ورو گڑا اسا زیری یا چاکری کو نے ہمیں قصہ پہ کہ بلے ہما کو گوشہ ہے کیلیٹرل ڈیمیج نا ماں چاکری قربان دے گا میں تیار ہاں شری جوانی سنگتے بلے نہیں میں تیار ہاں چیزا چیا کہ آ مردوں کے سرپت نہ بے گے اور لگا اور انچے ٹاپک مرضی ضرورت یہ آڑتا کہ یہ پاکستانی نیریٹیو ہے ہمیں ایرانی نیریٹیو ہے اور یہ بلوچ قومی جنزارہ سے بچار ایک منٹ ایک کسانے ایک چیزیں مطلب کچھ ہونا وعدے کہ تو اسے ہتھیار ہے کرنا تو اصل ثابت کن گئے کہ تو ایک پروکسی ہے وہ انڈیجینس اسٹرگل نہیں تی قوم نہ مڑے گے تی قوم ایسی 4 سال ہے جانا نظر کن گے ایک قربانی کے مزے دے گے پہ دے تو آئیرہ ضائع کرنے لوٹے گا یہ کئی نیریٹیو ہے یہ کئی کارک کرنے گئے تو اگر ایک سرپدی مردوں میں بھی آقدی کارن کا آ سرپدی بی کو آ مخلصی بی کو آ قدی کارن کا بلے نا سرپدی تا کدی منی جے کار بی کو متی انفلوئنس تا بروا کسی گا اور انچے مکار بکنا ہیر میں بھجنا تو کہہ رہا ہیر جن گئے تو جیندر ہیر جن گئے بی نمبر ہیر جن گئے غلام رہا ہیر جن گئے سمیر ہیر جن گئے کہہ رہے ہیر جن گئے تو جنزا رہا ہیر جن گئے اصلا منی شروعات سے ممتاز کو معاملہ منی ممتاز کو کوئی پرسنل معاملہ نہیں ستا ہوں میں دنیا تہا ہر کسے کو نہ کہ میں الجھت تگا تو آؤ دا پرسنل نہ بھی تگا ماں ادا منا زائے بد داتا شاں انی تی دیما کوٹے گے پہ میں ناکو اڑے یار بہترین سنگت رہتے ہیں کوٹے نہیں ای وڑے کہ مثالے گردروشیا بدا مثالے آدھیں پدے میں نہ گشگو نا دے پدے میں یہ ہمت نے سنگو بگشوں کے بھی ناکو تو کوٹے گے گئے یا غلام تو کوٹے گے گئے بلے آ اشارہ یا وطی ہمیں گپا میں ہمیں طریقہ سے ہیر بکاں اور ادا یہ پشپنے بکاں چاکری وڑی سنگت افسوس نبی گوڑا تو ادا بھی چاہیے یہ کور اپ دے گا تو یہ رہا بشم سے ہی کچھ کیا کہ تو چاہیے کور اپ کرنے یہ رہا عمودہ کے سے تو اسے ڈاکٹر نسیم ردی تہیں اگر تو اسے ہوں کہ غلام ردی تہیں اگر تو گشے کہ قاضی دادریان ردی تہیں صحیح ہے بھئی بوش تو طرح حق کستگو ایر بکا یکرن دے دورندہ ادارہ تاہ بے گپ بکنگو یکرن دے اسپیس تا تو گو گپ کو بلے لگاتار تو یہ گپ پکنے اور ربرا تو تی اتان چی عہدہ برگے نوشت کنگے گو پتہ ایتا دگی جنزانا جنزے دگی گلانا بھی تو اسے ہیر بجنے گو تو بی آر پی ہیر بھیجنے تو بی ایس او آزادہ ہیر بھیجنے تو اسے بی ایس او آزادہ رہا اسے پاکٹ آرگنائزیشن سے بگشو گو تو بیا یہ بگشو گو کہ اسے جی این سے ہرا بے تو گوڑا یہ گوشک لوٹے گو کہ بابا ہاں صحیح ہیں تو چے کن گئے یہ جوانے کارے کن گئے ایتا بارو بان کہے کن گئے تا چیزارا مرچی عملے تہا باز گوشت کیا کر وعدے کے تو گوشک کا ہتھیار ہے یہ لمٹ کراس ہے دا مامی و خاطر نہیں یہ کچھ کا کہ کیلیٹرل ڈیمیج تہا وعدے کے تیبی نا فلٹرائزیشن با قومی قومی جنزن تا باز وعدت طرح سے وطی ہی ساتھی بعض مجبوری تحت طرح یہ وطن جو سندھ کپی ہوں چیکے سرپت بیگا نبی نا چاکر کو نمی معاملہ ہے بلے دیما رو ما چاکر وان کن گتا من ذمہ دار نہیں چاکر نہ وان کن گتا شمی درستن دیما کہ تو تباہی نیم کرو گے ترا تباہ کنا چکے تو نشان ہے یہ بندر شیطانی شما دیپ دیمتا غلام یہ تباہی کاست اینا شید دیئے چاکر نینا ماشی شما چاکر شاید دیپ دیما دیتا ہے غلام اچھی مکے غلاموں کے دب کے بے باش معذرت لوٹا ترا مکے چوکر ما دیپ دیمتا چوکر سکی شیطانی مردمی دیپ دیما مطلب ماں اسپیس تو کا مرچی گوا چوکر جن ما تاو دیپ دیما نیتا ما دیپ دیما شکاس نہ فرمائش جن وطی گئی کردوں کاروں کنگی ساتھ پتہ بھائی یا تو کہ نولا بیچارہ کب تک تی بڑا
Sarpadabe, apo michi kutanga ni kapta mai badda. Sarpadabe shi jend pati shaitani mardmi. The wasra degera mashama michi makne chokar jen chokar gappa mardungindi. Sarpadabe, a mardung koi gappa de pa kango. Amai go mengo to nei tu kushike. Kaim gedroshia na ko mchashuga gedroshia de pa kogu. Chokar gappa to de pa kogu chokar ti amro ingu sarpadabe. Chakarshi chata berengo toshe marraungo gurti go amro ingushi toshe enna gurti khilafa bi sarpadabe. I chokar hotte I dandam chokar boden I chizam bekashi sani chokke nemra pere mardi har ruke wati gaer mardamon gat diri peda kanage chokar baral wati jendao sak mardamon diri peda kanage ye chizon tiga मनी मौजू bekashi मनी मौजू मर्ची दस चाकर नहीं ब्रात विभोग शुभल के तो सरपत ने वित्ते मनी मौजू आम मर्दुमा क्या चीज एक कारक कन गया मनी मौजू असल ऐसे कि माँ दरो सरपत बिबी के बेगे चे dege kwasne chokare koron एन्ना kanage एन्ना चुष्ने ब्रात अगर चुष बिबी तो जवाना मनी मौजू चाकर दाने मनी मौजू ऐसे कि ये कमले बेगे माँ दरो सरपत बिबी के ये अमल चाकर से दे मकली फेस है ये आवाज है तवारे इता ट्विटर ता दा बाजी जगह भले फेसबुक ता उगड़के चाकरे पिक्चर इदा बाजे अच्छा इदा से हमें स्पेस इता आरुचि से सोरे शतकगा सोरे शास्ते सोरे शुशु के सोरे शमा नैरेटिव है गप्पनिया पाकिस्तान का सोरे गुशिया के कराची वाकया कराची हर वाकया के जोत करा कुता होती जान नदर कुता आज जान नदर करने वाला से बलू सरमचार आ डल ले आ इच नजांगो भले सोरेश जाओ कि आ मिसयूज बिता तई तुरबत बीबी को ग्वादर बीबी को नोशकी बीबी पंचकुर बीबी हर अंदो दमक बीबी को अत्ता कहती शाल बीबी को दरो जीएन दे द्रो से आकार आ द्रो से नील बटा नीलना जीरो आइए रिजल्ट में से आया बकुल सोरेशेगा कि आइन से तावन रस्ता और आ द्रो के जोत कर बितना आनी बिल्कुल आइन जोत सताइश है भले आज ये के मिसयूज कनेक्ट बित को यानी कि यार अकल एक मर्दुमे रो ती जाना नदर का राज को में वास्ता तो अयर चीज जरा कटपुतली सरपत बेगो तो चीज सरपत बेगे आ तंजीमाना गल्लान के आ तई दस्ताने आ एचबीए दस्ताने हमें खतरा लिमिट यार ना लिमिट यार ना मामर्ची कुशिया मजान गया नहीं इदा खाली एक एचबीए ने इदा बादे दिगे ऐसे कार्टून हम हंसता हूँ आ कार्टून हम मजाना को के आप बिजाना के माया सरपदा और मना अगर सरपद ने मजाना के मने पट्टू पुलवास करेंगे और बाजे चीज से आबदा पदर कुदगा भले आबदा मन नाम पदर कुदा अल्लाह मना भी एक अकले दाता को के मोदी नाम अमा के गुस्ता होती अमाना गुस्ता कि अमाना मसे अली अकबर गुस्तगा बहरल इदा से कपेशे के बाजे मखलूक पट्टुपोले था ये पट्टुपोल कन गया कि यार ये मर्दुम के भले वादे के दस्तनक पे गुड़ा उसे के तो उसे यार इस्तेमाल बे गए चूंकि चाकर घुस गया माँ कई दसा इस्तेमाल कई दसा इस्तेमाल और मैं इस्तेमाल बे गया भले बढ़ती राज को में वैसे इस्तेमाल बे गया भले कस्से में इस्तेमाल ना करेंगे माँ वती रजा खुशी वॉलंटरीली उती राज को में वैसे इस्तेमाल बे गया मिस यूज ना बे गया बिल्कुल यूजफुल में यूज बे गया अगर ये तरीका से कसे खुद का सद बिस्मिल्लाह बल्कि माँ तो बस कसा ने एक चीज किया मन चाहिए बास भले पोए मर्दों में यार होती जान नदर कुत्ता को मायदा इस पे तबाजे वदा से आजी रजा के कुत्ता आजी रजा के नाम गिता अगर कसे ही वो निंदु नियात कुत्ता भी को तो बिजा क्या चे पाए मर्दों बिता चे हम मिसयूज बिता को माँ चाकरा मिसाल दा के इंसान अंचो से वो इन्फ्लुएंस था अंचे कारका ये अवती कंट्रोल को आते मन भी हुपले इन्फ्लुएंस था भी इस यूज पेगा भी इट इज देमा बाद कर चाकर वशा ये कुर्बानी बरले जवानी संगते बले अच्छे के सरपत ने
یہ چیز ہمارا جگہ رسی نہیں ہو. اگر ایچ پی یا ایف پی میں مردو یہ سرپتبا کہ آج سے قومی جنزے اما گلنا یہ جنگا چھے اینی کار ہمیشہ اور یہ جنگا چھے بعض سے قومی کار کنا کہ قومی کار ہمیشہ کوڑا اب بزانا کیا وطا تباہی نمگا بر گیا قوم گندگے بی این ایم تہا ممکن ہے کہ کمزوری با بلے بی این ایم جونی وڑوتی کارا کنے کے اور اتاما ایک چیز وشا ہوں کہ متا کہ بی ایل اے نام کہتے کو جی این دے آوتی باز ادارہ جوڑ کن گیا باز جوانی وڑا دیم روی کن گیا باز دیم روی یہ حوالے سے رکھن گیا کہ ادارہ جوڑ کنانا آیا تے بلوچ قومی کیس دنیا دیما باز زبردست طریقے سے راوڑتا گو اور یہ گوشگا مناسب شننے کہ یہ تپنگے سے سیاست ہے کہ بلوچ قوم ہمارا باز بلوچ قومی معاملہ باز دیما آورتا گو کہ آئی دیما آئے گا چے انٹرنیشنل اسٹیج تہا اس سیاسی پارٹی نے سے ذمہ داری باز او سیاست گو بلے کار باز کم کب تگو کہ کار بکنا گو چکے تی توار پلانچے تو سر بیتا گو ہمیں تپنگے زورنگو ہمیں تپنگے سیاستنگو نہیں دا میں سیاسی جوت کارن نہیں کارے بلے سیاسی جوت کارے تو ایف بی ایم چیکن گیا ایف بی ایم مردم چیکن گیا اگر کسے گوشوں کہ ایف بی ایم نہیں تو یار غلام تو پارٹیاں نہ مگر بیل تو ما موضوع دیگری منا پرویز نہ ما منا چاکر بل وڑا ما مان درک وتی ذمہ دار ما گوشا ما بالکل ما گوشا مرچی باز بیتا یار باز بیتا یہ باز بیتا براد ماں پورا اللہ پہ ماں رہا ہوں چیز مانگ وش نظر ہوں برا یہ چیز شرنا تی غلام جانے جوانے چیز نہ کنا ماں نہیں باید تو مکنے نا گپش کے اس کے مچینے چیڑے یران استے مچینے جت گانتے چاکر جانے ایم بی سی ایچ بغیر دگلاتی گروپ جتا ایشان تو معلوم ہے نا بڑے استے لاتے اسرائیل اٹیک کتا سوریا تھا یہ معلومات راستہ نا عالم کام بڑے غلام تو اسپیکر مان پوچھ تو بزی بیتے بشار دا موضوع میں بیگ لوٹ کا نا کہ انٹرنیشنل معاملہ تھا شاہ نہیں جی ہوں ملک جی مکان تو چاکر بڑانی ماں سبکی کتنا کہیں بتاؤ یقین چاکر واسطہ نہیں ماں مردمان سرا اسپیس جوڑ کرنے کہ موضوع بچنے نہیں چاہیے یقین تو غلام جان بسان تو سیاسی سانگتی ہے آوتی نا گس کے مروچی آئیے بازے چیز سے ہاتھ یہ پار کتلا چاکرا بازے چیز پار کتلا چاکر چاکرہ بیلی پاؤں اور چاکر وعدے والا کے نہیں چاکرے اسپیس تہا برل چاکر من متر کو موضوع نہیں نا چاکرا تو اردے کار گئے چاکرا نا ملک صاحب جا ملک جان چاکرا اترا بڑے ملک جان جی ملک جان تو چون ہے جوڑ وشے تیسرا وجہ خیریت ڈوشے برے آواز آئے گا ایک بری نا جی براتی طور پیدا گئے توار وہ آئے گا بولے مرچاں طریقہ کاری نہیں کہ شما بندات کرتا چاکر خصوصا بندات کرتا نو بچار یہ وڑوا نہیں کہ تو ہر روز بیا پلینڈی اندازہ ہی ہے نا نو ما مرچی دے ما فیصلہ کتا ما ٹویٹر استعمال لکنی نا ما شروعات آتا کہ ٹویٹر تو کا کم سے کم مردم ایک شعوری لیول ایک چیز سکی ما گپ پہ کم سے کم مردم زانتے ایک شر مردو گندی شروعات ہو چاکر ایک شر مردو چاکر چیز دے وقت چٹ گانو کے بگڑتا وہ حیران ہو نا ما اولا تو یک مردمی گوما ہی وڑا کرٹیسائز کنا گو یک مردمی دنبا کپگ یہ طریقہ کار نہیں نا بحث مباحثہ بھی اختلافات با یہ دونوں چیز با بلے وقتی صورت ہے یک مردمانہ ٹارگٹ کرنا خصوصاً یہ شرعی عملی نہیں نا یہ چیزیں اس طرح منا بہرحال یہ سیاسی رویہ نہ لگا یہ سیاسی ہم بحث و مباحثہ نہیں کہ سیاسی بحث و مباحثہ شن پہ سمجھے مرچا چار ایدی من دی سپیسی جان چار مردم اگر یک کر تو گل رو آدی میں سپیسی جان یہ نو کجا سیاسی سینچ تو گشے بہر ما شانی سرا ہوا ہچ قسم مردو گپ جت نہ کن مردو نہ چی بوشی بذكر
چی شنو عابد نه تو عابد هم بری زیادتی کنگو ما گندگی کے عابدہ سے چیزیں میسج کو تھا عابد برزا نے تو ریکویسٹ رہا تھا بعد برزا بیتے گبے کا عابد چاکر اور بعض دیکھے مردم ہستا ادا سے شام پروپنڈ ایک مہمی بنتات کو تھا کہ قومی گلانی ہیر جنگے اور قومی گلانی ہیر جنگے کارمی پشکتا ہوں کہ قومی کار ہمیشہ مچی کہ بھی وہ تھی قومی براتا وطن چھ براتا سندھ براتا اور قومی گلانی سے آئنا ایر بجا اور آج شہیدنا ہم ایر بجاؤں کہ بعض سے بے نام ان کے وہ تھا کیموفلیج کن گئے شکلہ چیز نبشت کن گیا فیس بک کا مختلف بلوگے تھا نہیں یہ بڑے سے معاملات کے دیما پیدا گیا اور مردم چی بوشوں کار ایشا نہیں یہ کب تھا یار ادا مطلب یہ ایک دگی چیزیں گوشو ما اور چی گشت کا کہ یہ معاملات کے ضرورت تھا بچہ دگی مخلوق ہم استا اور آپ مخلوق ہم گندگی کے چھ وڑا سے گواد دگی انچو تو گندے نا کہ باربیکیو پچے تو آسر سے گواد تے ہو نا کہ کباب وسے اور بوٹی وشتر سے بھی پچی کو ہمیں کارا کنیا کہ سیکھ بھی کو اور آپ بوٹیو بوانا بھلے یہ سرپت وطرس بات سرپت با منی کرا ملک جان منی کرا اگر کانکریٹ لو میں جان گیا چھ بیگے اور کون سی بیگے منی کا کانکریٹ صاحب تھا بی کو ویٹن سے شن میں جینا حرام کرنا گو اشن سرما ماما حال کرنا گو کرا گو یہ اپدا سرپت با کہ ماں بلکہ من لاٹو میں گیا من کسی ڈورے من سے لاٹو میں وڑا سے سرین گو جوشنے ماں نہ کسی انفلوئنس تات گن میں انفلوئنس پا او اس یوز بے گیا ماں بھلے ہوتی راج قوم میں ویسے یوز بے گیا بھلے مس یوز نہ بے گیا یوز اور مس یوز تھا فرق ماں ڈپریشیٹ کرنا دومی مردم دومی چیز عابد منارا کسے اگر تپی بدا اور واوا بکا منا ما وعدہ یہ سوچ کرنا کہ بابا یہ تپی چی واسا پیدا گئے منی چھ کار پا دینے کو کہ تپی بیتے منارا سر پہ بیتے یہ ہونے ایسی چیزیں منی کو ناسے بتنا کا گو مانا کسی انفلوئنس ہے اگولا چیزیں گیا اور نہ ماں مس یوز بیت کت کنا جی کب بکا غلام جان تمہاری براس ہے یار ماں کہتے ہیں نا بعد گپ براتا جو یہ براتا یک نہ کرے گپ بگا تو براتی باس نہ کو تگوں برات اختار تو سما نہ کارے گپ سما باز نہ دیما بھر کے نہ نہ چیزارا نہیں گپ گوشدار نہ گپ گوشدار خیر ماں یکا نیا کے دبے آرو بینم سے دستان کی دکانا بل چا کر جند سنگت ہے جو آئیں سنگت وسی فیصلہ ہے ماں یکا نیا پچ یہ مسئلہ ہے دوا حل نہ بانا بختاور اس پہ سا مسئلہ گئی شما کستے ہم ڈویژن کارا باہر بانگی کارا میں سنگت ہے یکا نیا باقی تو شکتا ہے متے فوٹو یار ماں یار قسم مرا خدا ہے اتی مات ہے ماں ہیوڑے کسے دلالی نہ کنا نہ کسے فوٹو وغیرہ تمہاری سنگت ہے من مست رہے غلام متے جی یہ بعد چیز ریل گت چیز باقی باقی بعد چیزاں ماں مثال ماں اس گلا رہی نہ جت او ایس بی ایم میں تو گپ جنا ایس بی ایم تا یک سرکولر رابطہ بعد سنگت ما شاید کہ ما یک اتحاد نے مگر ہوں فی الحال قسم دین میں خلاف گپ مجن ای ہم گپ کا سرکولر کرتا گئے باقی فیس بک گپ پہ جی اندے آزاد ای شہر ما نظانا ای شہر ما ایسے تو کھپا گام روٹا منی خاطر جی سنگت ہم کر قربانی دے گا ہمارے قابل عزت آزاد سنگت کو قربانی دے گا ہم قابل عزت ہم سنگت کیسے بی ایل ایف کا قربانی دے گا یہ قابل عزت پچی بھائی ہم بولو قوم واسطہ جنگ بائی دے ماں وتی ہم کرتے جو کار کم از کم باہر بانگ بکنے پچ یہ نہ جیند خاطر دے گا نہ آزاد خاطر دے گا نہ ڈاکٹر خاطر دے گا یہ ہم کو راج دے خاطر دے گا وہ ما سخت دل فروش ہے جند کہ یار یہ حد تک کا سنگت یک میں برو ہے عابد جا گونتو ایک سوال ہے نا آیا کہ شما یہ سوالن کے کائے سوشل میڈیا چست کنی کہ ایران بلوچستان بھی یاد میں بلوچستان بھی شنی کے اختلافات داری کے اختلافات نداری یہ چیزاں بھی آئے سوشل میڈیا دیما شک بکنے مردمانی توکا گمراہی پہ پھیلائنے یہ ایک شرری عملی آیا یک دورہ نے یا نائلہ قادری سر ہمیں عمل دہرائنک بوتا اور چیز وقت تک سال یہ تک ترکشی دیر تک ہمیں ٹاپک چلتا بس ہر یک چیزی اختلافات ادارے تک حد دیا تو کبداری نو ادا اختلافات دارک بھی ہما بنیادا کہ مردم یہ گوما گندت پت کشتے بھی
ہما پھت کشتے اندازہ چیزاں دیما آرا گو چیزاں پارٹیاں کرٹیسائز کنا گو تنقید کنا یہ چیز آیا شر را یار ملک میران جان حقیقت ہمیشہ مان ترا بتے مدراتین آتا ہوتا او بعض چیز ما کوتا رد گان ما بعد ردی کوتا حقیقت معول اس پہ سے نوک نوکی شر را بعد سنگت آئے گا بڑھا گپا جائے گا بھلے ہمیں میں اچھے اس پہ سا کہ مردم کے خلاف یا یک کے خلاف جاتے گا ایشیا ہم ورنہ رہا بعد مایوس کو نا ہم کے ورنہ گوشت دار آیا تھا بلکہ ہم شکتا ہے درنا شدہ سنگت چیزیں ما علم گرے بھلے ماں ہمیں ناتفاقی ہمارے جنگ و دعویٰ کو بعد میں دیرا گاج سنگت ہم شاید پچ چھین نہ مار وقت اس پر شما گند جنگ و دعویٰ ہے ہمیں رنگ مغرب بلوچستان یک سنگت ہے ہی تو موتی کاندان رہتا ادا نادین تگا نا گوشت دار شما ایدش کسے دربارے کہ بلوچ شیرنگی بلوچ سیاست ہے بھلے ہاں گوشت ای تو ہر رو یک دومی کو جنگ ہے ایسان ایسا چی بلوچ دوستی ہے یہ وطن وط پیچھا چاہ پدا کسے مارا ہمارا راج دوستی ہیل دیا نا تو یہ چیز ملک میران مارا دیا مانا یہ من کہا بعد ہے میرا دیتا آواداشی تی غلطی ماننے سیدھا واشتشی من دستاشیچا غلطی بیتا ما جاتا نئے غلام یقیق دومی کا بعد ہیں برات پہ یہ نہیں کہ ہاں جی ادا میں گپے ما جنا کہ اچو برات سے عابد گپے کو ادا زن معاملہ چھ بے گیا مارا ایشی سر سے چمشانگ لوٹ کا امی بارے سے پرویز گپے کو نا کہ دمشق کے معاملہ کے لیے دمشق کے تا نوشتا تھا عابد یہ معاملہ سے امودا کیسے ریڈ سی اور اسٹیٹ آف ہارموز میں جڑتے ہیں امودا تیسے سیریا لبنان اور فلسطین میں جڑتے ہیں ہمیں معاملہ پتا یہ سیدھا رو گیا بالکل مطلب گوش گیا اگر تو چما شانگ بیتے ہوں بچارے گا یہ معاملہ یوکرین کو نا اور نارتھ کوریا پیسفک اوشنیا ملائکہ اسٹیٹ تک رو گیا یہ معاملہ تھا کیوں رو گیا چیپے میں رو گیا بارک بھی نہیں سرا تو پالیسیاں ملک کے دنیا طاقت نہیں ہے اور ہمارا ریجنل پاور اسے تو واسطے ایران ہم ہمارے ایران کردارہ تو بچرگوں پاکستان کردارہ بچرگوں پتہ یہ دا عربستان تا کہ مڈل ایسٹ تا سے طاقت استا ان کردارہ تو وقت گن دے تو گشے ہوں کہ یار بعض ان چیز کے سرپیس تو وقت گا یہ کہ یہ وڑا تو ان کے کارپیٹ چیرا جو معاملات بیاں آج چیوڑے بانگ آج چکر نقصان دہ بانگوں میں راج کو میں واسطہ تو ایک جنگ میدان تا ہے پھر راج کو جنگ میدان تا ہے میں ٹاپکس ہمیں بیگ لوٹا کہ ما یک وتی راجی ما شہید استا ہے نا ایر بجنے وتی تنظیم نہ سے ایر بجنے کو نزدیک نیمگا آرگا میں لے گو یک براتیا دومی براتن سے دیر مکن کے سے کار بیکنے کو یہ نا جی بلو چمدے جی بلو شترزاں کے منی چیزیں معاملات تو بارے ہیں چیزیں معاملات بارے ہیں منی گو سے پیپلز کانگریس کو نا منی اختلاف استا بلے اخلاق دائرہ تو تاہم ہوتی گپا ارکنا نا ماؤدر آئین بارو بانگ نکنے میں سندہ ہونا نا میں بارا میں اسے بلوچا تو ادا ما وتی گپا وتی حیالات چیوڑا ارکنے وتی ڈیفرنس دا چیوڑا ارکنے ما بعد یہ چیز ما بزانے یار یہ درو کا معاملہ تھا مطلب وشے اسے چم تو شنگ بدے بعض بلیں دا چیز بیگے دیمہ رو گیا ادا یہ کسانے معاملات نے یار جی غلام یا گپ پہ نا درو نی چیزاں من خیال سنگت جا کر چکا جنا ہم من خیال غلط رہے ہم یہ تو سیاست کا ہے نا غلام جب ما شما درست گون بیتا ہے تھاو گون بیتا ہے دھوم مخلوق گون بیتا ہے بشام گون بیتا ہے یہ وقت کے نائلہ قادری وقت چھوٹے ہیں ایک سنت ہے بلی یہ ہمارا چیز استا بہرحال بعد چیز استا نگل لوٹ سکتا یہ تنقید ہمارا پولیٹیکل ما اختلاف دارا نائلہ قادری ایگزائل گورنمنٹ ہمارا پولیٹیکل یہ رکھنا بھی شارع چیز ہے نا بعض یادا کہ بعض دے مارا یہ ہم شارع ہمارے نائیں نا بلنی نیک ما سیاستہ کنا موشک بس یک سنگت درو چیز خراب ہوتا گا یہ گوڑا منی خیالہ منافقت کنا بلکہ چاکر وسیع صاحب آنکھیں کہ یہ چیز سیارے ویسا منتر دینا چاکر وسیع صاحب یہ سرپد بھی ہوں کہ بلکہ تنقیدہ کنے ایدہ کسے پریشر ڈیولپ کنے پارٹی وسیع موقفہ بدل کنا بلو جگ جاوا بلیں ہما تنقیدہ ما ہمیں خیر فائدہ نہ دیتا گا مجھتے ایدہ تنقید بھی لات سنگت بھی انہیں میں کہاں آگا پہ جنا کچھ آدھا جود لے پدک جالا مغرب بلوچستان سنگت نشتے بھی اڑا شام کسے بینم سنگت دل گران بھی آشی اصل کسے ایران مستر دشمن اے منی گا لکہ آتی پوزیشن دفاع کرنا گا ہے نا
بھلے ایک اسے مسئلے ہم ناصفہ کی گیشت کھانا فائدہ نہیں ما وزان یار مجبوری ہسنا ہر کا سارا او چھو نہیں کہ مسئلہ نہیں آبے جان ما نام کرے نلوٹا بازے مردوں مزانا نا ما نام نگرا ita bazı dege elements bi astago ee gap to sego ke nala kadri bare ma gap jata bale nala kadri bar tawatar sar ma gap na jata man nala kadri man mawzu ne bitta gamote in exile bitta go ma ye zate sar na ko tago और ma غلام yakranda جان doda aja एक मिनट आवज मंत्र गोजास्ट ना और ma balke zi yak species asal में species जी बोलो चमोदा उदा उदा हम होती मावदी गपिर को उदा से दिगे संगता हम होती गपिर को माँ आई जाती चीजें ना मैं एक अमले सब तो मैं सियासी अवल से चीज औरता कि ई पे में अमले ई पे में तवाना ना हमें पे माँ तो हम अगर बीएनए में एक बीएनए में एक सरू की या बीएनए में होती जन पूरा एक बतौर एक गले का अगर एक रदी का शुमारा हाँ कसे को भलो चे होती ती गले तो होती गल्ला गल्ले देमा या स्पेसिता यकरंदे या दोरंदा तो दी गप्पा यार ये जगह ये रदी हंसता ना भले मतवातर बिचक के ब्यारे और आई गुना दिगे गल्ला ना भी ओवर ये गुड़ा ये तो ज्यादती है यार غلام جان گن ना یک چیز ایمانداری نا پروت ایمانداری نا ایمانداری منشل ارکا سنگت ایمانداری کو گپ جانا गुना संगत कमाल ताओ है संगत ना परत बोस्ट है ना ताओ मनी हम संगत है ताओ संगत जिन रिस्पेस जाता का तो हर रोज आता है वो कहीं नाम गिफ्ट वड़े न वड़े ताज नाम गिफ्ट ना गिफ्ट वड़े न वड़े इधर बाकायदे संगत ನಿಮ್ಮ ಗುಷಾ ಬಾತ್ प्राइवेट चीज बल संगत ये चीज मा दो मखलूक का कोठा है इमे जिंदा अमल हम अच्छी एक संगत चक्का जाने की भाई संगत को बल जाए जाए मगर शरादी भी था मर्दम भाई ने वती रात के मन यार तो इदा विचारगो के ताजे गुना ओडो मोवती तंजीम संगठन नाम गित्ता गो यार मोदी तंजीम जंगली संगठन नाम का गित्ता गो आई बेर बल वाजा यार कमर्शियल में जीवलो चगारे borda गप्पे जम ये मसला बार वो इजराइल का चेनानी का निश्चित अमला बिता वाजा जीवलो च रिक्वेस्ट कने काय बेले borda गप त्राणी जंगो बाजी चीजें मा सेके हो मंदेरे नहीं था गप मापी उन्हें जिता च रिक्वेस्ट ने कमाशा वाजा से पोत का वाजा से पाउलो टाइम borda एक तरह मन देखी चीजें कुछ होता अमोदा के मैं ताजे नाम गित्तेगा मा एक कसे दारे नाम भी गित्तेगा गो एक इंसान उकू के नाम गित्ते गो कि मैं बित्ता ना मा ये भी गप कोते बित्ता और मा ये गुना और वती से कौमी वती वती कौमी से तंजीम बीएनए में बाजी संगठनी हम नाम गित्ते गो हमें स्पेसिफिक था संगत मर्चा तो ठीक है काफी नाम गिफ्ट दार के मजा ओ निकाल बिल्कुल माँ गुस्सा ना मसे बेचार गलत माँ था ना गुस्सा गलत ये गलत गलत था है ना यार ये भले गलत था भले भले ये वडे मना कुतो तो इशे तो चे कुछ लुटे का जो चाकर होता चुमा कुता यार او ताज ऐसा बताओ शो को संगत मशाहिद ना अगर कस्ते मलक मीरान अगर गवाही दार सही गुड़ा अच्छा ब्यार ब्यार ला ब्यार गुड़ा ये अच्छी था लेके गोशदार ना ये अमले तो का इस सज्जे शुमार बुतगा ना ये गप्पा रास उशिते के ये अमले तो का बेंदाता ये अमलारा हवा देगी खातरा दुरा यकजा बुतगा एक प्लेटफार्म ये सर बुतगा माँ हमा शुरुआत लूटता ही चीज माँ बा भले मार अच्छी रसान की नबूता उचशिन दाश्ती न तकरीबन में 10 नरस्ता दला मंगवाश्ता इशनी दारे के मतलब खातर मीरा बले उचे शमा स्पोके मंगवाश्ता का मतलब गलत है दुरुस्त क्या गोजदार शमा क्रिटिसाइज कनगा एक हद तक बूता ना हद दारा लेवटारा क्रॉस कनक बूता हमें अंदाजा तक ये चीज़ा ना दिसता भले पता था हद तक ये चीज़ा नहीं सरा लहते मर्दों बदल बूता लहते मर्दों समझता आया शमे जंगू बीनमाया आया शमे जंगू नाइला कादरी आया शमे जंगू हमा आज़ादी गलानी पार्टियां ने कि शुमाद्र रोचा ज़ेर बहस हमाया कनी इदारे ने तो का हमा मर्दों मस्ता हमा के पार्टियां नहीं मस्तरा आया नहीं दिगा प्लेटफार्म नहीं आया गो दिगा वड़ा गप जना भले शुमा दिगा एक तरीका कारी शुरू करता कि वती खिलाफा वत मुहिम जुई पिका ये कुछ तरीका कारी हर कुछ स्पेस पोतेर वत मगत आड़तगा आ किशमे आ इसरा के कारखनी के हेच किस्म इसरा कार न बुगे तो ब्रो हमें इमरान खानी पार्टी पीटीआई है तो ब्रो आ अच्छी अंदाजा तक केरा देमा के मसले दिमार गया छूती गप्पा जन गया भले मैं बदकिस्मती पिचार माद्रे रोचा वतरा जेरे बहस करता माद्रे रोचा वती तो मनी पादा कश मतैया कशी आ तैया कशी दो यक शुमा 10 मिनट 20 मिनट शर्री अंदाजे का बिजनी यक की के गप्पी दौर दम वतमा वता मेडे
قسم ہے دما کار نکن کہ بلوچ تننگی تک اگر گوشی کے دنیا کجا شتا سارن تو وہ کجا سارن تننگ آیا یہ چیزاں پچھاری اگر دنیا تو کا ما اگر چکے تعلیم یافتہ مردم نہیں بلے شما ما سمجھتا کہ یہ مردمہ کے ملک یا لداتا ہی شتا گا یہ کار یہ خاطرہ شتا گا یہ تعلیم یافتہ طبقی بوتا یہ کم سے کم یہ خنچے بانداتی مارا دنتے ایشانی با اشارہ گندہ کی چا پاکستان ہما کہ دا پاکستان تو کا پروپیگنڈا ہمی قسم عمل بوگن چمیشن چی بدتر آیا شما کدین درکای چوتا انسان تنگ کے چوتا درمیہ انسان ہچ وقت کامیابی نیمگا نرو مان تنینگی تک چارتا بلوچارا کہ چوتا چی درائے گا نہیں ہر کس کے شما ترم خانیو من نہ کشتا ہلار نہ وطرہ من نہیں کے خاطرہ جہلا نندی ہما گپن گوشداری کے مشی جوابا چون بدئی آیا چون پکنا آگا پہ گوشدار آئی سر کارکنو کوئی نہیں ہنو من گپاؤں جہلا ایک مرد میں نشتا ہمیں گپن گوشدار گئے کہ میرا کجا ردیا کم من کہیں تو کا دور کنی بس ہمارا جہلکن کے خاطرہ موتی سجی انرجی زوال پہ کنی ادھر ہر چی کے اسپیس لگا من چارتا لہتے برا اسپیس شرشر لگا بلے گیشتر اسپیس ہمیں مطابق اسپیس ہے کہ من کجا ہمارا جہل بجنی من کہرا جہل بجنی بس برزا کے گپائیں یک مخالفی جہل نندی گوش داری کہ معیشی جواب اچھے وڑا بھی آیا میں ہمیں پش کرتا کہ ما وطی خلاف وط مہم جوئی پکنے یا کہ ما کم سے کم وطی راہانا شتر گیشو گیوار کرنے کی خاطر کاری بکنے مارا گپے ضرورت نبوتا ما ایدہ نشتگئی ملک تہا ما گوشتا کم سے کم شما چیزا درہتگی شما ایک سیف ملک ہے شوتگی شما شرعی اندازی کار کنی بلے ما لٹ ہمیں اندازہ ورا کہ شما وطمو وطا آڑی پدا ما کھائیں گپ جنا پدا گوشی کہ یہ وجہ پدا شانی طرف دار ہے نا بلوچ ترین بلوچ میں طرف دارا بلے شما تنینگی تک وطی جندہ نا ہما موبلائز نبورتا کہ مردوں پہ سمجھی کہ شما کجان کر رہے مردوں شما ما ہم دا چارتا کہ شما آڑو جنجال چیا ساری ما نزانتا ما گوشتا درہ آزادی لوٹ گئے ہنو ما ادا گند گئے کہ یہ چھے وڑے آزادی بو گئے چھے وڑے چیزی بو گئے کہ وطی خلاف وط مہم جوئی پکا ہر کجا اسپیس کے لگا یہ اسپیسانی وطی خلاف لگا آیا ای عمل کدیں شربی ای عمل شرب ہوگا انچو وقت منا سکانی سک افسوس بھی ما ہیچ قسم یک شرری نگندگاؤں روز پر روز بہتری نیمگا ما رہے گا ما بہتری نیمگا اچھی نگندگاؤں سوری ملک میرن بےوشمتی نام پہ اس راستے غلط گئے گو تیگا بالکل صحیح ہے راستے کا پرمیشا اور یہ پہ میں گپان چیز ہے مردم مایوس بھی مسئلہ ہمیں ورنہ رویہ کے من بکنا یا چاکر بکا یا دیکھے کسے بکا تو مردم مایوس بھی گوں یہ برسہ یہ تھے اور مردم تنقید بکا گو تنقید گو نے آئیڈیا ہم بتا گو ماں بالکل گپ کتا وقت میں مانا یاد کا اور یہ جگہ درست سنگت ہم شاید کہ ماں ہمیں گوشتبتا کہ ادارہ جوڑ بکنتا یا کنچے ادارہ جوڑ بکن یا کہ تو اکاؤنٹیبلٹی بھی گو دومیں انچے ادارہ بھی گو کہ آتر نزدیک بھی باگو ادارہ تی سے گارو بیگو حوالے سر بیگ لوٹاں گو کہ یک جگہ بیگو یکے ایسے تاکہ تی سے مسنگ پرسن سے ہم کرسوں گارو بیگو تی برات و گوار رسا یعنی لسٹنگ یکے صاحب بیگو دنیا دیما تو یکے پیسے گنا تو تی گپالا اربکنتا ماں تنقید کتا اور یہ اچھا یہ گپ بھی بالکل راستے کہ من یہ نہیں کہ ماں ردی نہ کتا گو منی ودی جندہ ردی کتا گو بھلے ماں ردین چے بادے بیسک کے گو نا ذرا متوا ترے مائیں چے گیشے ماں آئے گے یار ماں کن گے چے دا مرچی منی یار ماں ایک لیمیٹی بھی گو یار منی اصلا ایک لیمیٹی اکروس کو یہ مرتا ہے بعد جوانے سنگتے بولے ماں چے بکنا ایشی گا بعض انچے ابار انچے چیز یار منی برداشت مرچی ڈننا بتگوں بے بوشوں ماں ہمیں خاطرہ ماں وطرہ بھلے آبے جان یہ چیزا بادے دارگے سے کوشش بھی گوں اور سنگت کے سے یہ پہ میں چیزیں گونا کے اوار ببا یکی تو یہ پہ میں کارم بانگوں کہ پروپینڈا سے چیز جوڑ ببا دومی زا دے گے ایک دیگر زاو بد دے گے نا ایک چیزیں درد کا گوں تو آئیں چی میں ماں ویسے بے بچے گوں یہ دو کارن چے وقت میں بچے ماں آٹومیٹکلی نزدیک آئے گا آئین بھی کو میں گونا ردی بھی
ما وتی ردیا ما وقت روم خانه ما نه ما نوکه سکه نو در بره ما چیز بزانه گو ما وقت نو در بره مطلب ما باز کا ادنا مرتمیه یہ نه کہ ما ردی نکنا ما منی ردیاں بالکل بکشتا کہ منی ردی کم اچ کم بھی بنگو تاکہ منی عمل سے شطرنج شطر بھی گو نا ما یہ نہیں برو گو یار ما بارو بانگ مبے گو اور اور دومی وتی سنگت کے میں وتی کے نزدیک گیا آج سنگت نہیں گنا میں ایسے ما تنظیم اسا ہم نزدیک گیا ان با اور بیچ چیزیں مردوں مسا ہیں مزہ نا آ کے موقع پٹ گیا یہ موقع یہ اپرچونٹی بھی یعنی ضائع بھی گو ما فائدے من چیزیں ضرور بزانے کو کشو کرا میں بزانے میں دشمن گیش ہیں یار ما وتی اگر ما ترا ضائع بدی بدیاں تو منا ضائع بد بدنگو یا مت یہ پیش بداروں کہ میں ترنچ گیش زان کرا یہ منی وتی نزان کاری بھی گو من وت کلا وتی تا وت ردانا تو یہ وڑن چیزاں ما بدے ببکشو یار ما اگر من چھ کسی دل آزاری بیتا من ببکشتا براسا یل جانت کو اگر عابد جان تو چیزیں گوشی تو اس پہ گے براس نہ مغانا بس کاستن گپ جنا یار اذا ما آیا ہوں اذا ما ملک آزاد نہ کروں نہ پارٹی موقع بدل کروں کم از کم چھو نبی کمارا چار مردم گوشت رہا مایوس بانا ٹھیک ہے چیزیں آستے وانا شارن دے بیٹے بیارے شارن چیزیں دے ما بیارے ہماری کا بس بھی تنقید ہم تنقید ہم یکروش بھی باید چھو ہم نبی چھو نے دشمن ہے نا مانی کے سو نہ بلوچتر ہے مت ہے نہ بلوچتر نا مارا سنگتھا نہیں ہم ایمان سے کچو شک نہ کھنا نا پر یکی جو سنگت ہے کرم تو بے باوری ما بھی بار سنگتھا نہیں ہم ایمان سے کم شک کے بھی موقف ہم بدل با انگو با برا با بل یک چیز ما گندا ہے یہ فائدہ ہے ما تاوان دے باید ما ہمارا شوتر کم میں پوچھتا تھرنے تو جوان ہے منا خیر ہمیں گپا سنگت چیز گندا کرتے ما ود کو بعد جا کے گیش عابد ما کے سپیٹ ماحول ہے ما دگنے ما گیا رہے بعد سنگت پرسنل منا میسج کو کہ یار چین چینے شمارو کا شما جنگو دعوا بعد سنگت داستان دو خان بعد ہیں چنا کا میسج کنا گوش دارا بردات کنا کنا بڑی چیز ما نوٹ کرنے آیا یہ صرف ما اٹھاؤ نہیں نا ادا مشیرہ سنگت بعد ہے استا بلکہ بعد چیزاں خود نہ کنا گوش دار ہیں دے نوخے ورنا یا نوجوان چھ بیاں چھ نبی آیا سنگت کے دھن ناشتا میں واسطہ جو دیکھنے گا چھ کھنا چھ نہ کھنا بل ما کھائے ہر جنگ دعوا کھنے یہ مردوں مایوس بھی جو دش مایوس نہ بھی بل میں تھی رویہ سے مایوس بھی نا اج بھی یہ بات زندگان اوکھا تو یک دوم کے شما کستے جان چھوڑا نکھنا یہ مرچی دے تو بھائی یہ چیز ہم خیال کریں جی سنگت جی گڑا باید دیشے کہ اس میں فیس بک تو کہ ہم عمل بے گے دارک بھی کو اور دومی کا پیشے کہ انچے عمل کے ایک دیگر دیر کنا اترو چیز دارک بھی کو تو وہاں سرپت بے گوں کہ یار یہ چیز واقعہ ایک شرنیم کرو گیا دومی چیز اچھی کہ بی این ایم بی بی کو یا امکر قومی سے گل بھی بانگو تیوتی گل دا بلوچ قومی گل دا نا تو آئی تنقید کرنگی یا کرسپونڈنگ کوئی بھی شکل بھی کو تو آئی دیم ابھی کو کریٹیسائز ہے یا اختلافی ڈفرنسز ہے آئی دیم پتے ابھی کو تو جوانے غلام جان تو مردم کم سے کم زورا پکن تو پورا اتکافا نشتے تو ملا واز وہ حقوق تو کم سے کم تو یک جالانے دیا دیکھ رہا گار کمائنا منا قرآن بگی ملکی آزاد نکنا پر گار کمائنا باقی یہ ڈسکشن بند کرنا من چاکر انو ہما اسپیس اینڈ بودتا گھنٹے مادر فونا گٹا ہوتا گی شما دیگه چیزی ڈسکس کنم ما انو وقتا فدا من چاکر ڈسکس بو گاتے ہیں میں ہر اسپیس یہ من چاکر گپ کو شما انو وقتا ورا ٹاپکا موون کنے باقی وزگی میرانی خیال داری دلارے یہ بی ایم و بی این ایم اشانی نامہ ہوش وغیرہ یہ بزا ما شما دول ڈننا نشتے گئے بزگا لٹو آرہی شار نہیں مردشو سرا سوت کگولش و ایوڑو مکنی تک ایوڑ طریقہ کار ایوڑ میں نہیں یار شما شروع میں کرتا شب دروگے میرانجان خدا بگی ما شر نبی دلی بڑا کہجا غلام جان تو آدھگا مردم گپا بزر تو گھنٹے گھنٹے تقریر کرنے یعنی تقریر خراب ہوں مردم جو آلا رہے ہیں جی یلجن اسپیس تے براس جی یلجن جی غلام جان تی گا پالتا سلام دیوان چونا واشا جوڑے برات بے جنگ مکنیت بلوچ ما بلوچ وتی گل باگن دی ہے ما حروچ
بلوچ ورنا غلام نوید پنجابی و گجرے سرا گون گجرم ملام نوید ما بعدين بزانه میں دوست کیان دروغ بند کیان منافق کیان ای چیزا ماتنے وادی شری سر زانگ نہیں گنوک کیان کہ میں سوسائٹی کیٹیگوریکلی تنی وادی سائیکولوجیکل انالیسس نے بوتا سائیکولوجسٹ نیت کا انالائز نہ کرتا کہ پلا مردما سائیکولوجیکل پرابلمز ہستے بچا مردم جنین آدمانت زالبولند مشمه ماتند مشمه اگه مات نهند گوهارند اگه گوهار نهند لوگیند می سیاحسرند ماشما بعدین هر کسی حیال ابداری بانوک نایلا قادری اگه بچا شر نہیں که ما الزام تراشی بکنی یا مردمان سر سلنگ گپ بجنی هرچی هستیم بلوچی زالبولی بلوچی لوگا نشتا و بلوچستان وادا جهد کنی گئیں بعد ماشما ہر کسی عزت اپکنی ہر کسی اگر اوتی عزت اندوستین دیگرانی عزت اپکنی ہیچ شر نہیں کہ مردمان سرا سیلنگ اپ بی ہرا بی مروچی غلام جان تے سرا اپچا تو چون زہر گیب تگے امی پیم کہ ترا بد کے امی پیم ہر کسان چو بد کے نوکم واحد ما جندہ شخصان پرسنلی بد کے چاہے کاری کنگا گوڑا نبادی دیگران سرائی پیمین چیز بھی ادا مندی تک ممتاز سرائی الزام تراشی بیتا شورش سرائی بیتا بازدہ کی سرائی بیتا تای سرائی بیتا ہر کسی سرائی یعنی ہر کسی سرائی کرتا معاشمہ ہوتا وات چیا کاؤنٹر کنگائیں پدا گوشم بلوچیں ویتی گل باغین دی ما ہروچیں مائیں کہ بلوچستان نمائندہ معاشمائیں معاشمہ چدائی ٹویٹر تو کا بلوچستان آزاد نہ کریں بلے ما ہوتی بلوچانی زبان بوتی کنے سوشل میڈیا تو کا ہوتی بلوچانی واسطہ ہوتی بلوچستان واسطہ یا قدمی چمی سوشل میڈیا تو کا چسکورت کنے کورتا ہوتی حال احوال دنیا رسین تکن کہ میں سر ظلم جبر و زیادتی بوگائیں ظلم و جبر زیادتیا گڑا ما وطا وات کاؤنٹر ما کنی ما دشمن کاؤنٹر کنی دشمن میں پاکستانی دشمن میں ایرانی مسترین دشمن من نوشان پاکستانی منشان مسترین دشمن پاکستان سکین دیو که ایرانی مروچی رند گیشتر میں سرمچار میں برات کی دیوانن تو کنندن گروپان تو کنندن منی پرسنل اپینین ہے کی زوری تی سات شر منا نقصان نبی منی کار ہے رابطے موشا ایران کاؤنٹر گیشتر پکڑیں چاکہ ایران گیشتر پاکستان سکین دیے گئے کہ بلوچ نسل کشیا پکان اگر ایران مبوتے پاکستان انچو میں نسل کشی نہ کرتا پنجابی انچو سکین نہ وارتا ہمیں ایران شیطانی ملائیں کہ تہران نشتے گا تو اتی شیطانیہ دیما برگایا برات ببید تپاک ببید گون تپاکی ہو گون یک جہتی ہو ہمدردی دیما برو یک تپاکی نہ لوٹی آوازانک بھی اکھایانت آنے چا گپا ہاں اولی حبر کی در کے دومی حبرہ پدہ تقریر گڑا نہ حل لینا تاکہ یک بلاہن دروگی راست دینا کند گو ہمتی چھوٹے حبران زانے ای چیزا ما محلوق گنوگ نہیں مروچی محلوق زانت ہر کس کے حبر کن چمای حبر زانت کی حبر چطور کجام جاگہ تارینہ کو کجام جاگہ کنیکٹ کرنے کوشش کرنے گائیں تو اسی پاکٹ کے گرم کرتا شی جیب تو کا کئی دست مانے مردم لانکوک تاچ کرنے نبی کوشی یکی ایشن یکی آہیں بروچی چودھری سرفراز بٹی مروچی یہ رئیسانی پیسانی کچاک پی ہے پاکستان پیپلز پارٹی ہے ای پہ میں مردمان میں کاؤنٹر کرنگی ای پہ میں مردمان میں شمار جنگو تباہ کرنے کی کوشش کرنگ نوگا ما ایدہ بنندے وطا وات کاؤنٹر کرنگ گوڑا بزیج ماشما جاہل ترین قوم دنیا تو کنی سے وات غلامی پتہ ہمیں غلامی تو کا ماشما دروا غلامی اکشی ماشما واجہ ہوں ما ہچکا سی واجہ نہیں ماشما دروا بلوچیں براتیں یکیں یکیں قومی او سرداری و مزنی و مستری نیستیں یا کہ یہ سرداری فلانی یا فلانی اگر بلوچی بلوچستان واسطہ جو گئے گوڑا بلوچی آئی تو کا سرداری وہ نیستیں وتی وطنہ دوست بدارے وتی دیہا دوزا وتا وات دوست بدارے وتا ہمیں دوستی یا ہمیں تو پاکی یا دوجمنا وات ایک تروسی تہا کپتا چشمیا میں شمیا وادی معاشمہ تو پاک بین دوجمن پرشید وادی معاشمہ نات پاک بین دوجمن زورا کی بھی میش میں سرا میش میں ویک پوائنٹس جا کائن ایداستا کا پانت
ای تہاری دیما بعد معاشمہ بوشتی ای نازانتی دیما بعد معاشمہ بوشتی واجہ عیسیٰ یا واجہ محمد ای پیغمبر میغمبر ای چا آزمان ایرنا پت نیان مش میں لیڈر نہ بند یا کہ آکے شہید بوتگن شامیر بوتگن چا کابرا پاد نیان مش میں لیڈر نہ بند مش میں راشون نہ با معاشمہ بعد ای راہا ود نشون بکنی پزان پر ریپ کی مروچی زانتے دنیایں زانے کی دنیا وانے کی دنیا یا کہ نظام پروبوانی یوٹیوب تی بسترین لائبریری مسترین پروفیسر تر پروفیسر ضرورت نہیں مہربانی میں نتوار زندہ کے بعد بلوچستان سر صاحب جذبات نیو مرون چہیرہ شما ہر چی گوشت بوشت مہربانی یلجن بعض منت وانا براس یلجن منار منیوتی جندارا شا بوگشتو مکر زاو بدبدد ما زائد وارتا مشکل نستا بلے مروچی قومی گلا نہیں وتی جگہ منا یہ گندگتوں کہ سرجمی قومی جنزہ سے ارجنت بے گئے ہمیں چیزا منا سے منا برداشت نہ بیتوں ہمیں خاطرہ ماگو انف از انف یار بعض بیتگوں اور ما غزانا چیزیں مخلوق استا وعدے کہ ما زانا کو دیگے ہم چمشانگ بھی ہیں کہ آپ کچھ ایلیمنٹس ہے کہ اشارہ گواد دے گے اور کہ برادن سے دیر بے گے کل کلنا سے دیر بے آنے آپ کچھ مردمہ کے نا یہ چیزیں تہا فائدہ رسی کو ہمیں خاطرہ منا سے وعدے کے من یہ چیزیں چمشانگ دے ہیں تو مال کے بعض ادنے مردمی ہے بعض قصانے مردمی ہے منا چیز گندگ کا ہے گوڑا یہ کر مزید زانکار چاکر وڑے گوڑا یہ پرچے گندگ نہیں آیا ماں ہمیں بس جی وجہ صرف اسپیستے کی وجہ من توار سنگ نشم مجلس درست سنگتانا وشتی بعد شر شما ٹاپکی سنگت یک تجویز شر داتا ای تجویز سر عمل بھی بچار تنقید جاگا تنظیمانی اندرونی مسئلہ آما ادارہ انتہابی شرط رہے ہر وعدہ ہمیں موقف ہمیں ہوتا پرچہ ہما باہر بانٹ ہمارا باہر بانٹ ضرورت نہیں ہمارا یک جا گوگی اس پیسی مقصد یک دومیہ گوئی دارگ یک دومیہ مسئلہ گوئی دارگ کجام جاگا مرچچی بوتا آئی سرا تو ہمیں گپی بھی شرط رہے من مرچی ہمیں چیئے سرپد بو اگاؤں کی تنقید ایو کا یک مردم سرانا ہے مطلب یہ تحریکی سنگت تنقید ہما فورمان اتحابی پدا یک دومیہ کافی کنکے ادا ای چیز بوتا اگر کہ ہمیں تہا ای کوارڈینیشن استے ہمیں تہا یک جہتی استے ہمیں تہا یک اتفاق اتحادی استے گڑا شرری نو بلوچ تحریکی تہا ای فرق نہیں کہ ای زالبولے کی ای مرد یا کی زالبولے بہر کمی مردمانی مرد گیشی یہ یک وڑائیں یک جاگائیں یک وڑے لٹور گئے اما ای دشمن ہمارا ای وڑ معاف نہ کرتا کہ ای زالبولے ای چکی اشیا مجنی یا اشیا گرفتار مکنی نو ہمیں سنگتانی شعوری پراگریسی ای شعوری ترقی کی اما درو یک جاگا بھلائیں مثالیں ہمیں گونستے کہ وحد اسلام آبادہ ہمیں براس گوہر ماس پیرے ماسانا لٹ دیا گا بوتا گوشی کی زال بولانا الگ براسانا الگ مہرنگی ہمیں آواز بوتا ہمیں گوہرانی گپ بوتا کہ ہما درو براس گوہرہ ہما یک جا گرفتاری دے دیکھے چی پشکبتا باقی ہما ہرچی کی گین کنگا یہ درستانی واسطہ ہے یک مردمی واسطہ ہچ بر نہیں بلوچستان بھی ہمیں زالبول ہمیں دا اگر چکی بھی آئی ہما حق رسی یا کیا دیگا مخلوق بعض جگہ اسی طرح بعض وعدہ ہما گپ کرتا ہمیں تھا ای فرق درک نہیں کہ ای نمازی یا ای ذکری یا ای مڑیا رو بکالی یا کہ ای کرسچنی
ہاں بحیثیت قوم واسطے ترقی قوم واسطہ ہما کی تحریک تہا آئیے باہر سین وڑائے یہ چیزیں نسرا ہمارا سوچ گی ہمارا دیما روگی تو یہ دیم رویے واسطہ بڑا پازی قربانی ہمارا دے گی قربانی یہ وڑ دے گی کہ پرچی کس من سرا جی پرویز جنتر گپی ہستی گشت کنے نہ من 10 لاکھ ہو جا جی منتور تو ہمارا جو کار چیکنگی مرچی پرویز ذمہ داری پاٹھی داتا کہ تو ایک کارا بکن بڑا پرویزی گو ہمدرد ہرچی کی استی آئیے ممبر بھی یا ہمدرد بھی قوم بلوچ بھی بڑا ہم چم آئی سرا سکے کہ ای سنگتا یہ کار داتا ای کارگو آئیے چکس ہمیں کمک کی ضرورت ہے ہمیں ہمیں یہ تحریک مضبوط با ہمیں مخلوق وش بھی ہمیں مخلوق دلپروش نبا آگند گائیں کہ مرچی پرویزی شورش سمیع نور جان ملک جان ادرو یک جگہ یک مقصد ہے مطلب یک مقصد ہمیشہ بلوچ قومی غلامی درابوگ قومی آزادی ازورگ اشیاء چلائے نگ باقی یہ چیزیں نہیں ہمیں کی سنگتی دھوانشت یہ کسارا سیل رسگا نہیں یہ آچتا یک وڑا سوچگا اندرا چاہے ممبر چاہے عہدے دار کس نگشتا کہ من شمع لیڈر ہوں ہمیں کی تنظیمانی تہا ہمیں کی اما وقت واضح تا چاہے بی این اے میں یا ہمیں دیما بی آر پی بوتا یا کہ ساریا مرید تیاد بوتا یا کہ مرچی فری بلوچ موومنٹ یا کہ دو مردم با اسی تھا چون نہیں بلائیں قومی تہا چوٹ راستہ با بھلے ای کس نگوشتا کہ من شمع وحجاؤں ای کس نگوشتا من شمع سرداروں سرداری مطابق من شمع رہا چاہیے کہ بلوچ سردار آستا یہ فرق کی بابا ہمیں بلوچ سردار لٹنوار تھا ہمیں بلوچ سردار ہمیں گون جیل نبوت آئیے کردار کشی نبوت آئیے لوگانی تہا پرشت پروش نبوت آئیے خاندانانا چھے باہر نکرتا یہ ہمیں دیما یہ پریکٹ سے ایشی سرا گپ کنگ منی خیال ہمارا ضروری مثال ضروری استے بلے ایشی چھے مکانی کہ بھائی بہلے یار بابو نوروز احمد خان زرک زی مسلم لیگا شد بس ہمارا چھے کارکنگی نہیں نا بابو یہ چک بلوچ قوم میں آزادی واسطہ چھے کرتا احمد خان زرک زی واسطہ نہ ہوتا بالکل آئیے پیتے بلی آئیے ہما کے برازات کی دودا خان چکے سے بلائیں قتل عامی کنائیں تا کجام طریقہ بوتا کجام مثالیں ہمیں وڑی ہمیں پاسٹ ہسٹری ہمیں ہاتھ رہا چارے کی ساریہ ہمیں تحریکہ مضبوط کہے کرتا ساریہ ہمیں تحریکہ نقصان کہے داتا صرف ایک چمشان کی اسٹیڈیس تے باقی قومانی ہمیں کی کتاب استان چائنا بھی دیگر مخلوقی بھی امریکہ بھی ہما مخلوق ہما قوم کی ہوتی آزادی گتا بلی ایشی کتاب وانتا چیگوی را بھی یا دیگر بھی ہمیں ہوتی چیگوی رازستان ہمیں چیگوی راز سکا زیادہ ٹارچر بوتا سکا زیادہ جہد کن گئے سکا زیادہ قربانی دے گئے ہاں بلا معاوضہ ہاں معاوضہ میں سے لٹ ورگائیں ٹیٹ معاوضہ میں سے سلو پوائزن دیں گئے آئیے تنخواہ ہمیشہ کے آیا پتا ہے کہ جیلی تہائے بھی مخلوق کا پروپیگنڈا کا ہمیں کھابیز گوشی کی اے لکھی تداتا اے وڑ بوتا اے سلنڈر بوتا اے بہا بوتا خیرہ بخشی تا دشمن وڑا ہمیں تہا مردمانی تہا ہمیں فرق بھی آیا اللہ نظر انسرا مخلوق گپ نہ کرتا کہ سرنڈر بوتا لکھی تداتا واحد گمبر سرا نہ بوتا میر عبدالنبی سرا نہ بوتا خیر بشماری سرا نہ بوتا یا کیا تھا اللہ مہنگل بوتا ہمیں وڑ دشمنی کاری کہ ہمارا چون باہر کا
ولی ہمیں مضبوطی چاہیے کہ ہم چون و تارا مضبوط کر اگر کسارا تنقید استعا پارٹی ای میل وہ تنقید دیں بدے اگر ممبر استعا ڈائریکٹ کچھ تکن اگر ممبر نہیں ہمیں اتحادی است بھی آئیے ڈائریکٹ کچھ تکن آئیے سہولت است اگر کسی کے ای وڑ کڑتنکن ریٹن واسطے چشین مسئلہ ہی نہیں بلے ہمارا ہمیں کی اتحاد اسپیسا نہیں تھا ہمیں باہر بانٹیا ہمیں کی پروپکنڈا ختم ہم دروہ کرتب ایو کا منی طاقت نہیں درستانی سنگتانی محنت ہم کہیں یک جاؤں پتا پرشت پروشی بڑا اسی مقصد اسی کہ ہمیں نیتانی صاف فرق ہم وطی نیتا صاف کن اگر کسی کی ارچی کی بلوستان ای بڑی آزاد بھی گڑا درو منا ہرچی کی زائے بدے ہرچی کی جہل جنے بجنے پہلے منی ایمان پکا ہے منا ہچی نبی سرپدی سنگتا بڑا ہر کسی ہوتی کانسٹیٹیوشن ہے بعض جگہ گوشی کی جنڈائی وڑی آوڑی بھئی قوم جنڈا جوڑ کر آو کی دورہ وزیر اعظم قوم جوڑ کر آو ملکہ چلائیں قوم چلائیں ہمیں درستانی اتحاد ہمیں درستان کانسٹیٹیوشن تھا یک کی تھا یہ نہیں کہ ہم پاکستانی گون بھی پی آر پی کانسٹیٹیوشن نہیں فری بلوچستان موومنٹ کانسٹیٹیوشن آنا بھی کہ ہم بلوچستان پاکستانی کٹا دور دیں یا آئی علام یہ چیک یا کہ ہمیں سنگت ہر چکی بلائیں قربانی دے گئے آئی واسطہ دے گا نہیں کہ ہم باندھا پدا پاکستانی دست چیرہ بھی نا آواتی سرانی قربانی دے گئے کہ ہمارا کسی غلامی قبول نہیں چاہے کجام قوم میں بھی کجام ملک بھی صرف اور صرف وتی آزاد بلوچستانی ریاست بحالی واسطہ ہمیں چیزاں کلات اسٹیٹی نام اچھے کنا کہ باید مکن ہرچی کس کے واب آئیں آیا پاد کنی ہمیں ذمہ داری لٹریچر وڑا کولائے وڑا اسپیسی وڑا استے اسی ذریعہ ہم درستانہ پاد کنے درستانہ سرکل دے سرکل مقصد یہ ہمیشی نو ای چیزاں کوڑ مکنے کی جی آصف پیر مردوں میں بس ہرچی کچھ آیا پائل کرنا آیا بیدار طریقہ استے ڈی ایم بھی کن ریٹن بھی دے آئی تنظیمہ بلک دے میں دے نا کی دا زی مندشتہ کہ ہمیں بلوچستان یونیورسٹی استادانی عزت دنیا اتہا چون تار تار ہوا گئے پروفیسر کے لیکچرارے ارچی کے استے اسٹنٹ پروفیسر ہمیں یونیورسٹی آئی گو چون پاکستانی مردم پیش ہوا گئے یہ بڑی ٹاپک ہمیں واسطہ فائدہ مند ہے آیا آزال بولی نہیں من ہمیں سرپد ہوا گاؤں کس پروفیسر کس ٹیچر کس ڈاکٹر کس انجینئر گوڑا ایشی تہا میل فیمیل ختم ہاں بس انسان ہے یہ یک دومی واسطہ لازم و ملزوم شما ہرچی آیا الگ کنے بالکل الگ نہ دوئنانی عزت یک وڑائیں دوئنانی ہمیں کی عضلات استا مطلب وائٹل آرگن آیا گوشی برینی ہرٹے لیورے پپاں یا کہ ہما گٹگا آئیے یک مطلب گروپی ہمیں انسانے کارا یلدوں انسان مرتا سیم ہمیں وڑی اگر زالبول ایو کا بھی بغیر مردہ نبی یہ نیچرہ کس چیلنج کرتا نکا یہ بڑی چیز ہے نا بھلے عزت یک دنیا دائے سنگت بوگ یک جا روگ بڑا درستان عزت یک وڑائیں ہاں ہمیں بلوچ کلچر تہا زالبولانی عزت گیشی ای وجہ گیشی کہ ہمیں کلچر تہا سکا شر رواج آدو مردم جنگ کا اگر زالبول درمیانہ کپی آیا گوشی کی ایمنی چادرش میں جنگ مکنے آ جنگ نہ کا
ہمیں چادری گوہاں کس کے روا حدا کہ شماوتی ای بغض ای غصہ ختم کرنے کان ضرور اگر ایشیا کس پیلو نہ کرتا بلا ہمیں مخلوق سوسائٹی آیا شر نہ گشتا اور نقصان وارتا نقصان تہا ہمیں چیزیں تہا آئیے کمک نہ کرتا کہ یہ ہمیں گپانا یا کہ ہمیں زار بولانا یا کہ ہمیں کی چیزیں کتاب استا یا کہ ہمیں قرآن پاکی ایشی عزت نہ کو ایشیا بلی کمی سزاوا یہ ہمیں کلچر باہر بوتا تو ایشیا جوڑ کنک دیمار وقت ہما وتی ملک وتی قوما چون جوڑ کن ایشیا وسط ہمارا کار کنگی تو یہ مسئلہ ہمیشہ کہ آئیے بھی ہے ویرے بچار یہ منسٹری ایشیا کھائے ووٹ داتا کس ووٹ نہ داتا یہ سرکار ہمیں سرا ایشیا چے کرتا آبے بھی بلے ہم یہ نہ کچھ فلانا یہ بڑے بس آئیے آوتی عملہ وقت صاف کم آوتی کردار وقت فاش کم آوتی عزت وقت جہل کم آوتی گناہانے اطرف وقت کن گئے تو گپ گوشہ کی مطلب ایشی کہ ای مخلوق گوشہ گئے 4 ماہ ہمیں لوگ نان نہیں تنخواہ بندہ ہمیں پروفیسر ہمیں ٹیچر ہمیں مخلوق ہمیں نسلہ مطلب ایجوکیشن شعور دے گئے آئیے ہمیں لاپا لگت جا پتہ آئیے ہمیں بگوش کی تو منی ماسی نہیں تو منی بڑا تو چی گوشی مطلب یہ سکا نزوری یہ پاکستانی نزوری یہ قابضی نزوری شمعی نزوری نہیں بلے یہ ہمیں شمع مخلوق کی بھلوچے کوپگی سرہ توپگی ارکان فیر کن گئے مطلب معاشی قتل عام چی گوشی معاشی قتل عام ہمیشہ مطلب یک ماہ ہے اگر کس آئی عوام دا 2 ماہ کس نہ دا دکاندار گوشی کہ منی دکان ختم ہوا گئے تو بیارے 4 ماہ کیا یہ یونیورسٹی ہے استادانی تنخواہ بند بھی بڑا شما سرپد بھائی کہ ہم اچھی ہیں مطلب معاشی قتل عام بھی کن گئے تو یہ بڑی ٹاپک بھی جانے یہ بڑی چیزانی سرا یک مسئلہ سرا ہر چیز شما ڈسکس کریں شیر کی نہیں من باز گت کو منتوار منامی داؤں جی وجہ تو بات جو نہیں والا معاملہ تھا ہوتا ہے یہ کرتا ہوں گپ میں سے ما وط موتان کے ایک دن چل بے یا ما وتی گلے خلافہ سے پروپگنڈ کرنے کا بے تو اودا ما وتی وطر تاون دے گا بے یہ چیزا بادے میں بزانے کو بالکل راست گوشت کو اور امودا کہ میں پروفیسر رہتا میں ٹیچر رہتا ہوں پاکستان کجم وعدہ این عزت داتا ہوں تو بےزتی ہی کا نا انا چیزاں چے محروم کا یعنی لوگا راشن سر مبی کو پریشان بباؤں گو یہ پاکستان کار ہے اور پاکستان ہوتی کار کرنے گے ہمارا ہمیں چیز واقع جڑی گئی کہ چوشے یہ بڑے معاملہ تھا شما بادے تیمہ بیارے بلکہ میں کرا معاملہ میں چپو چاہ کے شاگردہ بازے جیڑے آستا ہوں ہمیں اول سر میں آسے مروچی میں ٹاپک سے ہم ارکوتا ہوں کہ بلوچ نیشنل ایشو بلوچ قومی معاملہ دنیا درو طاقتانی سے جنگانی مینا یعنی کہ درو دنیا درو سے طاقت وتی جنگا سے مڑ گیا ایشانی مینا میں قومی مسئلہ یہ رے تو میں وتی قومی مسئلہ چیوڑا سے حل کت کرنے کو اگر میں یہ حال یہ پہ میں کہ میں وتی گلن وتی ہیر بھیجنے کو بابا وتی گل لینا تو معاملہ ہستے کو اختلاف ہستے کو ڈننا تنقید کرنے کا بدلا تو تہا بیا تنقید بکنگو اگر منی کوئی جیڑا ہستے کو ایف بی میں کو نا میں تہا کایا بلے میں گند گیا اصلا منی احمد یہ وسا نبے گے کہ میں گند گیا میں تکرارے کو نشوں گوشیں بابا یہ چیز میں بھی بلے میں گند گیا کہ انکریجمنٹ نا تو پرچہ انکریج کرنے کی چیزا رہا تو یہ بدبختی اور پتا ادا میں دیکھے ایلیمنٹ سے گندے گتا کہ آبی بعضی کس تو پسے پردہ اور بعضی کس سے بہرحال محرم سورے نگنا کہ یہ کہاں یہ بکا اس لیے فائدہ کر رہے رسی کو جوہد کر رہے یا اما کس کیسے بلوچ راج فائدہ لوٹی کو آئیر وہ فائدہ نہ رسی نا میں درست تاوان نہیں ہے
ما مچ بده. جی پرویز جان. ناکو آسفا والما سلام ناکو o gapshike nakuno do sawala ma bekrane chu top ka cha atkam tram bekrane to chi shay nako ase جی وجہ naku shari ma itima engrez kabza bitgi mai zar passport chi bitta ma shi sak jos portan shi malumat mana bebi Anni ani ma ye chamkutti Punjabi kabza to Pakistan zar reno passport में सरा मुसलते आटिमा में ची बित्ता वजह इसी तो कतरा मालूमात है شر سوالے شرکن سوالے آ دورے کہ ہمیں بلوچانی زر ہوتا پدا ایشیا کنور کو پاکستانی چیا نا ذرہ ظاہر نوز سد چلو ہشتا کے اٹیک کرتا تو بلوچستان ہمیں ہر چیز کی زر ہوتا یا بدل کنائی تھا پاکستانی کی آیا ذرہ کار مرز نکو وڑا اسی واسطہ ہما دورے مخلوق ہمارا ہمیں گشتا کہ ٹائم داتا ماہد و ماہی چک کسی وتی ذرانہ بدل بکن بعض مخلوقی ذر پشکبتا وڑا ہمیشی بلوستان وتی بالکل ضرورت تا من اکس گشت کنے باوسوک ذرائے ایشی سرا من پکا ایمان میں ذر بالکل بوتا دومی گا پیشی کی آزر کہ پاکستان جوڑ کو ای پاکستان وتی ذرہ تئی بلوچستان مال مڈی سہورا بڑتا سہور ہمیں قائد اعظم کی بوتا یا آئی وزن مطابق سہور داتا فاطمہ جنہ بوتا آئی ہما کنٹک تنگی بلوچستان ہمیں کی جاگہ استے ہمیں دارالخلافہ کلاتی تہا تنگی استا ریکارڈ تہا استا ہمیں دا ہمارا پیش داشتا ہمیں مخلوق ہمیں وتی مردم آیا چاندی گنتول کو پدا ہمیں لالے چی شوت واپس آت کا کشی کہ پاکستانی زر جوڑ ہوا گا نہیں آئیے واسطہ زمانت دنیا لوٹی گڑا سائے سینز صد کلو سہرو پدا بڑتا ہمیں وتی ذرہ کشتا ایک مرچی ہمیں ذرے پاکستان ذرے ای تئی وسائلہ جوڑ ہوتا مرچی کی تئی ہمیں بڑے من مثال شمع دیما کہیں کہ مرچی سادے کے بھی یا کہ ہمیں جتہ کے بھی یا ریسیانی کس کی حدہ ارچی کی یا عزت رسکائے تئی وسائلانی تئی سرزمینی وجہ رسکائے یہ گپ سرا نو کہ آ دورہ اگر شمع فوج بوتا ہمیں بلوچستان آ سیلری سرا نبوتا آ رضاکارہ نبوتا ریگولر نبوتا بس ہر جاگہ بادشاہ ہمیں مخلوقہ دیم داتا گڑا ہمیں قبائلی لشکر سرا باہر باٹ کو کہ ساتھ فلان قبیلہ ساتھ کس آئیے مطلب ہم میناٹھی میجارٹھی مطابقہ ہمیں مخلوقہ پڑتا جنگ داتا وتی بارڈرانی ہر چکی حفاظت کو ہمیں وڑکو تو آئیے آ دوری ضرورت ہمیں وڑ بوتا نو پاسپورٹ من گوشتا نکنے من کسی یا من جست کنے اگر کسی استے گوڑا منترا پس سویدات کنے کہ آوادا پس چون بوتا بلے اگر شما ذہن آستے شما گوشت کنے پاسپورٹ بغیر گوڑا ہمیں خان افکلات چون بیت اللہ خرچ درچ واسطہ زر داتا جوڑ کرتا دورہ سعودی عربہ ہمیں بلوچ وسائل آمادہ آیا گفٹ کو ظاہر ہے ہمیں بڑے چیز ضرور بوت کا من منا چون پکا علم نہیں اسی بارہ کہ من پاسپورٹ بارہ گپے گوشیں جی پرویز جان ماتین کا یلجن ہم برزات کا وشا یلجن شیرن متین کا کیمراس جی یلجن
جی الجن اسپیسیفik biraz. جی سنگت تمنا مایک دا ما کامو دزگت بودو ما انگا دزگت شما خبر کنید من ننده گوش دارن شما برا ما خبر نزن غلام جان میں خبر کنو خواجہ آصف ہیں شورش جان ہیں ملک میران ہیں سمی جان ہیں سنگتان توار کن بلکہ خبر کنن دیوان دیما برند Yelcan bale اشفاق Yelcan جانی bale açuma topic share kuta burada begushu manara tare interrupt kan gaya macho topic share kuta दुनिया ये ताकतानी के कन्फ्लिक्ट्स के लेकिन ऐसे मैं ना मैं इससे कौमी इश्यूज असता मैं बलूच इशू असते को बलूचिस्तान आज़ादी इशू असते को तो मावती आज़ादी इशू असता मैं वती जिंद बतौर बलूची का मारा चिकन लूटी को जी The Ghulam Jan Awaz Karbi Baloch national issue among the battlefields of the world powers. जी Balocha हो the Balocha ke social media tu kai auti activism adima bart. Dunia gende gain dunia kuri nahi dunia regimes ke hastand. Isha aga intelligence mabute shanaga power mabute shanaga resources mabute e gura hanchen gulamin kom buta meshme ore girag buta band kanak buta لاچار کنک بوتا عشان باز پاور ها این اشتاقن چارا گاینت when the time is right they will strike they will speak ہمارے میں خبر کنند کے مناسب بگننا مارا چکنے گا مارا وہ دارگی ہے مارا وہ موبلائز کرنے گے مارا وہ نزدیک آ رہے ما وہ تارا توپاک بو گے مارا وہ تارا اتی مردم آگاہ کرنے گیا تنوادی میش میں ملک تو کانچے مردم ماسکے گو رجیم ہورند گو ہمراند وہ تا پاکستانی گوشند تو سرپرست بٹی اور گوش جاتا پہلے میں پاکستانی ہوں پھر میں جو بھی تھا وہ تھا پچھا ای پہ میں مردم کتی قوم تو کہا بعدے ایشا یا کساب یا مردم بلوچ گوشت نکن دومی صاحبگا پتواند ہما ڈائیورٹش پکن ڈائیورژن اسیمیلیٹش پکن پدا بلوچیزم تو کا گڑتے ہی بزن تو سکسیسفل بیتے گے ہنچو کہ پنجابی آئینا اسیمیلیٹ کرتا ہوتی تو کا ہنچو کہ گجارہ میش میں محلوک درہ اسیمیلیٹ کرتا ہنچو ویسٹرن بلوچستان تو کا بلوچی وانا گمانی ہیں بلوچی حبر کنا گمانی ہیں درہ گجری حبر کنن تی لوگان تو کا گسان تو کا ای یک بلاہین تباہی میش میں تو کات کا اشرا مارا چا سوشل میڈیا نے مونا چاہ کہ تیلپون سیل فون موبائل فون ہر کس دستا ہستا Baloch national issue among battlefields and the world powers مش میں ماسترین سکسیس اشیں کہ ما world powers پیش بداریں ما ہوتی بیٹل فیلڈ با سکسیسفل ہیں با سکسیسفل بیں اور ما ہوتی مردم ہمیں کا سکین دات کرتے گند کے چا ڈائیورژن کہ در ملکی محلوک لوٹن میش میں مردم اسیمیلیٹ پکنا ہوتی تو کا ہوتی گورش برند ماوتی مردم پدا ری اسیمیلیٹ کرتے گا تی بلوچیزم تو کیا ہوتے گا اور بلوچیں کرتے گا ہوتی بلوچی دود رو بیدگانی ارزشا و کرزشا بزانند ہوتی بلوچیتا بھی حال مکنند ما اگا بنین دین دیوانان تو کا اسپیسان تو کا جنگ بکن دعویٰ بکنے گوڑا کچھ ہم میسیج ہم دیا گئے دا 1000 مردم نشتے تو کنفیوز با گوشی بارا بیزار انچے بلوچیتا بعد ماشما ڈپلومیٹک بھی یا کسابی تو کا ما پرسنلی وطا گوشا گاؤں ڈپلومیٹک بھی او یک کی خبر کن دومی آئی خبر تو کا انٹرپشن میں یاری گوش بداری تحمل بھی صبر بھی ڈیبیٹ گنجائشیں بھی تو کا من گندا کہ مش میں تو کا ہمیں نزوریہ سنگھ ڈیبیٹ گنجائشیں نہیں یا کہ خبر کن دومی زوت انٹرپٹ کا او دومی مردمہ خبر نیریت کی خبر تکمیل کا او پتہ جنگ دعویٰ بیوشی مام پلانی ان تو اکمان نہ کوشت ہلار نہیں ای چیزان چھے بعد ماشما حل لیں چی چیزاں باشما ما دور ببیں ہمیں چیزانی سببیں وجہ ہیں کہ مروچی دا گروپ ماشما ٹویٹر اسپیسن تو کا جنگ دعوائیں
اے پنجابی ریپ کے اے پٹھانے کہ زوریاتش نی ہسٹریش نی سیولائزیشنش نی کس نزن چیانش وجا کپتا وات کے گا مش میں سرا کپتا گا بل پمشا کہ تو باکا مش میں سرا ظلم کر گا مش میں سرا سیرک سائے گا یا مش میں کمزوریاں نگندن گوشی اس بلوچ کو بھائی بھائی بولو تو دوسرے بلوچ کو خود مارے گا تو شرا بولز ای چیزیں چھ ما دور ببین ہمیں غرور ہوتی ہے تہا در بکنی ہوتا انسان بکنی ہوتا ایک سیولائزڈ محلوق کی بوتا کہ مارا چھ بوتا زنا مارا چھ بوتا کہ میں دماغ کدیا مرگی دماغ آشت بوتا ما ہم انسان چوک ہیں ہنچو نو مایا کی انگریزی چوک گائی لاپا بھی یا کہ پنجابی چوک لاپا بھی مازارن حجمہ ہے کمتر مات لاپا زندگی چھ بوتا کہ بڑھتے ہیں آٹھتا گپا ڈائیورٹ کریں گا چون لوٹا کہ رابع ہماری من دپا در بیئے ہمیں چیزا لوٹا موشا کہ باہد ماشما نن جہد بکنی ای زمانہ گئے ای دنیا تو کا گو ہما دشمن اک پیسر ہمیں دشمن بوتا باہد ما ای گنجاشیں بیت کہ ما آئی ابر گوش دارے ہوں پدا آرہ کاؤنٹر کرت بکنی گوتی حبران کاؤنٹر کرت مسترین دشمن میش میں دشمن ندنت ند کلمنت گن ند شہارا تو دشمن پروشت کنے گن تو پانگے تو نقصان دات کنے تو کوشت کنے بلے گن ند شہارا گن ٹیکنالوجیا مروچینا گن سوشل میڈیا تو آرہ پروشت کنے آرہ بدنام کرت کنے آرہ تباہ و ذلیل کرت کنے انٹرنیشنلی مروچی یوٹیوب آنی ٹویٹر آنی یا کہ ٹک ٹاک آنی تو کا ود گوشگائیں گوشی ہے سوشل میڈیا نے ہم کو توڑ دیا ہے اور سوشل میڈیا کے اشانت پروشتا اور سوشل میڈیا مردم و پریو پریشتا کو جبرائیل و اسرائیل و نہان شمایت کی ہوتی لیکہ ابزاند ہوتی وڑا ابزاند ہوتی کردہ ابزاند ہوتی مشن ابزاند ہوتی مشن و ویژن و بی میشما گوڑا ہمیں بیٹل فیلڈا ورلڈ پاور پیشداشت کرت کرنے کہ بھائی میں بیٹل فیلڈ کلمنت میں ای سیلولر فونان میں ای آرٹیکلز انت کماشتن نویسے اشانت کے انٹرنیٹ ان تو کش ما پبلش کنی اشام محلوق مردم راج قوم ای انٹرنیشنل محلوق درا انگریزی وانا زانا کور نہن اگر یک ایک چیزی پبلش کا ہی حتما یک چاری تی کاپی پیسٹ کا ای میل کا انتی 1000 دیگه نفر ادیم دا وشی بیاک چشین حبری هست وتی جهدان مردم بعد دیما با ماشما یک گورنمنت نہیں ماشما یک پبلکی ماشما و از پبلک مشما پاور گشترین چاہے گورنمنٹ یا پبلک ان کے گورنمنٹ ان پروشی پرویز یک کم صبر دا منا پہل کا پبلک ان کے No to gabja ma das wajal kuni manga apna jana kolja ma ye نه wasta تو jan. خبر بیا خبر کنم یک سکند من بده پابلیک این که پابلیک پاور گشترین پابلیک این که گورنمنتان پروشاند شماره هر چه حکومت تنیو هدی پروشتا پابلیک پروشتا پابلیک پاور ساگ بازی وتی پاور باز کند وتا نزدیک کنه وتا توپاک بکند توپاکی دشمنا پروشا گائیں نہ توپاکی دشمنا پاور دیے گائیں چا آگو یا کدگر توپاکا اگر چا ہما سنیک چارمر سندی بھی بیت کے ٹریٹر آن گیشتر یا کہ گداریں پشتونی بھی بیت کے عمران خانی وڑے پی ٹی آئی وڑے وہ پنجابی یک کے تی لٹ جنگ واسا تی سرا لٹ جنگ تیاریں وڑا تو کہ بلوچی ہے من کے بلوچی ہوں سمی کے بلوچی شورش کے بلوچ سمیہ کے بلوچی وجہ بازدک کے بلوچی وڑا مارا چھ بوئی تک ما تو پاک ما بین ما پارتا تو پاک ما بین ما وہ یک دیگر جہانے یک دیگر جگریں یک دیگر ساہ وارواہیں نہ پاس بار بکنیں گو یک دیگر پبلک پاور is the biggest power بانوک مہرنگے پروٹیسٹانی ہمیں کنگا شمدید کے پبلک پاور بازیں دشمن باز کرت کو بلے ہمتی نہ کو ٹانگ لرزتا یک جنینی یہ ٹانگ لرزائن تا
یک همه سیکشن C45 چیه خروجش کرد که بیاد که this is اذا allow نهین که پروتست بکنه کویتا دوره محلوک درات پروتستش کو یک مردمی اجرست کو کورتش نکو تی ملکن تی وطن تی بلوچستانی وحدی تو تی محلوک تربیت دیئے وحدی تی محلوک دیمکارے وحدی تی پابلک پاور اگیشتر کنے ترہ ملیٹری ضرورت ہم نبی تو وطی اتخشان وات پروشت کنے گوتی ماہیتا گوتی پابلکا وحدی تی پابلک دیما ای بیگانے بند ایشان اگرہ حاک نگن نکو دا پاب جانا پوجی اگرہ چیم بیگانے بند و تی ملک تو کتی مردمان چم که آیا سک بند آیا وات تروس ایر کپید گرہ او دا ویلکم نبند تی ملک تو کا ہنچو که تو اگر افریقہ تو کا بروے یک پرائیڈ آف لائنز آن سیچل لائنا تو یک انسانی تو چاہن تو کا گواست کنے درین لائن تر چاہن تی پوٹ چیست وہاں تی بلوچ ہمی پیم تر ٹرین کنگ لوٹات کہ درہم بلوچ ضرورن تو پانگ دا سب کا مردم درو ہنچو لائن کنگ وان لائن و لائنس کہ وحد دوجمن پنجابی بھی پشتوی بھی سندی غداری بھی درو وحدی کے تی ملک تو کا کان قدم ایر کنن وحدی تو شام ساکی دیئے چارے پتروسی تیش دیگر تی ملک تو کا گواست نکنا ہنو وات واسش تھا کپتا ہنچو بلوچستان تو کہ یک جاگے روان 25 نفر تو یک جاگے کشے 40 نفر تو دیگی جاگے ہی کشے تی سارمچارش کشے گا نک تو بلے من تو چی کوشت کنی من تو بعدی ہمی پیم کے دیما رو گائیں تو پاک بن دیما برو نا تو پاک کے حجبہ ویلکم مکنی تو کا میں شمارا گنجائش نہیں سی مہربانی میں نتوار زندہ کے بعد بلوچستان پدا من جہل روان غلام جان پدا بنا میں سرا بعض خبر کریں کہ ناراض بھی سلام وتے برات وتی اسپیس مشکل نہیں وتی بلوچن اسپیس برات جی پرویز جان اسپیس تے برات وجہ سے بہت برزا منی سوال شکو وجہ سے معاملے پاسپورٹ بارو والی جس کو ولی دا ہو پاسپورٹ نہیں ابھی تک تو کوئی نہیں غلام نشتگا دو میمشی وجہ چریں زار نام چی بیتا من سوال ہمشی چدا دیم حالا کہ آزاد بلوچستان زر نام چی بیتا تو ہمیں جوستا ہے ہاں ماں ہمیں جس کو من یرا وجہ انٹرنیٹ شار نہیں منا چو لگی منی ہے بعض کا کلدار گشنگو اور دیگی یک دیگی نام ہے ہم پہنتے گو کلدار اسے عام ہے بعض گیش سرنا کلدار غلام کلدار کلدار ما پاکستانی زر رشیا ہو بطور کلدار ما وشنگو یہ ورنہ نام یہ واسطی زر نا کلدار وہ پاکستان وہ روپی ہے کسونے اشتانو پسرا کلدار وشتے ممکن نا ہے ہمیں بڑے نا کمی کٹیں منی ہے کسونے ہمیں بڑے نا دا کلدار ڈاکٹر فاروق کا یا گپے شبارے من ہے کہ جی آصف جان اگر تو یہ بابت تو اگر جانے ہوں جی واجہ جگر مانا ایک قسم معلوم ہے روپی گشتہ یا پدا اشتانہ گشتہ چارانہ گشتہ پائی گشتہ یہ بڑی چیز منا سر بوتا کھلات اسٹیٹ بوتا باری چی بوتا کسی من پرفیکٹ گشتہ نہ کنے پدا پائی مخلوق وجہ کی ماہو ضرور اشکتا پائی ماہو اشکتا ہو پائی نامے گفتا پائی ماہو اشکتا آنا ہے دعا نہ ہے ہمیں بڑی چیز ہے مشکل باقی راستے ہمیں وانوک زانوک کانی ہم کی یہ نا بڑی چیز ہوتی پئی یک پئی دو پئی سے پئی یہ پئی سب نے ایک نام ہے باقاعدہ بیتا عابد بنے گا عابد اگر یاد کا ڈاکٹر فاروق بابتا سے کچھ ہوتی ایک دیوان انتہا اگر بیتے بوشوں منی زنہ ما نام نئے گے دیکھیے اگر براتے سے جو وجہ آصف اسپیسٹائی کی وجہ تو چیزیں کچھ لوٹو جی ہمیں بڑی چیز ہمیں بڑی چیز ڈسکس کرنا کی بھی ہمیں کہ اچھی کی کونے بزرگ ہستے اشیاء بھی انٹرو کرنا کی ہمیں بڑی چیز کار ہمیشہ نا
خیر من ٹائم بے دے اگر چیزیں بود تو پدا منترا ڈی ایم کنے یا پرویز جانا ڈی ایم کنے کہ کس سے من شر پس ویدا تھا یہ سوال پش کپتا میدا باقی پاسپورٹ سوال اسی بارہ من جستی کنے کہ کسی سینئر سنگت من آرچی کشت من شمارا چی کنے اگر منی تجویز یک کیشی کہ مرچی ٹاپک ہمیں بھی مانے بلوچ قوم ہر کجا کی استے ہمیں آرگنائزیشن اسی سرا کار کن کہ ایجوکیشن بلوچستانی تا چی پانک اسی سرا کار کن گائے دیگه سنگت کسارا کی ہر کجا دستر سستے ہمیں وڑی چیز آبادی تہا چکانی تعداد چکس اسکولہ روگائیں پدا ہما اسکولی کنڈیشن یا کہ ہما کی ٹیچر یا وانے نگائے آئیے ای بڑی چیزی رپورٹ کولیکٹ بھی دیمر ہمیں دا ڈسکس بھی شرط ری دو بھی ہمیشہ کہ ہمیں زند مانے تہا کہ ایگریکلچر بلائیں رولے ایشی بارہ کہ ہمیں مخلوق چکس زمیندار چکس آئیے ای بڑی اگر یک سنگتی رضاکارانہ ہمیں وڑی کار کام تو ہمیں واسطہ ہمیں ای دیما کا بعض شر گپی بھی سہمی گپیشی کہ ہمیں لائیو اسٹاکی ہما کے بلوچستان تہا ہر کجا بلوچستان یہ کا یک بلوچستان نا مغربی بھی یا مشرقی بھی ہر کجا کے استے یہ بڑے وتی آبادی تہا یہ روزگار یا کہ لائیو اسٹاک یا یہ پوزیشن چی یا کہ زند مانے واسطہ دیما برگی ہمیں کی سائیکل چل گئے ایشی واسطہ امپورٹنٹ شیئں ایشی واسطہ رپورٹ بھی یہ بھی بلائیں شر چیز جہد ہمیشی نامی چارمی ہمیں گپے بھی کہ ہمیں بلوچستان سینہ یہ سرا یا کہ چیرا چکس وسائل استان ایک ٹیم جوڑ بھی ایشی سرا ایشی نام ایشی چکس ایکسپلور کرتا ایشی چکس بورتا ایشی سرا گپے بھی جہد ہمیشی نامی اگر ایک ہم یہ بڑی چیزاں نا اگنور کرنے کڑا ہمیں دیم روی کم میں مشکل با تو یہ بڑی چیزاں سرا ہمارا کار کنگی چکس فیکٹری استی آئیے پروڈکشن کجا رو گئے بلوچ قوم سرا چکس کار مرز کنگائے من پرچہ گپا کشکم کہ ای گپا نے سرا بازے مردم سوال جوڑ کن کہ جی شمع گو ہچی نے ماں سوائے ہوشکی کوہا باقی شما ہچ نزانے شما مطلب ہرچی کی استے ہمارا جہل اے وڑے تجربہ کنک اے وڑے تجزیہ کنک اے وڑے وتی قومی وتی سرزمینی وتی وسائلانی ناما کولیکٹ کنک بلائیں شر کاری پنچمی گپی کی ہمیں زبانا نو چیز مردم بلوچی نظام براوی کن چیز مردم پدا سندھی کن چیز مردم فارسی گون ٹچاں لفظانی جیل برزی استی ایشی سرا ہمیں اچھی کی پروفیسر زستاں زبانانی کی لیکچرراں پروفیسراں ڈپارٹمنٹا ایشی سرا کار کن گئے یہ باقاعدہ وتی رپورٹا ہمیں گلانا دیں بدے من صرف گوشی کی یہ نمدے بے سنگت جیڑک مطلب گلانا قومی واسطہ یک کمیٹی ٹائنی یک کونسل ٹائنی ایشی ذمہ داری بھی بڑا اگر یہ بڑی چیز کار بھی ڈپارٹمنٹل ٹو ڈپارٹمنٹ ادرو کارکا ہم تحریک مضبوط با ہم تنقید برائے تنقید ختم با ہم مصروف با ہم سرپد بن کہ ہم اہمیت دنیا اتحاد چی ششمی گپیشی کہ ہم سمندری چکہ سے آئیے ڈسٹینشن کجا چی شروع ہوئی کجا ختم ہوئی بعض وعدہ ہم گوشے کہ کلات اسٹیٹ مطلب آرچی کی ہستے بلوچ کجا نندو کی آئی آبادی بھی آئی تہا ہمیں دسترس چکسی ہمیں مخلوقی مشکلات چکسا ہمیں مخلوق چکسی آئی فائدہ ضرورت کن
زور گئیں یا کہ ہمیں ای وسائلانا دشمن چون کار مرز کن گئے ہمارا چون میڑی نہیں گئے ای بڑی چیزانی سرا تجزیہ کنک ای بڑی چیزانی سرا کار کنک ہمیشہ من گوشی کی تحریکی اصل بہر ہمیشہ من ہمیں کس گوشت کنے دی ما شما ہرچی کہ شما گپی کنے من ہمیں دا گوش داری بلے غلام جان تو وقت سینہ مزن کا صبر کا یہ بڑی چیز با یہ ضروری ہے ہمارا برداشت کرنے کی شما ہوسٹ نا ہوسٹ کو ہوسٹ صبر زیادہ بھی شرط رہے ادا کسانی گپ با ایشی سرا یہ مسئلہ ہی نہیں اگر یہ بڑی چیز ہے یہ منی پرلوا دیم بھی دے مسئلہ ہی نہیں من یہ چیز ضروری اگر کس کی من ارچی گوشت من معافی لوٹی درستہ نہیں جگہ بلے یہ ہمیں تحریک مضبوط بھی ہمیں کار بہر بھی ہمیں سنگتی مضبوط بھی ہمیں مہر زیادہ بھی ہمیں اسپیس مزن بھی روچ بروچ زیادہ بھی وجہ تو معافی بعد ملوٹ کو تمہیں بزرگ ہے اور تھی ردی ہم نے ردی وہ میں گے ماں سے اصلا بازن چے معاملہ تستم یک مردم ایسے ایک جیڑا سرا گپے سرا گپ وتی گپا داری کو پتا آئے تک بھی وہ ایک مردم سرپدی دے کے کوشش کا جدوجہد کا کہ بعد برادر سرپد بھی بلے آپ رات اسے وتی لمٹ کراس پہ قومی جنزا یعنی کہ ہر یک قومی گلہ را ایر بجا اور پتا اما گلر سے صحیح بوشو اصلا آ گلر کے تو صحیح گوش کا بے یا صحیح پیچر کے بے آئر بھی دوبارن کا بے اسی مطلب ہے تو قومی جنزر دوبارن کے نا تو مانا گوڑا برداشت تھا نبی کو کہ چکے یہ وڑے عمل سے بعد دارک بیگ بوٹی ہوں ہمیں خطروں ہر آکس کہ اگر منی منا رہا منی ایک ردے عملے تہا کسے اگر منی ہمکاری کا تو بزاں آہم ردے نا تو بعد چوشیں عمل کسے بھی کنگا بھی تو ہمکاری کسے مقام دومی چیز شیم ہمیں لوٹ ہمیں ضرورت محسوس کرنا کہ ادا میں تو کا زاو بات پبی کو بعد میں ایک دیگرے وس کرنے ما ایچ بھی نہ جانے با خدا ما ایچ بھی نہ جانے ما دنیا چما شانگ دیا نکا آئینی ٹیکنولوجی زانا چارا ہوں اینی ٹیکنولوجی ہوتی جگہ اینی زانتا ما چارا ما وطرہ پتا ٹولا وطی گنا وطی راج کو میں گنا کمپیر کرنا ما باز پشتا ہے میں نہ میں دستا میں ملک کے نہ میں دستا کوئی انچے ادارہ مضبوط انچے استوں اور ہما گل کے ادارہ جوڑ کنگے آئیرا ہم ما ایر بجنے تو ما گوڑا کنگے چے یار اگر میں براتن دوسرے میں سے ریکویسٹ رہا تھا اگر کسی چیزیں گپے کنگے تو اس پہ شو میں درست نہیں گے درو براتن نے درو گوارن نہیں گے جی پروجن اس پہ سے کہ برات اچھا پروجن میں برزا چیزیں میں نوش کو تھا عابد گوشی ہے کہ کرم شاہی کرنسی نہ بیتا کرم شاہی اور وعدے کے ماں پٹو پولکنے آوشی ہے کہ فلوس بیتو ماں کرنسی کو تھا برزا تو اسے ماں ڈی ایم بھی شیئر بھی کتا برزا دو چار کت کنے برات جی پرویز جان ماں برزا سے اقسما کرنسی ہے ماں سے شیئر کتا ایر کتا گو یہ گوشے کہ نابتا فلوس بلے برات سے عابد گوشے کہ کرم شاہی نام بیتگی گو تو اور ماں ایک دیگے نامے ہم اس کے نے کلدارے کا تو فالوس یا فلوس اگر بیتا یا کرم شاہی بیتا گو تو بھلے یہ کرنسی یہ پی جا رہی کو کہ بلوچ راجے کرا وتی ایسے نہ صرف بینکنگ کے سسٹم میں بیتا گو بلکہ نہ صرف بینکنگ کے سسٹم بیتا بلکہ پارلیمنٹ بیتا گو ایک سسٹم میں گون بیتا گو وتی ارتقاء تہا وتی ایولیوشن تہا سے جوانی وڑا دیم روی کن کا بیتا میں کہا نبیتا تو ایک مضبوط فوجی نبیتا میں کہا نبیتا تو اسے نیوی ایئر فورس اور آرمی نبیتا جوانی یہ میں تھا کمی بیتا گو جی عابد جان یا
انٹرویو عمودا ہوشی کہ بھائی ہما کہ کلاتے کرنسی نام ہما کرم شاہی یا نظام تو او کرنسی مختلف کرنسی ہما زمانہ کافی ریکارڈ ہستے جو کوئن ہستا مختلف زمانہ مختلف ہما کہ ہستا خان کلات ہر وقت بدل ینچی ہستا تو کوئن ڈیٹا بیس رہے کرے سر بلے جو ہم شامن بری ہمیں نام آتا تھا کسی نام کرم شاہ یعنی ویشت نظام ہے سیاست چیزیں رنگا ہے. جی پرویز جان. هاي ما چارتان برداشت ما جتگتان شرن دیگه سوالی انگا چست بھی شرن بولا یہ وسائل سائل میں انگریزا آٹما پنجابی وڑا لوٹتا ان نچکو بیتا بری ہمیں ترتیبا ترا معلوماتا نہیں ترائے اشفاقا جالا کسی آستن بیائے برزا مارا معلوماتی بدی ہے انما بزانی چیزاں وجہ تی راج قومی سرزمین تی ملک بلوچستان لوٹو پلو تو وتی جگہ بیتگا تھا تو کوئلہ گوشے بازے چیز گوشے کو بلکہ آوادہ سے ایک انیشیل اسٹیج ہے کہ آیا سے سروے کتگا آوادہ سروے کتگا اور ایکسپریٹ کرنے کے سے کوشش بلے تی زر تی تیاب آیا کارمز کتگوں مسی اس کتا آیا مطلب گوادر پورٹ کچھ ہوں یا سومیانی کچھ ہوں تو یہ شاہ کارمز کتگوں اسی علاوہ تی سے دو دیکھے بلکہ سہ دیکھے پورٹ بیتا چابارے گنا دیکھے پورٹ بیتا 15 پاس کے مرچی کوشی بھی گو آوادہ اوشا کہ یہ نام دیکھے بیتا تو یہ درو انگریزا کارمز کتگا یہ سرزمین تی وتی راج قومی بعض بلے ملک تھے آ کارمز کتگے تو یہ انگریزا وہ بعض بلے جو شی اور یہ درو ایکسپلوٹیشن تھا انگریزا چاہے ہندوستان اگر بلوچستان تھا مواصلت دو مزن نظام واضح کتگا آوادہ ایک تو ریلوے ٹریک آئی بچنتگا اور دومی سے ٹیلی گرام ہے کہ فوجی لحاظ تو کا یا معاشی والا سرا بلوچستان اچھا مکہ فائدہ زیرک بیت کت کا تو اب زیری کو تو ایکسپلوٹیشن بعض انگریزا کو تھا اور این چیرن پاکستانی پنجابی کے کہتے کو اشی تو گشگوں کے وارے نیا ربا کے 51 نا 52 سے گیس وعدے دریافت بھی کو این چیرن پددریج ان کے تی کرومائٹ جپسیم زنک مختلف اسے مادیت کے درگ الگ انتہا سے ٹیٹینیم پلیٹینم کاپر گولڈ مختلف یورینیم تو ادھروں کے اور حتیٰ کے تئی زر تہا ہیوی واٹر تک سے قدرتی دستیاب ملی طرح تو ادھروں تی دولتے تہا تی کا مزے پٹے اما گوات کے سے تی انرجی پیدا کرنے کو ایسا بات ضروری ایسے منک بھی کو اور نہ صرف یہ چیز بلکہ ایسے سولر سسٹم واسے باز تی اسے ویسٹ ایک طرح گراؤنڈ ہی گونے کو ادھروں تی اسے تی دولتے نا اور پدا مدہ فضا گشے یا گراؤنڈ گشے کو روٹی حوال سرا یا تو وہ شو چیزیں آتی اس سے بعض بلے ریسورس ہے کہ گواتے تھا اگر آسمان تھا اگر جہاز بالے یا زر سرا یا تیابے تھا یک میلے چیزیں یا ٹینکرے آئل ٹینکرے یا تی روٹے تھا مزز ٹینکر دے بگزا افغانستان نمگا یا سنٹرل ایشیا اور تی یورپے نمگا تو تی یہ تی دولتے ایکسپلوٹیشن آیا کتا وہ مرچی گیشتر بیگے اور یہ گیشا ایکسپلوٹیشن تھا تو آر سی ڈی شارع نامش کو تھا یہ تھی راج قومی سرزمین ایکسپلوٹیشن ہے کہ پاکستان ایران دوئیں کن گیا اور شکونا ترکی ہم ہوارے جی ما کلدار حوالہ اگر سمجھے ترکا میں حالتے کلدار ہے ما چونکہ بلوچ کہونے بطی ما وقت کی گوشتا ما کہونے ما ٹی جے میر ہے ہماری ہسٹری ہستے 17ویں صدی ہے نا تقریباً 17ویں 18ویں صدی ہے ایسی بلوچ ہوتی ضرر کلدار گوشا بلے ٹی جے میر گوشی کے ٹی جے میر ہے ادھر سوارت آنکھیں کلدار کہتے ہیں اصل تیر ہے بلے بلوچ ہوتی ما کرام سیر کلدار ٹی جے میر چوکی بلے تی تور سینے گے برات وہ انو برابر ہے نا
غلام تھا راستے نا ہاں برابر ہیں شر رہے ہیں اگاب جا ما جا مجھے کلدار ما ٹی جے میئر اما ابدمی صدی تقریباً ابدمی صدی آخر آیا کہ اشتمی صدی شروعات ہے ایک ڈکشنری بلوچی ہے نا عام چیز کی بلوچ ہوتی ہے کرنسیت سے کچھ کلدار بلے کلدار کرتے ہیں اصلا ما چے تیر ہے نا بلے بلوچ ہوتی زارار کلدار کچھ یہ ما ٹی جے میئر بل ڈاکٹر شاون وری شر کرم شاہی کچھ باقی وہ لٹو پولے تو پرویز گپا یا مارا پرویز مارا باہر بانگ میں ملک پولیتا ادھروں میں انگریزا کو نا نہ تو پاکستانی گجر لکھنے دم میں گجر وہ کاجارا مچے ترکیں وہاں فارسی ترکیں غلام تھا پیلا زندگی دہاں اشیا تاریخ تو پوانا نا 12ویں صدی سے گر دہاں کہ انگریز نیات کا یہ وہاں ما کستے ترکیں لتے چے رہا تھا پنجابی وہ پیلو زندگی میں لتے چے رہا تھا بولے ہمیں انگریز ہنچو بلوچ جو رسکے تو اسے کتاب ہے خاص سندھ وارا آنے مگر نوان تھا بولے کنکوسٹ آف سندھ تو نا وشی بلوچ قابضہ بلوچ قبضہ گیرا بلوچ جاہلا بلوچ ادرو مخلوق تو انچو بلوچ ہے ایر جنان تو وہاں کتابان سر اندازہ دی کہ یہ کیسے انگریز چکر کیسے جو رہا ہے نا ایشیا میں ملک کھولے تھا ہمارا باہر بانگ کو یا تو کہ گجر اردا تھا یا کہ پنجابی اردا تھا یہ ہمیں بعض مردم گوشا کلا کا معاملہ وقت میں کلا کا حملہ بھی تھا ہمیں فوجی ہمیں مستر ہم فوج تھا پاکستان یہ وقت انگریز تھا یہ وقت پنجابی نہیں تھا انگریزوں دستا آیا مہاراج جان ہمیں باہر بانگی یا غلامی ایک مزے دستے میں انگریزان بھی ہستے عمر سیدھا میں رنگا ہے میں تنظیم میں پابندیاں میں دست بستیاں اشارہ سپورٹ ہستے پاکستان اگر مرسی انگریزیں ہمیں کالنی پاورنا دستے کشا منی کلا پاکستان داشت میں تھا وطرہ بلوچ چکر پابندی مبا تو بلکہ بلو شہریں جنگ دات کا مسئلہ پابند ہے تو یہ بعض کماش وہ بلوچی گاپ راستہ کالونیل پاور ہوتی ہم کوچک داشتا یہ کوچک داشتی بارنی ورا گئے بارہ سنگت یہ دست مستر استا ہمارا باہر بانگیا مرسی میں غلامی مستر دست میں انگریز ہیں انگریز دست نبی تھا شاید ہمارا ہمیں بڑا ایشا غلام لگا ما طاقت تھے مثال انگو خان کلات ریاست ابھی تھی بلوچستان این مگر تو اتکن ہما ڈیرا غازی خان حمود یک وتی انڈیپینڈنٹ یک چیز استا بلوچن وتی حکومت یا تو اتکن پیلو ٹالپوران دستا ہے سندھ یہ میں گجرات کا چکے انگریز ہے بوٹ سے میں ہر دو علاقہ قبضہ کو تھا میں طاقت فروش ہمارا مسی ہمیشہ میں باہر بانگے یک دوں اما کستے کتو میں الزام دینے یہ دومی چیزیں پر یہ ہمارا بوٹ تھا میرے انگریز ہیں کمزوری نزوری میں ہوتی بھی تھے سر پہ دے انگریز اترے ہارٹ بڑا کتی چچو وقتا میں سرا انگریز حکومتی کتا ما چھتر لانچ کے چیز میں سے جم جوڑتے پاوجی ہوتی شوقیں ٹہیں تے سر پہ دے ادھرو نزوری کمزوری میں ہوتی بھی تھے ہمار چون انگریز آدھگرہ نہ بلوشن آو برو مثال یہ چیز انگریز وان تھا نا تو قبائلی سسٹم قبائلی نظام وان تھا اڑانگے وطا مت خان کلاتے دیما آتا لاتے سردار اڑے چرنے پوری مردم نے تا یہ چیز چن لانچ کتے ہیں آٹے ما پاوجی بٹنتے ہیں وسائل سر پہ دے پان تیر میری ادگے رو آدھگے تر برابر کتے پاکستان اچھیں جو رنیس تک مارا ہیچ نہ بیتا دومی ہمشے ماں وہ اتفاق نہ بیتے ہیں یہ وڑا مارا ہوا تقسیم دا تقسیم اکتا کمزوری بازی میں وطی بیتے ہیں چونا یا اڑے انگریز کے 7 سالت سرا حکومتی کتر ہیچ نہیں پتا پشتا ماندہ رو توما واتمائلی ما پسینگ دے کوار رائے دے اور رو چری واتمائ وڈولا کہتے ہیں تو یہ وڑا اکتا یہ وڑا مارا ہوا چارتے گے چن قبضہ کنا گیچی نا مارا چمے ایک قبضہ اکتے گے نہیں بائدیں ہیں اور طرح بیٹی ہیں نا نہیں انشاءاللہ یہ ناصر میں یار چاٹے میں اچھی تعلیم ہونا بیتا یعنی مرد مشہورات کا میں بڑا انشاءاللہ خیر بھی میں بلوچ قوم سار جالا نہیں دری قوم اندے موتی جنگا کنگا قبول کنگا پاکستان یہ لکھ بھی خیر دما قبضہ ہیں دگران زیر داستیں بلوچ ہوتی کوششہ کنگیں سارے جال نکتا انشاءاللہ اذا اصل ضرورت زن چیئن انچو پروجن توت یک جستے کو پتا
عابدہ ہم میں گپے جا اور ما درو ہمیں چیزا جیڑے گی نا دا ما تو ایک جستے کو کرنسی بھرے اور پاسپورٹ بھرے کرنسی بچر کہ کرنسی بھرے سے ما ایکر علم نہ جانے نا دنیا بعض دیمشتا کو بعض زیادہ دیمشتا معاشی تصور تک کت نکنے جانے معاشی تصور تک کت نکنے کو میں مخلوق سے دنیا تا یک پائلٹ بنے کو میں فخر کرنے لگے کو اور آ دنیا کے مگن دے اما دنیا تہا کما ہستے آودا شنی زالبول یا شنی مرد نا اگر پائلٹ بھی ہوں تو شنی وسا مزنے گپے نہیں یہ بعض دیما شت گئی ہے صحیح ہے بلے میں وہ سباز بالے ہیں گپی ماں زانتے تہا ٹیکنالوجی تہا کریٹیویٹی تہا بعض پوچھتے ہیں ماں تخلیقی معاملہ تہا ماں بعض پوچھتے ہیں اور یہ وہ سب پوچھتے ہیں کہ میں راج کو سے غلام آماچ ہے نا غلامی یہ تائیں میں ملک میں دستانے میں ملک سے قبضہ تائیں میں ملک بارو بانگے اور ادامہ بے اس پہ سے تا ما ایک تگرے سے ٹانگا یہ سوچ بکنے اور ٹانگا بچکے کے منترنچے گیشتر زانا اور ما سیاح تو اسے ردے یہ وقت عمل سے میں ردی سے وقت چولی جنگا بھی ہوں کہ طریقہ یہ نہیں ہے نا ماں اگر دا بے کوئی بھی گلہ سے میں ایر بجنا تو اصلا میں وطرہ ایر جنگا با ما ساری ہم گشتا ہوں ما مرچی بھی ما میں ریکویسٹ کرنا وہ منی بنا ردی بیتگا ممکن ہے ردی با بھلے منی ردی گنا کسے ہوار بھی کو تو آبزن کے آبی ردی کا من کسی ردی گنا ہوارا گڑا من ہم ردا تو یہ چیزیں ما باتیں بزانے اور وتی حیلو لے کے وتی ذرا وتی راج کو میں واسطہ میں بدے تو جوانے تو ہمیں گپا فلو بکنے ماں یہ کہ مرچی نوشت کتا کہ انٹرنیشنل پاور سننی کہ جنگ اللہ کے یقینے دھونے بازے نہ ایشا نہیں میں راج قومی جو معاملہ ہے میں چوں ارکتنے کو اسے ایج معاملے میں بجیڑے ہوں مارا طاقتور بھی گئی ہے یار اور طاقتور اما صورت کتکنے کہ ماں ایک جگہ بی کو ماں درما برابر یقین ہے ماں بلوچ ہے یار ماں یہ چیز سر پر بی کو جی وجہ سے جی وجہ سے اس واسطے کی وجہ جی پرویز جان تو چیزیں وشو لوٹی وہ جی پرویز جان ما یہ ابھی مگوشریں یہ پنجابی ایٹی ہمارا چام کوٹا پشکت ساری من گپی کو ہیلتے سرا ہمیں پاپولیشن چکا سے اسکیٹر آہدا ہیلتے سہولت جی وجہ آصف تیتوار منا پیدا گنے پرویز جان طرح پیدا گئے عابد طرح پیدا گئے ان نن مرکز واجب نیٹورک مسئلہ وجب جی وہ ہیلتھ میں راج کو سے ہر فیلڈ تا سے بالکل محروم ہے ہیلتھ تو ایشو ایسے کہ میٹرنٹی ہے ان کے زچہ بچہ ہے کہ ریشو بھی اموات ہے دنیا تا صومالیہ ایتھوپیا چے ہم جلترے بلوچستان ہے میں حال تشے کو کینسر بگوش کو کہ بغل چور کہ ڈیرہ غازی خانہ وہ بلوچستان تا سے یورینیم پاکستان کشی آئیے ویسٹ آئی فضلہ تھا پتہ مدعی ڈمکا یہ خاطرہ کہ بلوچ راج ہی ایسے بیماری آماش بی کو میں دولتا دوزی کا آئیے کارمز کا وطرہ لاپسیر کا پاکستان اور آئیے فضلہ تھا کہ آئیے ریڈیشن ایسے شکار بلوچی بھی کو آئیے کہ بلوچ علاقے تا سے ڈمکا دوڑ دا اور میں معلوم عہدہ سے کینسر آماج ہیں پلوشن تا کینسر ایڈ سے مختلف بیماری ایسا ایپیٹائٹس سے ہر شکل کے دنیا تاستے پلوشن تا تر رسی کو حتیٰ کہ پولیو دنیا تا آلاس بیتا بل پلوشن تا تر ملی کو جی پرویز جان مگا اسپیس تو کا میں نے کماش بچتگیں بادشاہ میں تو بیار بردہ لت سوال کرنا دومی گا پشن کہ غلام شریں کہ
بلوچ مچین پنجابی ایٹم ہمارا قبضہ کتا میں وزیر اعظم عطا اللہ بتاولی ہاں ان بلوچستان آزاد بلوچستان نے آخری سے اوپن بتا احمد یار خانوں کا میر احمد یار خان. یہ تو پاکستانی 70 پنجابی ہے شو پنجابی میٹم قبضہ کتا پنجابی قبضہ بتا ایٹم اولی اولی وزیر اعظم بلوچستان عطا اللہ نے بتا علاقہ ان میر احمد یار خان بیتا کو خان وکلات میر احمد یار خان بیتا کو. یہ 1948 27 مارچ 1948 اتولے منگل کو ہوا تھا کوئی بیتا کو. جی سمی جان. جی میں نے تو غلام بے بخش آنٹے میں تو ریکویسٹ عادت کا ماندر سال 10 گھنٹے تھا مؤخر پروردگان نوک انفارمیشن داتا کہ اطاولہ وزیر اعظم بلوچستان ہے بتنا پاکستان ہے دومی ایشن کے بلوچستان ہاں تو دومی ایشن کے یار ذکر واقعہ غلام چرنگ مردم چاری کہ دمشق علاقہ کیسے ایرانی ہما سفارت خان ہے آئیے سرا کیسے اسرائیل جنگ جڑپ آودہ کیسے ایران اما کی کمانڈوز بتگا مطلب ادا یا کامن سینس سے گپے ودیک بھی کہ ادا مطلب کمانڈوز سفارت خان تھا چیکنا تو ادا شین کے یک ظاہر یک بلائیں گیمی دنیا تھا یک بنداتی بتا کہ سفارت کارن تہا کہ کمانڈوزانی آہا تو ادائی گپ نشاندہی کن کہ یہ جنگ آرہ کیسے مردم سرپد مبی کہ اسرائیل یا ایران دمشق کے تہا یک جنگی بتا یہ جنگ تہا بلوچ جاگا نہ جاگی یا کیسے ہمسائے گے حیثیتا یا جنگ نزدک کی حیثیتا ما کہتا ہے تہا آئے گے حیثیتا تو بلوچ سرڈگار کیسے آوارے تو ادا کیسے مردم یہ جنگارہ چرنگا چاری یہ جنگ طرح محسوس نبی کہ عالمی طاقت یا عالمی قوت ہمیں نیما کہ آیا ہوتی روک تھا چیئے کہ یہ جنگ جند آگ ادا کو ایران سرا کیسے جڑپ ادا ظاہر تئی زمین کو آئیا کیسے جاگن جاگے یا سرا کیسے قابض ہیں اور تئی زمین کیسے آوار ہیں اسی مطلب ہے کہ یہ جنگ تہا ڈائریکٹلی کیسے تو انوالو ہے تو ادا یک چیزیں میں محسوس کرنا کہ ادا اما کے پاور کی دنیا تہا گوشک بھی کہ پاورانی جنگ بھی گوڑا ٹائم منی کنا ایشن کے بلوچ ہوتی جنگارا مزید شدت ویدن کہ انو یک جنگا یک شدت اختیار کو تھا گوڑا ای جنگارا کیسے دنیا ہے کیسے ہما طاقت دنیا ہے کیسے قوت ای جنگارا کیسے جوانی وڑیا ریکنائز کت کنا کہ ایز اے پاور تو اسے ہر وقت کہ جنگ کتا دنیا ترامی گوشتا کہ بلوچ ہوتا یک طاقت ہے یک قوت پیش بداری گوڑا کیسے دنیا آئیے نیمہ کیسے متوجہ بھی بلے جنگ بلوچ امیر انگا ہتکا کہ چائنا وڑے یک امپیریل اسٹیٹ ہے یا کیسے ایک دومی سپر پاور ہے یا یہ وقت تھا وہ تر ایک سپر پاور ملکی گوشی گوڑا سپر پاور ملک کرا کہ تو آئیے کیسے اما کے ٹریڈنگ یا آئیے کیسے ارچی کے ڈیزائن کو تکی میگا پروجیکٹ ہاں آو دا آیا نا پسپا کو تھا گو کیا جدائیں گا پہ کہ تئی جند قوت تئی خلافہ چرنگا استعمال بھی یا سوشل میڈیا یا دومی سیمی جاگا آن جتائیں مسئلہ بلے شے کہ بتکا آن جتائیں مسئلہ گو دنیا باقی پاورانی گوما کسے جاگا نہ جاگئی کسے نزدکی کام ایک آتر نزدکی کام کہ ای وقت تہا سڈنلی چیزانی آگ بلوچ جو در وقت ہمیں بتا کہ بلوچ دنیا تا اتر ایک طاقتی حیثیت میں رکھی نہیں گوڑا بلوچا وتر ایک طاقتی حیثیت تہا دنیا دیما کیسے نمودار کو تھا دنیا کے اندگائیں کہ اما دنیا پاور ہر چیز ہستا کہ عام ارچی ہوتی ملکانی تہا نشتگا ڈرون کیسے پلے کنا ڈرون اسرا کیسے جاگا ہٹ کنا بلے عام مخلوقات کے ہر جاگے مچی سیٹلائٹ سرا آئینی کیمرہ نصبہ آئینی کیسے ڈرون چکرگا آئیارا ہمیں طاقتار ہمیں قوتارا بلوچ فسپا کا بلوچ سرڈگار سرا کیسے انقلابی مجبوراً وتی کیسے ہم ارچی انجینئرز باں آئیے انویسٹر باں آئیے پیراملٹری فورسز کے باں آیا نا کیسے عام بازو کیسے ہم ہیلی کاپٹر نی سرا کیسے کشی مطلب یہ روٹارا پروٹیکٹ داتنا کا ہوتی مردمانہ بائی روڈ کا شد بکا ایون ہمیں ایئرپورٹ جنت کے بھی کہ موجود ہیں ہم گوادر تہا آئیارا کیسے کشت نہ کان دومی ایشیں کے دنیا دیوا ہمیں پاکستان ہے کہ قبضہ گیریت ہیں آن دنیا دیما جاگا نہ جاگئی واضح ہیں کہ دنیا تہا
ہر جگہ کہ ہما علاقہ ہم پلٹ کہتے ہیں ہما بلڈ تہا کیسے ہما ملکانا ہما جاگارا اما دا ریسکیو کنک بھی بلے تئی ارچی کے دنیا ملک یا دیگا کیسے ہمساگی ملک آن ترارا کیسے ریسکیو کنک لوٹاں یا ترا کیسے چیزیں امداد یا کمک کی را دیں آن تئی علاقہ نہ رہو بلے اما یہ کیسے ویڈیو ثابت مان درکراں کہ آن پنجاب تہا پاکستانی پیراملٹری فورسز آنی یا کیسے آئینی کیمپس آنی تھا فوجی کیمپس آنی تھا آو دا میں ساز و سامان بار بانٹ بھی گوڑا ادا کہ ہما ہمسائے گا ارچی ملک کستا مطلب عمان شکل بھی عمان تہا کیسے ہما کے رول ہے ہما ظاہر برٹش کیسے ہما انگا تک نشتا برٹش آودا کیسے اثر رسوخ کے یا برٹش گماما کمیونیکیشن یا ملک کے موجود ہیں تو تنی وحدیہ کیسے ما گشتنا کرنے کہ برٹش یہ علاقہ چاہے مکمل انقلاب تھا تو ادا کیسے ایک قوتانی نیامہ کے جنگ بھی شنید نیام جینا کے جنگی کے بندات بھی ادا بلوچ چرنگا متاثر بھی آیا بلوچ اتر طاقت نمناری نہیں بلوچ طاقت مظاہرہ نکا بلوچ کیسے ہمیں فلسفہ بلوچارا کیسے آخری تیرے گونے گوڑا بلوچ کے رمانی کے لئے دومی رانا پشنکا بھی گوڑا دنیا ہے کہ ہمیں طاقت ہمیں قوت اگا پوشتا کنزا گوڑا ہمیں وڑی طاقت ہے گندہ تو ادا بچار کہ یہ جنگا تو کہ گوشے کہ جنگ زی بندات ہوتا مطلب اولی رندے کے تو گوشے کہ بھی فلانا ملک کے کمانڈوزن سفارت کانے تھا شیخ تا آیا ملک کے سفیر نشتا یا سفیر سیکیورٹی واسط کا کمانڈوز ادا ایران چاہی کنا ادا وڑا کیسے اسرائیل رہی محسوس بھی کہ منی خلافہ یا پلاننگ بوگا منی جانا کہ کیسے مکمل تیاری بوگا چاہے کہ ایران گمائی گپ مدرا گپا سرپدیں کہ ایران پوچھتا مروچی چائنا موجود ہے مروچی رشیا موجود ہیں زی ہم کیسے برٹش طور سامنے بتا کہ من ایک اتحار قبضہ مکنا روس ادا کیسے جرمنی ادا فرانس وڑے ملکی شاید ہوتی پادا اربکان گوڑا منی اما ناپوسیتا آیا نا کیسے نقصان رسی گوڑا آنی کیسے ناپوسیتا نا کیسے فائدے نہ فائدے ایسا ڈگارے سر چسکنا چیکہ جنگی حوالہ عسکری حوالہ کے تو چارے دنیا تہا ایک اتہ تہا زمین کیسے اہمیت عامل ہستے ہیں اور دنیا ہر کیسے گوشے یا ایشیا کے کنٹرول کرنے کا واسطہ تی واحد ٹیکنگ کے تو اے نیما کیسے خلیجہ را گلفہ کنٹرول کت کنے دومی نیما کیسے اسٹیٹ آف سومالیہ آئیے تو کنٹرول کت کنے کہ آ نیما کہ اچھی کہ ایدیما کے درکپے مطلب ایدیما عمان ہیں تی بحر ہیں تی قطر ہیں تی کویت ہیں ایدیما کیسے گلف کیسے کھانتے پر دومی نیما کیسے یا اپوزٹا کیسے طرح ایران ہے ایران آدھا کیسے آئیے روٹانا کیسے تو داشت کنے آئیے دومی نیما اسٹیٹ آف ہرمز ہے بتکا آنیما ہم کیسے چیزاں کے ویسٹرن پاور لوٹاں کہ آن تی کنٹرولا بیت ہے چیکہ آنیما ہم کیسے ویسٹرن پاور لوٹاں کہ ماوتی اما روٹا را کیسے ماوتی وڑا استعمال بے کنے دومی نیما کیسے انڈونیشیا ہیں کیسے ملیشیا ہیں یا کیسے تھائی لینڈ ہیں یا فلپین ہیں آدھے ماں کیسے روائے آسٹریلیا گوڑا اے جاگہ تہا کیسے تی گواد رہیں گوڑا اے ٹیک کے سرا کیسے نندک دنیا ہے کہ ہم عسکری کی طاقت کے دم موجود بھی گوڑا من سرپدمہ اے روٹا را کیسے دراہانا پروٹیکٹ خود کا تو اے جنگ تہا اے جنگ کیسے ہمیں کا تیزی گما پیدا کیں کیسے تو مجھے تھرڈ ورلڈ وار کیسے پیدا کیں تو ادا کیسے ولوچ رکھیں نا من سرپد نہ با اے وقتانی تہا اے آلاتانی تہا کہ یک کیسے کرٹیسائز ہے جوہد سرا کرٹیسائز ٹھیک ہے یک حدیہ تک کہ تو گوشہ کہ جی اما تنقیدی کہ تو تی ما جائزہ گرہیں بعد ادارتی حوالہ ہمانی جائزہ گرہیں بھی آنی تہا نزوری کوتاہی کا شک بے پاں کہ کجاں غلطی ذکیں کتا چیکہ تو تی گوستا ایر کنے پدا تی آو کے تی باندھا تے کیسے فیصلہ کنے تا وقت تی گوستے سرا اسٹڈی مبی تی گوستے سرا چمشانک مبی تو تی آو کے باندھا تے فیصلہ کت نہ کنے تو ادا من سرپدما بلوچارا وتی کیسے اچھی وسط تہا اگر ادیے کتا کیسے بارو بانٹے کتا پرشتو پروشے کتا اے وقت تہا من سرپد نبا کہ بلوچ نیام دینا یا بلوچ وتی نیام یک جنگ ودی بکا اگا بلوچ اما قوتاں یا اما طاقتاں یک جنگ کے ودی کتا بڑا سرپد بگو کہ ویسٹرن ورلڈ کہ ہم بلاک کے نیما کے بلوچ راو گائیں یا بلاک کے گما انٹرسٹ کیسے بلوچے موجود ہیں گوڑا یہ بلاک کے مردم نہیں گوڑا جاگا نہ جاگئی ہے کیسے اما یہ کہ ہم کیموفلاج ہیں یہ انٹرسٹ دگے نیمے کیسے ظاہر بھی گوڑا کیسے جوہد خلاف ہوا یا اسٹرگل خلاف ہوا کیسے لکھی
gura an johdara ya kesen jaga na jage tawanda anchu sangat yala ke gab jataga ke awami taakatara awami taakat kese ama taakateं ke तई जोहदकारारा शहरानी था अर्थ kan तई जंगारा kesen बजाय kesen कुआनी था स्ट्रीट फाइट अर्थ का मरुची जोहदकार चरंगा kesen तकलीफ कशाना ये जोहदकार kesen वतारा कुजा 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 तक सरकना वती kesen अदपा निशाना कना भले अम्मा अवामी के कुवत ताकत मुकम्मल कैसे आई अमरादारी बिका हर छोड़ा अंदर बे जागनी जागे अवारे भले एक विषय की चीजें कैमोफ्लाज हैं या कैसे अंदर में नम प्राइवेसी मौजूद है भले अवामी कैसे में ताकत के दर के अवाम आयरा उती तहा जागा देगा अवाम आइए तहा आयरा कशगा अवाम आयरा राशन प्रोवाइड करेगा अवाम आयरा कैसे शपे वापी नगा अवाम आइए वास्ता कैसे उला के या सवारी दरगी जगह अवाम आइए वास्ता राशन या वरगे बंदोबस्त या सिस्टम एक कैसे कुछ तो एदा मन कला ये जंगा अवामारा कैसे नजूरगी अवामारा आएगी बाकायदा कैसे होती अमा जंगी गलाना कि अमा जंगी गल कि मरूची अतना यक ने में कैसे एक इत्तेहाद ये सरा उछता था अमा इत्तेहाद नहीं कि यहाँ सिंगल कैसे एक आर्मी नहीं मानता भले आने दरमियाना यक ब्राह से इत्तेहाद मौजूद है बुतका बांध आते हैं कैसे सिंगल आर्मी कैसे हमें भी तो आगा कस्ते गुशी के जी मन ई रेसे तहा दुनिया बार नजूर ई रेसे सदार नबा मनी केना गुड़ा ई रेसा पश्त कपी ए वक्त तहा आगा कसे नश्ता के जी मन जागा ना जाएगी डिक्टेट करना या कैसे मखलूकात मोबिलाइज तो गए आयर डिस्पर्स करने की कोशिश करना कुड़ा कौमी हवाला तावांदा कुड़ा आयर हमारा दरगी जगी एदा कैसे मावती मसीद तो नापानी सरा कैसे मा सोशल मीडिया सरा गब बजने मनी कल जवान जी बेबख्श के मां कोस्ट हम अंदगा वाले कि डॉक्टर साहब का डॉक्टर होती का पायर का बाकी मनी का पावेश था सलामत बात है सलाम बात है ब्रत डॉक्टर एगन शिपिश में एक चीज़े को नक्शा कशे के कोशिश की ना जोत करने के नक्शा सीसरा ब्यार को और शॉर्ट बेकने गप्पा दमस्कसन शिपिश में गप्पे बिल्कुल खुश हूँ कि अमेरिका तहा अमेरिका मखलूक अवधा के तो अस्तु समझन आई मखलूक और दिगे एक मखलूक से इजराइल लगे हर दो वती समाज तुका आज ये समझ तुका दो पहलू अस्ता है एक पहलू हमें कुछ है कि इजराइल आर भी कंडम करने के तो से फलस्तीनी चुक्का कोशिश के को भले आई गुना ये हर दो नेम का इनके अमेरिका तहा वेस्ट तहा और दिगे ये वत इजराइल तहा ये मुत्तफिका कि मजने शैतान ईरान है वादे क्या कुछ मजने शैतान के ईरान ने अदा एक मसला भी जिला दिलचस्पी था कि इजराइल तो का मैं समझूं कि 60% या 62% तो कुछ को 60% तक ये कंफर्म है कि कुछ के फलस्तीनी ये दुनिया रा ये साबित करने का बिल्कुल फेल बिता कि आ से प्रॉक्सी जोड़ नबा तावादे फलस्तीनी वक्त ये वती ऐसा हमें सरजमी आओ ये चीज़ साबित नकना के या लायक वती मुल्क बनाने के फलस्तीनी मुल्क से मारा कबूल ने लेकिन टू स्टेट ऐसे थ्योरी आइए नेगेट कर गया इजराइल 60% पॉपुलेशन जबकि 40% या 38% गुशों के गुशों के ने ये वर्ड ने ये फलस्तीनी स्टेट तो अपने बरन को जगह फलस्तीनी खली ने अरब स्टेट भी नवारा और अरबन गुना हमारा शरीर ताल्लुकात किए और हमें पे अरब भी चढ़ गए कि मैं फलस्तीन में इजराइल गुना शरीर ताल्लुकात बिकने को नी मामला तब ये पिता के कि लिबनान है सीरिया है पता तो गदे ते उर्दन है हमें पूरा पट्टी गो ईरान है बेरे हारमूजा पूरे अरबिस्तान बेरे हारमूजा के बलूचिस्तान तक है तो बलूचिस्तान बिल्कुल धीमा से रेड सी है रेड सी पता अफ्रीका को तो लिंक कंगो सूडान है एथोपिया है इधरो और पता सोमाली लैंड है दा बाद जेड़ा अस्तंग दा नी एदा भी उतीज है शक्ल ता तो गंदे के उत्तर पुत्रे अस्तगो और दा दिगे जेड़ा हम अस्तगो तो मिस्र बिका या तो अफ्रीका बिका या सोमालिया बिका एथोपिया बिका सूडान बिका या ईरान और एदा मजने ताकतानी से एक बाज बलेन से जंगो जेड़े अस्तको ई जंगो जेड़ा ता
یک صفبندی سے چائنا اور رشیا گونا ایران اواری اور بعض کسے اواری ہے بے بکش کو یار کہ یہ اواری تا ایران تو وقت بچا خلی ایران مت رکشا ایران طرح سے میں سیریا کے تو دمسکس سے تو یہ سفا کانسر کا حملہ بھی تگا ای تو وقت کمانڈر یقیرند نا بازرند ایرانی فوج جنگ بھی تگا تو ادا آئی فوج چیک نہیں گیا اور پتہ تو کئے دا تیسے یوکرین تو باقاعدہ سپلائی کنگے جو ڈرون ہے شکل تھا مختلف ویپن شکل تھا ایران سپلائی کنگے رشیا را بنگے ایران اوتا سے ویسٹ خلافہ یوکرین خلافہ نا وسیم نا او آج صفے خلافہ کے اوتا امریکہ ویسٹ ان کی یورپ اور وط یوکرین ہے آ صفے خلافہ رشیا کو نا وشا تو گندے کو امدا تو پتہ ایران گندے کو ساؤتھرن چائنا ملائکہ اسٹیٹ تو کا اسٹیٹ آف ملائکہ تہا بھی تو ایران تو چائنا کو نہ تو گندے کو ویسٹ خلافہ صحیح یہ درو جیڑے تہا یک دگی جیڑے اضافہ بیتا کو آج اضافہ سے تاجکستان تاج انی کے روس تو کا ماسکو کے حملہ بیتا آ ماسکو حملہ تا سے داعش نام پیدا کے کراسن کے داعش ہے یہ کراسن کے تھا پاکستان چکر حد تک سے نمال بٹستو کو شی پٹو پول کر گیا دنیا بازی طاقت ممکن ہے نا سر بیتا بھی کو اور بھلے بازے سے میڈیا پرسنل بازی چیز پٹو پول الگ ہے کہ پاکستان اشتو چے انوالومنٹ ٹیسٹ ہوئی آئی ایس آئی چکا انوالومنٹ ٹیسٹ اشتو کا بھلے تاجکستان سے انوالومنٹ ظاہر بیتا کو نہیں تاجکستان کو کوئی ہم صفحہ اوشتا تھا تاجکستان صفحہ اوشتا امریکہ ہے رشیا خلافہ تو اسی مطلب گوڑے یہ بنی گو کہ دنیا اما طاقت ادامہ نما لینے گپی یاد کے کہ دنیا طاقت سے یک وادے ریسورس سے جنگتا امکر سے قویبا کہ آپ ملکن ورگا لگیں گو اور طاقت اور ملک ورگا چیرن طاقتور دومی طاقتور خلاف اوشتی کو نمودار بھی کو مرچی اما سب بندی تا اما طاقتور دومی طاقتور خلافات کا بھلے یہ جنگ منع نہ لگی ہوں کہ ما تھرڈ ورلڈ وار بنداد بھی نہ منع جو لگی کہ تھرڈ ورلڈ وار بنداد بیتا کو ہائیبریڈ وار شکل تا ہائیبریڈ وار ایشے ہوں کہ تو پروکسی شکل تھا جو کہ تاجکستان کے آواری گندے بیتا کو تو یا یوکرین تو جنگ گندے کو تو یہ ہائیبریڈ تھا تو اسے معاشی سماجی یا پروکسی شکل تو دفاعی والسرا مختلف تو چیز گندو سوشل میڈیا تو گندے کو تو یہ اور میڈیا ہوتی الیکٹرک میڈیا الیکٹرونک میڈیا پرنٹ میڈیا یہ درو چیز آوارا یہ درو چیز آواری کو نا اور ہمارا بینکنگ سسٹم ہی اسی تہواری ایک ڈگری خلاف ہم کہ کوڈ ہے ہم کہتی برکس ہے ہم تو ورلڈ بینک اور بعض چیز ہم ہوں تو یہ بعض بڑے کلیش ہے دنیا میں بیگے یہ کلیش مین تھا میں قومی ایشو ہے بلوچ آزادی ایشو ہے بلوچ آزادی مسئلہ رہا ماں چکر سے سرپدے ہوتی بطور بلوچے کا آئی تا مارا چیکن کی اور راج اکر مزنے کے جنگ چڑھتا یہ راجانی جنگ بچا ماں کجام صفا برے گو یا کجام صفے سے کجام طاقت دیما ہوتی جیڑا ایر بکنے کو یہ مارا ایک جگہ سر ہوتی چم شانگ دے گی لوٹی کو تو بالکل صحیح کو کہ تو ریلا کہ راج قومے کے مدد کے ایسے کومک کے صوبہ کے راجی جنگ سے کنواں سے دکے کے شارہ رسی کو تو بزاں کے عودت تئی جنگ سے تقوی زیر کے طاقت زیری گئے وعدے کے جنگ طاقت زیری اور تیز بیانے تو عودت دشمن پسبا بے گئے یہ وعدہ مارا گیشر سے وتی راجی جنگر آئیونا ہم آواز بیگ لوٹی کو اور یہ درو معاملہ تا درو جیڑے تہا ماوتی راجی درو براتنا گوارنا ما سرپدی بدے کو دنیا جیڑے سے میں ڈسکس بکنے کو اور وتی راجی جیڑے میں ڈسکس بکنے کو اور امودا کے میں ڈیفرنسز با ماوڑا امی میں نے تہا وتی ڈیفرنس تا ہوں صحیح وڑا موتی راجی گلن دے میں خود بکنے کو میں تا یہ باتیں بیوی کو تو یہ درو گپا امدا ایر کرنے جی ڈاکٹر بلوچ اگر تو گپے کریں لوٹی بابت منت اور میں براس جی جی غلام علی آواز آئے گا جی شوق سر پیدا کے براس
جی ما hame mashagaloota ke baas chalet ke embassy taha वहाँ के कमांडोज या फोर्सेस अच्छे लोटन असला गप्पीशन कि जो एम्बेसी या काउंसलेट आ जाएगा या हाई कमीशन जाएगी जाएगा कुछ अंतर ये के हर कुजा मुल्क है वो हमा मुल्क एम्बेसी मतलब हमा मुल्क का जमीन फॉर एग्जांपल यूएसए एम्बेसी पाकिस्तान है यूएसए एम्बेसी चाइना तो आधा टोटल अमा यूएसए अमा मरीन फोर्सेस असतं आई टोटल सिक्योरिटी आवती अवत कनन तो ये मतलब अमा एम्बेसी कॉन्सुलेट के असतं अमा मुल्क का टेरिटरी फॉर एग्जांपल अगर हम इसराइल अगर ईरान सफारतकारी सफारतकार सर हमला कुत्ता तो एशिएशन क्या ईरान सर हमला कुत्ता ना तो ये गोशगनबी के शाम सर हमला है ये गोशगनबी के ईरान सर हमला है तो गपेशे ये तो बन ना ईशान एजेंसी यानी मर्दम ये एम्बेसी अंता के दुनिया होना सिर्फ हमारा वती चे कनग इजाजत अस्त लेकिन डरना के दरका गुड़ा मा सिर्फ एम्बेसडर और आई मा के मा कारकनों का होना डिप्लोमेटिक इम्यूनिटी अस्त ना तो यक मसला ये शन दूनी ये शन कि बलूच ये टेम बता बहुत अच्छी पुस्तक तो कई करा शो तक दुनिया आता ये टेम मजा मजा ने ऑर्गेनाइजेशन असता यूएन या वगैरह तो ये टेम बता मना मनी जिंदा रजाती वाला हमें महसूस हुई कि दुनिया के वास्ते कि एनफोर्स डिसअपीयरेंस रियासत ने मगा या एक्स्ट्रा जुडिशियल किलिंग ने ईशान सरा दुनिया सक मतलब गहरा या उन चमने रन तो आवाज मतलब ये चीज खराब तस्वर करना सक वाज खराब तस्वर करना तो ये बता भले ही चीजें मुल्क गिंदगा खरावनी एम्बेसी दास्ता उनी एजेंसी दा कार कनगा उनी दुरुस्त चीज और माली मस्त लेकिन ये बता बलूच अच्छी हमेशा क्या होना बार बार रहोगी टैकल कनेगी पुश कनेगी के अम्मा गुना ये मसला था और ये यक कम से कम दुआएं के राज दोस्त तंजीम पार्टी है एज ए बलूच हमें रिक्वेस्ट करना हमें दस्तगुजारी करना कि आप आयदे ये बता हमें एक्स्ट्रा जुडिशियल किलिंग और एनफोर्स डिसअपीयरेंस सरा एक बलाय मुहिम चलाना ईशान डेटा मेटा दुरा पोती करा चेपे करना और एक मुत्तहिदा प्लेटफॉर्म सरा कम से कम ये मामला सरा दुरुस्त मुल्कानी एम्बेसी काउंसलेट और हमारे के ह्यूमन राइट्स ऑर्गेनाइजेशन ईशाना बार बार हमें डाटा सेंड पे करना और ना बार बार हमें गोशा भिजन के शुमा ईशान खिलाफा गोमा साथ बदे और ये मुनकर जो मसरा कब्जा करता पता के यक चाहिए बनी कनेक्शन बनी गुना पता तो हर मसला होता ये कुर्ता करना ना तो दुनिया पैसे के अवली सरा मर्दम यक अमा के स्टेपे जरूरी उड़ा मनी ख्याला में स्पोर्ट डिसअपीयरेंस और एक्स्ट्रा जुडिशियल किलिंग ईशानी सरा ज्यादा से ज्यादा आवना फोकस बदा और आवना बार बार पुश पिका आवनी करा वती अर्जा बार बार बेबा आवना बार बार हमें एहसास दिलाने की कोशिश पिका के ये भी मसला एक बला मसला है और ये मसला नूने ने ये चट तारीखी मसला है हमारो चक पाकिस्तान मसला कब्जा करता हमारो चाही إذا جانا कोशा को जो कत्ल गारत स्टार्ट करता तो ये दुरुस्त चीज नहीं सरा बायदे आओ ना कमो चमशांक बदे और आओ ना हमें का मजबूर पे कना के आबी एक नया वक्त या गोन तावार बेगम तो मनी अर्जमे शत मन्ना तो जी सलाम वते बरात तो सही कहो कि हमारे टेरिटरी में अमूदा के एम्बेसी भी हो ये टेरिटरी भी को ऐसे ही है और इधर तो ये हम गिनते हो कि ये ईरान इसरा के हमला बिता को ये सीरिया तहा तो द सीरिया इन्वॉल्वमेंट द ईरान वती मौजूदगी ये फोर्सेस है मौजूदगी तो इधर एक इंटरनेशनल नॉर्म से वायलेशन के बैगा गंदे
إذا هم تو گندگا بیگوں کہ اقوام متحدہ وتی نزوری ہم پدر بیانے نا کہ آج تک سے نہ صرف اقوام متحدہ بلکہ یہ سلامتی کونسل بھی ہے. جی سمی جان. جی غلام منتوار نچو ڈاکٹر گبجا کہ ہر ملک کے تہا سفارت خانہ کے سام ملک کے ٹریٹری با اسی تا اچ دور آئے نہیں بلے یا گپ پیشیں کہ اسرائیل نزدیک نندا کو آئیر ہوتی سفارت خانہ یارا آرمی بے سے جوڑ کنا ادا یک کوشچن ودی بھی اسی مطلب ہے کہ یک تیاری کنا گائیں کہ اسرائیل خلافہ یا اسرائیل محسوس کنا گائیں کہ منی خلافہ یک سب بندی بوگائیں جنگے بتکن کیا قوت چائنا شکلہ بھی یا کہ اس نے رشیا ہے آئینی کوشش ہمیشہ کہ ما ایران آرہ ادھر آبدی آستا آستا کس نے ایران اسی طرح کہ اس نے مداخلت بکا ایرہ یک جنگ یک پاور یہ تہا بہتے تو ظاہر ہے آن قوت کے محسوس کرنا کہ جی ادھا انچو مطلب یوکرائن مثال بزرگ یوکرائن دیگا چھے جیڈائی نیستنگ رشیا نا سیم بلڈ سیم ڈی این اے اور یکی نیشنی زبان یکی نہیں اور چیز یکی نا بلے آودہ کہ یو این اے اقوام متحدہ یا کہ اس سے باقی چیز کی آئی دستہ دیکھ باں تو ادا سوری نیٹو ہے گوڑا نیٹو ہے آئے گا یہ کیسے توری کہ نیٹو ادا آگ اور نندک نیٹو ہے کیسے رشیا سر چمشان کیر کنک وہ اما بالا یہ علاقے نہیں سرا کہ آودہ یوکرانے کے اما ایٹمی کے پلانٹ بتنگ اما آودہ نندک ایگا پائی روشنہ بھی اما پورٹ ہیں کیسے گوشے آئیر استعمال کنک تو ادا رشیا بعض جاگہ کیسے داشت کنا تو ایک آترا رشیا کیسے چیزاں چاکو پندہ بھی تو من سرپد بن کہ مروچی اگا اسرائیل اگا یا ٹیکا کن اسرائیل ہمیں بڑے تریٹی محسوس کرنا گا اسرائیل ہم محسوس بھی کہ ادا منا جاگا نہ جاگئی یک تریٹی مرچی نہ منا باندھا تریٹ بھی تو پرچہ تریٹ مرچی میں بھی چھے کہ آئیر ویسٹرن پاور ویسٹرن بلاک کستے اسرائیل کو مگونا اور اسرائیل کستے آئینی علائیے وائنی نیشنل علائیے آروڑا کسنے اسرائیل را یلن نکنا اسرائیل کو امرداری کنا اور امریکہ بھی باندھا کسنے اروڑی واقعی بھی امریکہ کسنے فورس ہیں عام براہ راست کسنے رو اسرائیل تانندی اسرائیل را کسنے کمکاں اسرائیل را جنگی حوالا کمکاں عسکری حوالا اروڑی کسنے کمکی بھی اسرائیل رکھاں تو ادا کسنے گوڑا یاد توشن کہ ایران یا کی قوتاں چرنگا کائیں کہ ایران را ڈائریکٹلی سپورٹ کنا آگا اوپنلی کے دی مارا تھرڈ ورلڈ وار ہے تو گوشاگا ہے ایز اے ہائبریڈ گوشے ہائبریڈ وار وہ بندات ہوتا بلے ہائبریڈ وار وہ اشن کے چو خاموشی سرب ہوگا بلے ای ہائبریڈ وار ایکسپوز بھی ای ہائبریڈ وارا کسی جاگا نہ جاگئی کسی متاثر بھی اگر یہ ہائبریڈ وار ہے تاہا گوڑا طرح محسوس نبی کہ چیز چرنگا کسی داخل ہوگا گوڑا بتکان کہ ای جنگ جاگا نہ جاگئی کیسے تیتا کہ چیا کہ 9/11 واقعہ چے بعد انچو یاروچی سنگت تو نکلا اماد جانا گاب جاتا گا کہ بلیک واٹر کیسٹن شالات کا بالکل سنگت گا پہ گم اتفاق کرنا کہ اما 99 کے بعد اما 2001 چے بعد گوڑا کیسٹن 2000 اما 4-5 ٹیمبا یہ ٹیمبا کیسٹن تر شالے تاہا گا رکشا والے دسکپتا ہم کیسے بلیک واٹر بتا پاکستان آرمی امیرنگا پریشان بتا کہ بلیک واٹر کیسے مخلوقات منی تانچو داخلے کہ یہ مردم کھایا اور مردم کیسے بتکان کیسے سوری بتکان کیسے منی تی اس کے مردم بتگاں بلے آئینی کیسے پلوینٹ کیسے انگلش زبان اگاب جنک تو آودہ کیسے بولان میڈیکل کالج دیما کہ آودہ کے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن بتا آنی چمشان کی بتا کہ بلوچ چیک بشی کیا ہے اماودہ رکھ ہوتا اماوڑی جاگان اشتگاں کہ آودہ بلوچ لے کہا چھے کیسے ما سرپد بوگ لوٹے بلے یہ دورانہ تی یک واری بندات بتا تی وار تی جنگ کیسے یک بتکان ونڈے شکلی تا بتا ابتدائی مرلے تو کا بتا بلے مروچی تی ہمیں جنگ یک انچے جاگئی سر بتا کہ تی جنگ مروچی دنیا ریسے تہا تو گون ہے
Aga kase gushi aga to wati kerra ma jangara awada kese makluki ke account naka a maklukatum manadana chole makluki ya a degwadi jange dema mazid aga karagluti jet tayara helicopter jagana jagai kese baldam bare बाकी अगा जंगे के में शिद्दतें या कुवतें इशियर जंगी गल कैसे देमा बरा गया जंगी गला जवानी वड़िया कैसे मुनज़्ज़म तरीका या कैसे चीज़ां ने देमा बढ़ता मरुची दुनिया या मा के ताकतानी या मा लोट है आ लोट सफा उछता था आ लोट सफा ये वास्ता उछता था कि चाइना वड़ी कुवते कैसे दाश्ता बलूचा दोमी वेस्टर्न वर्ल्ड कैसे अलल ऐलान गुशगाइन के जी वेलकम कि तो गोमागनंदे गोमा की या चाइना शक्ला भी या पाकिस्तान या तनी वहदिया कस नजम कुजाम बुला के मर्दुमे अंचु संगत गुलाम गुशगन दुनिया आई सरा पट्टपोले कनगाई के जागन न जागे आई यार कैसे बुला के तहा चीजें न चीजें के अंदर बे अंचु के ब्रेक के जोड़ बुतगा कैसे चाइना हा जोड़ को तगा उड़ा ब्रेक के गोमा कैसे ट्रेड कैसे दर्शन सारी पाकिस्तान और रशिया गोमा कुता ऑयल कैसे पाकिस्तान को रशिया गोमा दौरता तो ब्रेक वाला कैसे शरी मामला पाकिस्तान जहन आस्ते कि पाकिस्तान आम बुला के मर्दों चे के ब्रेक जोड़ बुत ब्रेक के कैसे नामत बोले पाकिस्तान शुत रशियन करेंसी सरा डायरेक्टली कैसे ट्रेड को तो अमेरिका रशियन करेंसी को मैं ट्रेड को दो मी रोचा गुशी के जी व्हाइट हाउस से मुझे फोन नहीं आया ठीक है ना तो एदा कैसे दुनिया ताकता या कुवता कैसे आयरा में इशारदात के तई हैसियत है नहीं अगा तो ये नहीं मरा हुए मरुची हम के कसे गुशी के जी में पाकिस्तान को दुनिया ताकता नहीं दे में पाकिस्तान उतर मानना रही नहीं दुनिया ये ताकता आ यार कैसे हिच बड़ा हिसाब न करना हर वक्त रशिया भी बल्कि खतरा महसूस भी के रशिया मर्ची बित का लाई भी वले रशिया जी कैसे तालिबान नी आगो निंदागो रशिया कैसे रोशक इद्राही कारण रशिया हम जा के कैसे पाकिस्तान को तगा चेक जी रोचा तो आम बुला के मर्दों में थे तो अमा कम्युनिस्ट बुलाकारा या सोवियत यूनियन बुलाकारा आइए कैसे एक्सेप्ट को तगा आई को मनिष्ठ गए दोमी ने वेस्टर्न वर्ल्ड बुलाका आइए कैसे इस्लाम वाला के अमा कार्ड है या की दोमी को बंद हो के एक आतरा के मुशर्रफ वाला वाक्य कहते हैं मुशर्रफ पे एक अप सरपद्मा की मिरी एक अप सरपद्मा के असे तहत सराय भले एक आतरा कैसे आइए रंजगा ये पांसी देगा तैयार न बा क्या सरपद्मा के में आर्मी है या ये कैसे मशकल है आन दुनिया ते दिमाग मु जागा न जागे एक्सपोज भी थोड़ा बांधा यकी कैसे अकाउंटेबल भी एक आतरा कैसे माना गया था तो ये जंगारा कैसे मन सरपद्मा की जंगे बिंदात बिता एदा बलोचे बलोचा कैसे हमें रह से तहा हमें जोहतकारे आई कैसे तरह मना रही था मरुची दुनिया हर जगह के गुशे बलोचे सरा कैसे डिबेट भी गुड़ा आवदा दोस्तन चे सारिया बलोची की हम ताकतें अवामी कुवतें के डॉक्टर मारंग बलूचे को मगोन बिता आइए जकर भी या यूरोपीय पार्लियामेंट भी या अमेरिका कांग्रेसमैन भी हर एक की भी कैसे आइयरा वजाहत का और आइयरा बाकायदा कैसे जॉन मैकडोनल्ड द शक्ला भी या कैसे ब्रेड शेयर कैसे शक्ला भी अमेरिकन कांग्रेसमैन है इद्रा कैसे द्राय चीज़ा ना कैसे वजाहत करना और अमा तकलीफ पर वजाहत करना कि अंचो डॉक्टर को के डिसअपियर्ड मसला दुनिया तहा डिसअपियर्ड कैसे वर्क आर्मी ना मालूम है कि ये मर्दों गिफ्तगा जेल तहा है फैमिली ना हाल दें कि इशियर में चीजें वास्ता होती इदारा नहीं क्या बोलता ये कर सवाल जवाब इतना इदारा ने घुसा भले तई कर डिसअपियर्ड कैसे अमा शक्ल या मस्क है एक खातर मसक के कि चेस कनक भी तरह मालूम नहीं फैमिलीज अना मालूम नहीं वो हमा इदारा की चेस थे ना इदारा एक अप्पा मकन कना मरुची राशिद हुसैन कैसे जंदिया चेस कनक भी यूनाइटेड अरब एमिरेट से तहा भले यूनाइटेड अरब एमिरेट सा किसी शारजा इलाका तहा चेस कनक भी शारजा कैसे वतारा गुशी के मन शरई मुल्कियां मन शरई स्टेटियां के मनी करा अल्कोहल बान अभी मनी करा होटल नबी मनी करा दुनिया कैसे दोमी सेमी अमा याशी के दुबैया मौजूदा आइए सर अमा मकन कना शेख कासमी गुशी भले अमी स्टेट तहा अमी स्टेट तहा के चेस्ट भी अमी स्टेट के यक नेमे यमना बलूचार जंगा के रादांगुड़ा होती वेडियो जारी का वेडियो ता एक गुशी के बलूच कैसे अरब नस्ल है वो यकी कौम में माओचा बलूचा जुदान एकात्र के बलूचा तो मरगा रहोगा तो बलूचारा कैसे एज ए कार्ड कैसे प्ले कना गरबे आवदा कंते भले एक अप्पा कैसे मकन को तनका कि राशिद हुसैन गुड़ा बलूचे इशियारा कैसे तो पाकिस्तान रा परचा दे तो गुशे के मतलब इशे कि अदा दुनिया होती इंटरेस्ट न जागना जागे चार रगा तो राशिद हुसैन वड़े कैसे संगते गिरक भी कैसे
انٹرپول بھی یا دومی سیمی کیسے مخلوقات دست آئینی ریکارڈ درانی موجود ہیں بلشن کہ دنیا ایگا پر سرپدیں کہ اے ادا چیست بتا روچے مروچی کیسے پاکستان آئیر منظر عام نیاری اور تنے وحدے فیملی کیسے نظام دنیا ایگا پا امکا کیسے چے بکن کہ آئیے ایمبیسی یہ چیزیں بلے ایگا پا ہم سرپد بما کہ یک جاگے یک مردم نشتہ لیبر زندگی گوازے نگا یا مزدوری کا نگا آئی رنگ کار نہ بلے آئیے سرا کیسے چیزانا سرا الزام جانا وہ چیزانی سرا کیسے آرا اے ریاست ہے کیسے کار ہیں بلے دنیا طاقت دنیا قوت ادرائن چیزوں چاہ رکھا آئین کرا درائن چیز کیسے واچ بگایا کہ دنیا چرنگا چیزاں کیسے کنک لوٹی مطلب انو ہمیں بڑے مردوں مستان کہ 2000 چسکنک بتگا علی اصغر بنگل زیے کیسے مثال ہے بزرگ کہ ہمیں نصر اللہ زی روشا گوانڈویا مرچی نصر اللہ کیسے جوان ہے مروچی کیسے گوار کیسے ڈاکٹر محلب ہے کیسے گوار سمیہ مثال ہے بزرگ اس زی روشا تہا محلب کیسے بلکہ دوہمی یا سہمی جماعتہ وانگا مروچی کیسے بولان میڈیکل کالجہ کیسے بی بی ایس کا نگا ہمیں گوارا میں گوانڈوان کیسے ہمیں کیمپانی تہا رستا بلے تنے وادیا وطی کیسے کماشانی معلوم نہیں کہ میں پیت کجا بلے ہمیں ماں تمہیں گوار کے میں نشتگا مروچی نزانا کہ ماں کجا ماں ہوتا جنوزام بگوشیں یا ماں کسے لوگ واجہ ہوتا بگوشیں کہ ماں لوگ بانو کے مطلب شبیر ہے کیسے زنگت لوگیا بچار وار زرینہا آئیے کیسے لون تو چام ہمیں رنگا اشکا کہ طرح دردناکی اکسے گندک کہتے ہیں دنیا اما دراہی اکسن دنیا کے رہا کیسے ایران دنیا دراہی چیزاں چاہ رہا گئے ایسے ڈیسپیئرڈ ہے کیسے گوشے گوڑا پاکستان آئیے ہم وائلیشن اکنا گائیں گوڑا ادھا دنیا واسطہ کیسے ہوتی انٹرسٹ پش کب تگا گوڑا تائی انٹرسٹ کیسے کجا نہیں مانگ گوڑا آنے میں بلوچ ہوتی انٹرسٹ ہے نہیں برو چاہے کہ بلوچ انٹرسٹ ڈائریکٹلی کیسے ویسٹرن ورلڈ بندو کا آگا بلوچ ہوتی انٹرسٹ آن کیسے شو نکا ویسٹرن ورلڈ گوما تو منی کہلا ویسٹرن ورلڈ کیسے آرنگا چیزیں چاہیے نکا گوڑا باندھا پدا تر ہمیں وڑی یک تکلیف واضح نکا پی تو ٹائم ہمیشہ کہ ویسٹرن ورلڈ آرہ مانا رہے نا کہ تائی ہما اینیمی ہے آئیے گوما منی جنگیں موجود ہیں تائی اینیمی آرہ تو شاید فسپا کو تو نکو تھا بلے یہ اینیمی آرہ من فسپا کو تھا جی سنگت غلام منگا باس جا جی میں نے تورا گوار سے سبا سا ہم اتکا گو ما ریکویسٹ رہا تھا اور پرویز جالا شو پروجن بعد تو برزا ہوتی گپا ایر کا برات اور من نیمگا سے نو صوبے اور چاکرا تمہارا سے جی پرویز جان Padaasman salam den çağrışma tayte beraberine gapişe ke samiyet to vashitri ki chunaya gabjami mechena İsrail'e baruwa ye hayır kar obi ni to çişe yeran pada kar cevaba da to şeşiyega ye yeran akadi jusku musku chips mipsku warena ma jiddambo ma kad Vatima vandali bitin şibiya Amerika yeran ajan Amerika yeran ya mani pir bitte o jaldi bijanti da مچین سفیر شو میں واتبوں او گا پیچھے کے تو باشام بردانے آگا ما سفیر بیتوں رندتر جواب نہ دیں تو بیا پتا اسپیس بجامنے را پاو پروجن منا ایک ایشی جواب دے گا منتر جو ہوتے نا یک منا جو گندک ہے کہ ایک جنگے وہ بتا ہائیبریڈ شکل تھا ہائیبریڈ مطلب ایشوں کہ سوشل میڈیا تو گندے کو تو معاشی میدان تہا تو گندے ٹریڈنگ تہا تو گندے کو جنگ بنداد بتا کو کہ چی وڑا یہ معیشت یہ کاروبار میں تاون بھی دیا بینکنگ سسٹم یہ سے میں ایر بجنا کو یا کمزور بکنا ہمیں زیدگی بیان جی یلوا منا سم دیما واسطنا زیدگی بیان یلوا امریکا داتا شی کتراما عراق وڑا تفتیش کنا منا سم دیما واسطنا واسطا زیما فیس ویسے بک ایرا کدی ماتر جی امریکہ کا کنگی بھی تو امریکہ بہن نجا امریکہ سے وتی میڈیا کارمس کا اور آئی خلافہ انچنچے اسٹیٹمنٹ کے یا انچنچے ایسے چیزاں ثبوت طور آر کے کوشش کر کہ دنیا رائما امائی نیم کا بھی مطلب بھلے یہ وعدہ سے ماں چکو نا ہائیبریڈ شکل تھا یک طریقہ ہائیبریڈ شکل تھا اسے جنگا بانی آ جنگا ہائیبریڈ شکل تھا ایران نے وتی سرزمین چکا حد تک کاری کو یہ آؤ کے وعد بشو بھلے
ये जंग हमका धीमा रवान का दुनिया दुनिया रीशेप का एशिया ये जंग से नोके जोग्राफिया पैदा का अंचुके अवली आलमी जंग तहाबित को दूमी आलमी जंग तहाबित को ये के जंग से शुरू बिता एक आलमी जंग इसला ये आलमी जंग कुजम वादा रोतु एक ट्रिगर का बिल्कुल ओपन बिगो कहते हो और न्यूक्लियर में ती वेपन इस्तेमाल बिगो आ ई बारे में क्वेश्चन है ना भले जंगे बिंदाते बिता वो जंगे तो अल्लेगे ई जंगे ए जंगे ता बदबख्ती केशे के अमा के इदारे कारकन लूट का कोई अक़वाम मुत्तहिदा आ कमजोर कब तक नी जंगरा अंचे मजने ताकते बेदारी को ये जंगरा भले एक अल्लेगे नी हाइब्रिड हवाले सरा यानी कि एक प्रोक्सी गुशिगो या हाइब्रिड शिकलता गुशिगो आ चीज से ईरान तक चेपे मारे भी को और एदा बले मतलब शाह इराक की ता मुतासिर भी को ईरान मुतासिर भी को पूरे में रीजन मुतासिर भी को शिता हमें रीजन ता से इंडो पैसिफिक मुतासिर सेंट्रल एशिया मुतासिर बलूचिस्तान बिल्कुल शी मैना कपी को बलूचिस्तान मैना कपी को ती कारोबार ती हर एक चीज से मिडिल ईस्ट बिल्कुल मुतासिर भी को मिडिल ईस्ट तो ऑलरेडी मुतासिर वो बिता नहीं मिडिल ईस्ट से एक तो होती जगह के रेड सी वजह से और तुम्हें ये जो फलस्तीन और इजराइल के मामला है क्या इशिए मईशत बाज हद तक नुकसान वर्ग है नहीं ये हुआ था देम तरह चक्कर वागो दे में हालत अंगा गुशंगो चिकन जे दमस का ये वाक्य भी था ये दा नोश ये देम रवानी का भले ओपन कदी भी को ये इसी बारे कसे क्वेश्चन का भले हो मारा वती तैयारी की मारा वती से अमा मामला से दुनिया देमा चेवड़े रखन गिए सोशल मीडिया मा चेवड़े कार स्किन गिए इसी बारे बारे में बसू चुको मैं बिजाने को और अमा अमुदा सारी एक मजे थी जुन से तो हम एक बात बोले तरीके लेने के एक राज एक बात बोले तरीके लेने के होती आजादी का इतना डिफरेंसेस बा मशरक मगरबे वत मशरक तहा वत मगरबे तहा नी ये डिफरेंसेस हम कुजम इदारता चेवड़ा एर बिकना वो ये मैं से मैं जिम्मेदारी मारे सरपदी दा मैं अमा ये मैं ओनर भी को ये मैं ओनर मैं सरपदी मैं जिम्मेदारी बिल्कुल हमें जाहिर भी हूँ कि मावती ये डिफरेंसेस आना ये इख्तलाफात आना चे वड़ावती इदारे दिमा इरकुत करना मसलन अगर मनारा एफबीए में गुना या बीआरपी गुना या कोई संगति गुना एतराज जस्ट को तो आज तक माँ चेवड़ा से अप्रोच करना होती या गप्पा माँ चेवड़ सरकना ये मनी से ओनर भी हूँ ना के इस पे सब या सोशल मीडिया पे और एक प्रोपेगेंडा शुरू करना ये हमारा तावन था और देखिए कौम भी कौन चुके सिंधी एक मामले अदर कौमें थी अदर कौमें गुना चुके ये इधर तक अप्रोच करने की कोशिश तो करने को कि बाबा ये चीज़ बेदर को अगर आई होती सरूप नदारी को गुड़ा तो एक निमगे तो रोए भले एदा थी वती मामले थी वती जिंदे इशा अमिका तो सोशल मीडिया जीनत बनाने को अमिका तो वत से तावाने आमाच भी को अमिका तो वत कमजोर कपे को तो वत से एक दीरी को दीर बयान बेगो जी परवेज जान నాకు తోపదవుతి డీమా పక్కన మా పదతి గుమా వాले वर्कनाते जो स्पोर्ट्स तंत्र कराने गो नको से ओ गुलाम शरे मतलब दिग्गा पेशो गपशे के ये येराना दुनिया पाबंदी है शरे जतक पता ये येराना कना भी शरे सजवी सूर्या तो का शे दास्ती मौकता इराक तो का ओ देगे चींडे में हूती ग्रुप है औदा दास्ती मौकता बहरन ने मगाचो मर्दमान वशिगे शौरानिगा औदा कमलो बाज दस्ता मौकनगी Siya pabandiya siya rin chito siya hech parwani chitor ko ay agna tato ko atam ay है माँ चो सरपंच नमा के चो हालात से भले और 10 मान बात जगह 10 मान कन गए और माँ चो सारी हो ना कि सब बंदे नहीं अलग अलग इत्तेहाद नहीं इससे खिलाफा ये जंग बह गए तो सारे देमा चे शक्ल इख्तियार का तुर्की को जा रहो उश्ती को तुर्की एक कब्र से गुना मामला से कुर्दानी गुना मामला से को इधर बलूच राज्य गुना भी चीजें मामला से ये संबंधित हुआ पाकिस्तान तुर्की और ईरान से आवारा भले बलूच बात जोन वड़ा से वही मामला दिम भर गए ठीक है कमजोर है तो वही ताकत चिवड़ा पर जे तो दी ताकत चिवड़ा से प्रिजर्व को कने बच्चन को कने को ये बलूच से बाज जबरदस्त कार को था बाजे हुआ था
تو بلوچ دیمروی کریں گے جوانی وڑا اور ماں پتا میں کار ہمیشہ کہ چی وڑا سے شمشان دت کو کنے گو دنیا معاملہ تسرا جی Mami apa jangan tahu Turki paman di jeta Amerika ande na to ulam secu malumata mana ya beri dam nashtu tan juga peja Turki işte zarmar pesra borz bitta bale mi daryai chi man chi gappe işte mani bialan işte paman di jeta Amerika rosti işte ترکی رشیا کو بازے سے ڈیل ہستا فوجی لحاظ ہے اور چیزیں سے یورپی یونین نے بازن چے ملک بلکہ یورپی یونین نے ملک ہم نیسن چونکہ سویڈن ہے نا تو آئین کو معاملات اچھے ہستا کہ آئین میں پابندی کو لگتا ہے خاص کر روس سے حوالے سرا چیزیں پابندی اس طرح ہستا ہوں جی اور ایک دیکھ چیزیں آؤ کرد معاملہ سرا بھی ترکی گنا سے امریکہ وشنے کرد معاملہ سرا کرد سے کہ عراق تحت کا ترکیت کا عراق بعض علاقے تہا سے نشتگوں اور امی پیما سیریہ تہا کرد علاقے کا کرتا اور یہ بعض قتل عام اور بعض چیز کو تھا اور آؤدا آئے جیل پروشتا آئیس سے مردم یلدات گا ترکیہ آزاد کت گا تو امریکہ اسی طرح ناوش ہے جی Amerika kai sera kordan sera na washe tamna amshagam kisam jende ma pada manga pena اینا ترکانی سر کردن سر نا ترکانی سر ناوش ہے میں ترکی گشا تو ترکی جس کو ترکی سیریہ تہا سے انچے کارکن یہ کیا ہوتا کردانی خلافہ سے بلکہ کردن جینوسائڈ تو کا آوار ہے یار اور آودا کہ ani jichu کردن jitu sahib shawani chichu jitu jangju sarmachar chichu jitu sei panchi abri ashti بلے abri بلے آودا سے یک دیکھی کاری یہ کتا کہ ما ملا اسا ایکسٹریمسٹ استا آئیس سے قیدی بتگا قیدی سے شاہ آزاد کتگا ترکیہ اور دا ترکی پتہ ya putu تاجکستان میں آواری ہے ulo ya putu alwasti bacha Germany manzana tweet te dema wastaga reshi dashtan ye jaga reshi na dashtan chene kord diya jataga ma chunaya Twitter di barki ke dema wastada nashtaga da mustake ye moda mollani chen chunaya janda hi gona pir ko samjha chene na dashe pir ku janda hi gona o Turki hu janda hi gona jaga chene putu jatak tashtake yani Germany asalim zurta Kordia jatega manzana da balki sang tandema hami putu wasta te gulam jane ona sare digi sawali anga mani zena agi paruk gap janage gedam tv میں جغرافی حوالے میں بازیں ترکیانی علاقہ ای چنائی یہ گپا راست وشی شان گپا زبان ای چنائی مارے چنائی مچینے چے میں زبین سرا غیر مردم آتگا آباد بیتگا میں زبین ہمیں وڑا شتا چنائی پاروک گپ برابر نہیں پاروک گپ صحیح کچھ اندے غلام دے نا ہمیں جغرافیہ حوالہ کچھ ترکیہ نیمگا جی بچر پرویزن میں راج کو میں بزرگ بتگا کہ وستی والا بعض بلے سے دسا ملک پیتا بلے ماں سے نالک درد کے میں بازیں سے مردم نالک درد کے نا مروچی باز سرزمین دشمنی سے دستیں اور اودا ڈیموگرافک چینجنگ ہم کتا گوں بازے تی بلوچا سے ہوتی زبان تک یالا جاتا گا چکہ تو نظر بیت گئی تھی اسٹیٹ تو کاری نکتا گا کہ تو دی اسٹیٹس اور پکنک ہونا مروچی ایک مزے تحریک تی ال لگے ادا موتی تحریکا چکا حد تک مضبوط کت کے نہیں ہو اسی طرح مر چمچانگ دیکھ لٹی ہوں تاکہ ماں نالک مبے ہوں یار جی ہاں یہ گپا تو صحیح سے تے غلام جان ہے غلام چارے نصیر داشتی کتابہ تو چطور کوئی چارے تے غلام جان ہے تو بری حالا کمری جی برات نصیر دشتی کتاب من دیما نوست ہوں گا ما کچھ نہیں برے منی دستا ہو تو منی دیما سے واجہ فاروق کتاب ہم نوست ہوں چکہ ما یہ ایکسس نہیں منا رہا ہے چیز جی سمی جان سمیجان تو ہاں سمیجان ملے گا اپنے سا غائب جان سمیجان جی سمی سمیتے جان آواز نہیں آ رہی جی سمیتے جی پروجن بے وشن پونے تو کمش کاوات شو
پون کٹ کموشن تو ڈاکٹر فاروق کتاب ونتا تاریخ بلوچستان سرا کیسے نوشتہ کتا یا کیسے تو نصیر دشتی ونتا ترا کجان جاگا کتاب تا کجان جاگا شنی سرا کیسے مشکلات گندگت کا ظاہر کتاب کے وانے ترائی تہا کیسے درائیں چیز موجود ہیں منی کلن وڑا آودا کہ ہم کنفیوژن زندے ہم آودا چکے لیار بیجیو మా ఆయన నవంత మా టీవీ ఆమె నామే అది షిక్ మళ్ళీ మా పిచ్చ సంగతం కాబట్టి మాకు ఏ బారుకే మా ఇంటర్వ్యూ దోస్తా ये उसी के मले जी अंद बार वो बाजिंगा पे जाशी बालू अच्छो मकिया मा डॉक्टर जलाल अच्छे स्पेशल सवाल को शी मां ये चीज शी किताबा ना मन वश्ते वा वश्ते के बालू एदा ने तक चेना जवाब तक अल्पा चे यो सरासरो चे मन जान से रिसर्च ما هي رأيه نظام دي چیزیں نا جنا بلے اور یہ شی ریسرچ منوی صحیح غلط تو الزام جنگ ہے تو دو چیز میکس کونا تو ڈاکٹر نصیر دشتیہ کو شگا ہے یا کیسے ڈاکٹر فاروق کو شگا ہے ٹیم با ما دوینا وشو مشک جومی سیدان چ فاروق کے ما ترا دوینا ٹھیک ہے مامی کو شگا تمہارا کم کلیئر کا کہ تائی کنفیوژن ڈاکٹر فاروق کے کو مچیے یا تائی کنفیوژن کیسے وہ نصیر دشتیہ چیئے ہمیشہ کم گیشن ہاں نصیر دشتی منا ہمشن کے نصیر دشتی غلط میں چیزاں ہمشن کے بلوچ عربوں نے وہ اتنا منا ہمیں کم کچھ اختلافات تھا ہمشیا وہ فاروق کا من اختلافات نہیں چاہیے کہ یہ علاقہ میں بیتگوں واسطوں یہ علاقہ لینگویج گاپ چیز جو میں گاپ صحیح سی جغرافیہ میں چینج بیتا نا بچک میں گولاؤں بیتگیں مانے یہ چیز محسوس کرتا نا بچک میں یہ راحت کو نا میں یہ چیز محسوس کرتا میں ہمیں چیزا کوشچن کو تے سمجھ جانے جی پل گا پیشن کہ ڈاکٹر فاروق کے کتاب کے جوڑ کتا ڈاکٹر فاروق کا پروفیسر ڈاکٹر فاروق کا بلائیں کیسے ریسرچ کتا آئیا کیسے ما لیٹسٹنگ کیسے چیز بتگا آئیا چونہا باقی اوالہ بلوچستان تاریخ کے لکھک بتا آئیا ریپرینٹ فرام چیزانا کیسے درگیت کا اور ڈاکٹر جلالہ ہم کیسے بعض چیزاں سرا لکھ تھا ادھر گتا تو منی کل ڈاکٹر فاروق کی کتاب اگر پی ڈی ایف پر منی جندہ تو نہیں نوانتا منہ لاتے جاگا شارٹ کیسے چیز منہ دس کب تک بلے آن جاگا کیسے اب دسا تو دہا ای بلوچستان سرا کیسے برٹش چمشان کے سرا آئیے چامیرا کہ چرنگا کیسے برٹش ہتھ کا پدا کیسے ایل رپورٹنگا نے کیسے حوالہ لکھگا یہ لاتے چیزیں شارٹ منہ دس کب تک یہ اگر پی ڈی ایف پہ تاہ کسی کے راستے مارا بدنتے تاکہ ماں بھی شیچ استفادہ بزوریں تاکہ چیزیں بزانیں بلے یہ نوکی چیز کے ڈاکٹر فاروق اتکا یہ کیسے وانا کرزی اسی تا بعضی کنفیوژن ہے بعضی چیزیں کیسے آئیے گو ریفرنس آرتنگا دیما بڑا ریفرنس آگو چیز کیا دیما آرتنگا چیز گیشاں تو ماں ہمیں سرپد بائیں باقی دومی یہ شنگ کہ میں ٹاپک کے جند سرا کسی ساری یہ مگا پائے تھے نیشنل ایشو کیسے امنگ دولت ان دا فیلڈ پدائی سر کیسے مان غلامہ ٹاپک آ رہا کیسے ہمیں دمشق کے سرا بورت بلے نو گا پیشیں کہ موجودہ صورتحال بلوچستان تہا کہ ما گندگائیں جبری گمشدگیانی کیسے یا کسی فورسفلی کیسے مخلوقیں کے ڈسپیئرڈ بوگائیں اسی اثر ظاہر ہیں کہ ماں کے فیس ہیں بلوچے میں نکلما پنچمی فیس چارمی فیس تک اسلام آباد ہو ہمیں درنا تک بتا بلے عموماً کہ عید بتگا عموماً کیسے عیدانی ٹائم کے بتگا دنیا تہا بلوچہ گپ مننا ہے تک کہ دنیا وشیانی تہوارانی تہا زندگی واضح نگائیں دنیا کیسے عید کا نگائیں دنیا عیدانی کیسے قربانی جوڑ کا نگائیں دنیا کیسے گلو شادان ہیں بلے بلوچ لوگانی تہا ماتو گوارانی عرص یا کیسے ہمیں گوارانا ہوتی براتانی کیسے اکثر چاراں ہوتی عیدہ گوازینا بلے ہمیں کیسے زال کے لوگان تہا نشتگان 10 سال ہیں آنو سرپد نبان کہ ما جنوزہ میں یا کیسے ما ہمیں لوگ آ جائے کیسے لوگ بانکیں تو ای اوالہ من سرپد بان کہ ہمیں جنوسائیڈ ہے یا عملی جنوسائیڈ نہ صرف بلوچے برا گئے ایک جنوسائیڈ ہے تی معاشی جنوسائیڈ ہم احساس تھے تی ہر جگہ تی وسائل تی سائل کلنی چیزاں نسرا کس نے قابض ہستے تو من سرپد نبان کہ ای تہوارانی موقع بلوچ ما ای عیدانی خلاف نیا من نگوشن کہ باندہ بوشی جیس ہمیں عیدانی خلاف ہیں بلے من سرپد بان ہمیں عید و بیستواب تو ہمیں کے قائم تھے ایدہ بلوچے باعدیں کیسے ایک پروٹیسٹے یا چیزیں دنیا دے میں بھی اسپیشلی گراؤنڈ کے بلوچ کا کیا ہوتا موجود ہیں عامی چیزانی سرا کیسے ایر بکاں کہ ماں مروچی کیسے بجائے وہ تی تہوارانی منائے نگا ماں کیسے ہوتی لوگان تا عرصاں کیسے صاف کنگا
बुतका मारा टाइम रसगा नहीं मारा त्योहारानी कैसे वाजिन का कुछ टाइम रसी मतलब माँ वती गो एदा कैसे उजना कनगाए माँ वती जंद शागिर्द तहा कैसे मारा रियासत अमीरंगा को था कि माँ न जिंदगी ना कैसे मुर्तगे तो हमारा रियासत कैसे अमीरंगा एक सिस्टमेटिक जनसाइड में खिलाफ अबुआ है ताकि दुनिया ये हवाला हम सरपत बीबी कि दुनिया तहा एक चीजें भी कि मजहबी हवाला चीज़ा न चारी गुड़ा बलोच गुशी कि जब मजहबी हस्तम भले माँ आया ये मजहबी रोच रहा कुछ मजहबी रोचे ग्वाजे न हम मनी वस्ता कैसे मुसीबत है कि माँ आई दिया आगामी पोच्छा ग्वराकना गुड़े नौकी पोच्छे ग्वराकना का गुम्पन अच्छी फायदा रसी कि मनी हमें अरसांगो मनी कैसे जीग तर रहे मनी दामन कैसे साफ करने का कैसे तर रहा तो बाद हमेशा की ईशानी सरा आईदानी रोचा या रोचे के भी ईशानी सरा संगत कैसे या स्पेसी चीजें कैसे प्लान बेखना तो जवानी बढ़िया चीज़ां देमा बेबरा मनी ख्यालन जवान तरह तो बजाय कैसे एक खशमकशिया चे बेहतर हमेशा की चीज़ां कमो पॉजिटिवली कैसे देमा बरे आइए जवानी रिजल्ट ही कहते हैं रिजल्ट अगर शुमती स्पेस देमा बरे या वार सबासाएं अगर वना मोरस तो वाहद रस्त में ज़रूर कहाँ भले फ़िलहाल कैसे मन शायद 10 कट पे बा तो फ़िलहाल मैं शुमा करा इजाज़त लूटा अगर शुमा गप जाने मज़ीद शुमारा गोश दारा सलामत बात है जी Moram to परवेजन na बसु ko जी परवेजन tano माँ मुख्तसर ये गप्पे के ना तीगो ना महाराज एक से सरपद वाक्य बेगलू तीगो कि ज्यूइश यानी कि यहूदी ज्यूइश वती तेवर मने ना यमीम यमीम नाम है ना तेवर मने ना खुशी मने ना क्रिश्चियन से सेलिब्रेट के ना ते ईस्टर नाम सरा से क्रिसमस नाम सरा हिंदू होली नाम सरा दुनिया से वती ईदा मने को मुस्लिम ईद का भले बलोच हमें दुनिया तहा बलोच ऐदे रोश बेबा आई चमा अरसा आ ईरानी मकबूजा बलूचिस्तान भी को या पाकिस्तानी मकबूजा बलूचिस्तान भी को बलोचे चम्मा के हर सा गुड़ा मैं जिम्मेदारी से छे बनी को था कि दुनिया वती फेस्टिवल होली फेस्टिवल ऐसे मनानी को बलोच होली फेस्टिवल ता भी तो ये से गमानी आमाचे ये मैं जिम्मेदारी को था छे बनी को बाद हमसे मैं बिजली हूँ यार जी परवेज तो चीजें कुछ लूट को स्पीकर पचे ब्रस ma amiga pata mo na ko to request ka ga ot kam board ka charan na on na kan ma rom pacha ya ide ya sawali mne asta man jo usko na ko aspa ga request bikni ga ot ka charan ga net masna ngoro o spesa ma shoni o bando bikani pacha speaker ni दी चीज से पितरानी ते मर्जी है चौड़ी का वजह तो मकना को रिक्वेस्ट बिकम री काय पड़ता जी वजह से परवेज जरा से जोस्ते हस्त को हाँ अब ना को परवेज हाँ ना मैंने सवाल हमसे ना कुछ नहीं पटौन ज्यादा हमें गप्पा जना कोयटा आएगा बले मैं इसी बार वो जो स्पोर्ट्स था मैं बार वो चूषा बाजी ने उसी से कोयटा चुना ये मैंने मारा होंगे दाता ओ माँ कंधार होंगे दाता ये वजह चिच्चो हाथ रास्तीन वो चिच्चो द्रोगे ये चित्तोर कोई वजह तो हम शानी चना और कम के साथ पिदिब दे आवाज नहीं आ रही गुलाम सर भी देख रहा ती तवर पिता के ब्रत ना आपको करना नेट नहीं है क्वेटा या शाल से ये सरजमीन बलूच राजे के और अमा मखलूक की गुशा के गिफ्ट मिल तको तो आ से उसी अहमक की जन्नत में रहते हैं ना हमें चीजें जी वजह से
وجہ تھی طور پہ گنے منہر نیٹ ورک کے مسئلے ہیں زنا ہاں نیٹ مسئلہ صحیح شے ہو جی گوڑا موتی اسپیسا مجھے امداد دارا اپال وہ باز ہستا ہوں ادامہ ایک منی کرا سے یا ٹیم باز کتا کرا بات کی یا کتا کرا ریکویسٹن کو دن جل نشتا تو ریکویسٹ منی ہیلر گب گیش اور بھی انشاء اللہ جستا ایک نگو بلے شال یعنی کہ کوئٹہ بلوچ راجو وسیع ہے بلوچ راجے کے شیطان پختون ایک سے آواز کے کائیں